ڕێز و سڵاو بینەرن هێژا خۆشتی ڕێز و سڵاو بینەرن هێژا خۆشتیوی بینەرن کەناڵێ بادینان سات ئەوە ئەس ڕێز و سڵاو بینەرن هێژا خۆشتیوی بینەرن کەناڵێ بادینان سات ئەوە ئەس نۆژداری دەرونی سالم حەکیم هینێن بەڕێز ڕێز و سڵاو بینەرن هێژا خۆشتیوی بینەرن کەناڵێ بادینان سات ئەوە ئەس نۆژداری دەرونی سالم حەکیم هینێن بەڕێز جارێکە دیگەشتنەیەک لەگەڵ هەلات ڕێز و سڵاو بینەرن هێژا خۆشتیوی بینەرن کەناڵێ بادینان سات ئەوە ئەس نۆژداری دەرونی سالم حەکیم هینێن بەڕێز جارێکە دیگەشتنەیەک لەگەڵ هەلاتنە خەلەکەکە نوێژ بەرنامێ ئومێد ڕێز و سڵاو بینەرن هێژا خۆشتیوی بینەرن کەناڵێ بادینان سات ئەوە ئەس نۆژداری دەرونی سالم حەکیم هینێن بەڕێز جارێکە دیگەشتنەیەک لەگەڵ هەلاتنە خەلەکەکە نوێژ بەرنامێ ئومێد بەرنامێ ئومێد بەرنامەیەکی دەرونیە و ڕێز و سڵاو بینەرن هێژا خۆشتیوی بینەرن کەناڵێ بادینان سات ئەوە ئەس نۆژداری دەرونی سالم حەکیم هینێن بەڕێز جارێکە دیگەشتنەیەک لەگەڵ هەلاتنە خەلەکەکە نوێژ بەرنامێ ئومێد بەرنامێ ئومێد بەرنامەیەکی دەرونیە و جوواکیە و تایبەتە بۆ گەشەپێ
رێز و سڵاو بینێرن هێژا خۆشتوی بینێرن کناڵێ بادینان سات ئەوە ئەس نۆژداری دەرونی سالم حەکیم هینێن بەڕێز جارێکە دیگەشتنەیەک لەگەل هەلاتنە خەلەکەکەنی ji بەرنامێ ئۆمێد بەرنامەیەکی دەرونیە و جوواکیە و تایبەتە بۆ گەشەپێدانا ڕەشنبیرە دەرونی بینێ رێز و سڵاو بینێرن هێژا خۆشتوی بینێرن کناڵێ بادینان سات ئەوە ئەس نۆژداری دەرونی سالم حەکیم هینێن بەڕێز جارێکە دیگەشتنەیەک لەگەل هەلاتنە خەلەکەکەنی ji بەرنامێ ئۆمێد بەرنامەیەکی دەرونیە و جوواکیە و تایبەتە بۆ گەشەپێدانا ڕەشنبیرە دەرونی بینێرین هێژا شوێن پەیوەندیت خۆ لەگەل رێز و سڵاو بینێرن هێژا خۆشتوی بینێرن کناڵێ بادینان سات ئەوە ئەس نۆژداری دەرونی سالم حەکیم هینێن بەڕێز جارێکە دیگەشتنەیەک لەگەل هەلاتنە خەلەکەکەنی ji بەرنامێ ئۆمێد بەرنامەیەکی دەرونیە و جوواکیە و تایبەتە بۆ گەشەپێدانا ڕەشنبیرە دەرونی بینێرین هێژا شوێن پەیوەندیت خۆ لەگەل vê هێلا تەلەفۆنێ بکەن رێز و سڵاو بینێرن هێژا خۆشتوی بینێرن کناڵێ بادینان سات ئەوە ئەس نۆژداری دەرونی سالم حەکیم هینێن بەڕێز جارێکە دیگەشتنەیەک لەگەل هەلاتنە خەلەکەکەنی ji بەرنامێ ئۆمێد بەرنامەیەکی دەرونیە و جوواکیە و تایبەتە بۆ گەشەپێدانا ڕەشنبیرە دەرونی بینێرین هێژا شوێن پەیوەندیت خۆ لەگەل vê هێلا تەلەفۆنێ بکەن و ئەم پرسیارەتەوە وەرگێ رێز و سڵاو بینێرن هێژا خۆشتوی بینێرن کناڵێ بادینان سات ئەوە ئەس نۆژداری دەرونی سالم حەکیم هینێن بەڕێز جارێکە دیگەشتنەیەک لەگەل هەلاتنە خەلەکەکەنی ji بەرنامێ ئۆمێد بەرنامەیەکی دەرونیە و جوواکیە و تایبەتە بۆ گەشەپێدانا ڕەشنبیرە دەرونی بینێرین هێژا شوێن پەیوەندیت خۆ لەگەل vê هێلا تەلەفۆنێ بکەن و ئەم پرسیارەتەوە وەرگێرین ئەوجە 0705 سات ئەوە ئەس نۆژداری دەرونی سالم حەکیم هینێن بەڕێز جارێکە دیگەشتنەیەک لەگەل هەلاتنە خەلەکەکەنی ji بەرنامێ ئۆمێد بەرنامەیەکی دەرونیە و جوواکیە و تایبەتە بۆ گەشەپێدانا ڕەشنبیرە دەرونی بینێرین هێژا شوێن پەیوەندیت خۆ لەگەل vê هێلا تەلەفۆنێ بکەن و ئەم پرسیارەتەوە وەرگێرین ئەوجە 0705 رێز و سڵاو بینێرن هێژا خۆشتوی بینێرن کناڵێ بادینان سات ئەوە ئەس نۆژداری دەرونی سالم حەکیم هینێن بەڕێز جارێکە دیگەشتنەیەک لەگەل هەلاتنە خەلەکەکەنی ji بەرنامێ ئۆمێد بەرنامەیەکی دەرونیە و جوواکیە و تایبەتە بۆ گەشەپێدانا ڕەشنبیرە دەرونی بینێرین هێژا شوێن پەیوەندیت خۆ لەگەل vê هێلا تەلەفۆنێ بکەن و ئەم پرسیارەتەوە وەرگێرین ئەوجە 0705 ئەزێ دووبارەکەمەڤە سەفەرنی سالم حەکیم هینێن بەڕێز جارێکە دیگەشتنەیەک لەگەل هەلاتنە خەلەکەکەنی ji بەرنامێ ئۆمێد بەرنامەیەکی دەرونیە و جوواکیە و تایبەتە بۆ گەشەپێدانا ڕەشنبیرە دەرونی بینێرین هێژا شوێن پەیوەندیت خۆ لەگەل vê هێلا تەلەفۆنێ بکەن و ئەم پرسیارەتەوە وەرگێرین ئەوجە 0705 ئەزێ دووبارەکەمەڤە 0705 ئۆمێد بەرنامەیەکی دەرونیە و جوواکیە و تایبەتە بۆ گەشەپێدانا ڕەشنبیرە دەرونی بینێرین هێژا شوێن پەیوەندیت خۆ لەگەل vê هێلا تەلەفۆنێ بکەن و ئەم پرسیارەتەوە وەرگێرین ئەوجە 0705 ئەزێ دووبارەکەمەڤە 0705 جارێکە دیگەشتنەیەک لەگەل هەلاتنە خەلەکەکەنی ji بەرنامێ ئۆمێد بەرنامەیەکی دەرونیە و جوواکیە و تایبەتە بۆ گەشەپێدانا ڕەشنبیرە دەرونی بینێرین هێژا شوێن پەیوەندیت خۆ لەگەل vê هێلا تەلەفۆنێ بکەن و ئەم پرسیارەتەوە وەرگێرین ئەوجە 0705 ئەزێ دووبارەکەمەڤە 0705 بینێرین هێژا بابەتێ me ئەڤرۆمەکی دەرونیە و جوواکیە و تایبەتە بۆ گەشەپێدانا ڕەشنبیرە دەرونی بینێرین هێژا شوێن پەیوەندیت خۆ لەگەل vê هێلا تەلەفۆنێ بکەن و ئەم پرسیارەتەوە وەرگێرین ئەوجە 0705 ئەزێ دووبارەکەمەڤە 0705 بینێرین هێژا بابەتێ me ئەڤرۆ دێ سەر داهێنانێ بێت و هێژا شوێن پەیوەندیت خۆ لەگەل vê هێلا تەلەفۆنێ بکەن و ئەم پرسیارەتەوە وەرگێرین ئەوجە 0705 ئەزێ دووبارەکەمەڤە 0705 بینێرین هێژا بابەتێ me ئەڤرۆ دێ سەر داهێنانێ بێت و چاوانیا گەشەکردناوێ لە دەفتەوە وەرگێرین ئەوجە 0705 ئەزێ دووبارەکەمەڤە 0705 بینێرین هێژا بابەتێ me ئەڤرۆ دێ سەر داهێنانێ بێت و چاوانیا گەشەکردناوێ لە دەف قوتابی ڕێکە سەمیان لەگەل vê هێلا تەلەفۆنێ بکەن و ئەم پرسیارەتەوە وەرگێرین ئەوجە 0705
از دوباره که مفه 0705 754 35 18 بینن هیجا بابت ما افرو دی سر داهنان بیت و چوانی اگه شکر نوی الدف قطابی ریکا سمیان توان و هروسا ما مصطفى بیرا درونی بینن هیجا همشین پیوندیت خواه القلبه هلا تلفونی بکن و ام بسالت و ورگیرین اوج 0705 754 35 18 از دوباره که مفه 0705 754 35 18 بینن هیجا بابت ما افرو دی سر داهنان بیت و چوانی اگه شکر نوی الدف قطابی ریکا سمیان توان و هروسا ما مصطفى نوان بینن هیجا و ام بسالت و ورگیرین اوج 0705 754 35 18 از دوباره که مفه 0705 754 35 18 بینن هیجا بابت ما افرو دی سر داهنان بیت و چوانی اگه شکر نوی الدف قطابی ریکا سمیان توان و هروسا ما مصطفى نوان بینن هیجا مهوان ما وی جاره 54 35 18 از دوباره که مفه 0705 754 35 18 بینن هیجا بابت ما افرو دی سر داهنان بیت و چوانی اگه شکر نوی الدف قطابی ریکا سمیان توان و هروسا ما مصطفى نوان بینن هیجا مهوان ما وی جاره دیسا دکتر آلان بسالت و ورگیرین اوج 0705 754 35 18 از دوباره که مفه 0705 754 35 18 بینن هیجا بابت ما افرو دی سر داهنان بیت و چوانی اگه شکر نوی الدف قطابی ریکا سمیان توان و هروسا ما مصطفى نوان بینن هیجا مهوان ما وی جاره دیسا دکتر آلان جمیل ابراهیم ما مصطفى زانکو 18 از دوباره که مفه 0705 754 35 18 بینن هیجا بابت ما افرو دی سر داهنان بیت و چوانی اگه شکر نوی الدف قطابی ریکا سمیان توان و هروسا ما مصطفى نوان بینن هیجا مهوان ما وی جاره دیسا دکتر آلان جمیل ابراهیم ما مصطفى زانکو دو که سکولا سمیان توان و هروسا ما مصطفى نوان بینن هیجا مهوان ما وی جاره دیسا دکتر آلان جمیل ابراهیم ما مصطفى زانکو دو که سکولا پرورده و درون ناسی 0705 754 35 18 بینن هیجا بابت ما افرو دی سر داهنان بیت و چوانی اگه شکر نوی الدف قطابی ریکا سمیان توان و هروسا ما مصطفى نوان بینن هیجا مهوان ما وی جاره دیسا دکتر آلان جمیل ابراهیم ما مصطفى زانکو دو که سکولا پرورده و درون ناسی و بناوی هوا همیا از بجم بابت ما افرو دی سر داهنان بیت و چوانی اگه شکر نوی الدف قطابی ریکا سمیان توان و هروسا ما مصطفى نوان بینن هیجا مهوان ما وی جاره دیسا دکتر آلان جمیل ابراهیم ما مصطفى زانکو دو که سکولا پرورده و درون ناسی و بناوی هوا همیا از بجم دکتر آلان تو بخیر 754 35 18 بینن هیجا بابت ما افرو دی سر داهنان بیت و چوانی اگه شکر نوی الدف قطابی ریکا سمیان توان و هروسا ما مصطفى نوان بینن هیجا مهوان ما وی جاره دیسا دکتر آلان جمیل ابراهیم ما مصطفى زانکو دو که سکولا پرورده و درون ناسی و بناوی هوا همیا از بجم دکتر آلان تو بخیر هاته سرچاو زور سپاس دکتر. بینن هیجا مهوان ما وی جاره دیسا دکتر آلان جمیل ابراهیم ما مصطفى زانکو دو که سکولا پرورده و درون ناسی و بناوی هوا همیا از بجم دکتر آلان تو بخیر هاته سرچاو زور سپاس دکتر. سپاس بو میوانداری و ادوی پروگرامی ریکا سمیان توان و هروسا ما مصطفى نوان بینن هیجا مهوان ما وی جاره دیسا دکتر آلان جمیل ابراهیم ما مصطفى زانکو دو که سکولا پرورده و درون ناسی و بناوی هوا همیا از بجم دکتر آلان تو بخیر هاته سرچاو زور سپاس دکتر. سپاس بو میوانداری و ادوی پروگرامی سپاس تو چوانی اگه شکر نوی الدف قطابی ریکا سمیان توان و هروسا ما مصطفى نوان بینن هیجا مهوان ما وی جاره دیسا دکتر آلان جمیل ابراهیم ما مصطفى زانکو دو که سکولا پرورده و درون ناسی و بناوی هوا همیا از بجم دکتر آلان تو بخیر هاته سرچاو زور سپاس دکتر. سپاس بو میوانداری و ادوی پروگرامی سپاس بو کانال بادینان سات
هروسا مامۆستایان وان بینەرین هێژە میێڤانێمە vê carê dîsa Dr. Alan Cemîl İbrahîm mamostaya zankoya Duhokê Skola Perwerdê û Derûnnasî û bi navê hewa hemiya ez bêjim Dr. Alan tu bi xêr hatî serçava. زۆر سپاس دکتۆر سپاس بۆ میێڤانداریاوە ئەدوی پرۆگرامی سپاس بۆ کەناڵێ بادینان سات و زۆر carê dîsa Dr. Alan Cemîl İbrahîm mamostaya zankoya Duhokê Skola Perwerdê û Derûnnasî û bi navê hewa hemiya ez bêjim Dr. Alan tu bi xêr hatî serçava. زۆر سپاس دکتۆر سپاس بۆ میێڤانداریاوە ئەدوی پرۆگرامی سپاس بۆ کەناڵێ بادینان سات و زۆر سپاسیا جەنابەتە دەکەم بۆ Skola Perwerdê û Derûnnasî û bi navê hewa hemiya ez bêjim Dr. Alan tu bi xêr hatî serçava. زۆر سپاس دکتۆر سپاس بۆ میێڤانداریاوە ئەدوی پرۆگرامی سپاس بۆ کەناڵێ بادینان سات و زۆر سپاسیا جەنابەتە دەکەم بۆ ئەوی پرۆگرامê gelek Alan Cemîl İbrahîm mamostaya zankoya Duhokê Skola Perwerdê û Derûnnasî û bi navê hewa hemiya ez bêjim Dr. Alan tu bi xêr hatî serçava. زۆر سپاس دکتۆر سپاس بۆ میێڤانداریاوە ئەدوی پرۆگرامی سپاس بۆ کەناڵێ بادینان سات و زۆر سپاسیا جەنابەتە دەکەم بۆ ئەوی پرۆگرامê gelek ڕێکوپێک و بۆ ئەف ڕەوشەمبیریە دەڕۆنی Perwerdê û Derûnnasî û bi navê hewa hemiya ez bêjim Dr. Alan tu bi xêr hatî serçava. زۆر سپاس دکتۆر سپاس بۆ میێڤانداریاوە ئەدوی پرۆگرامی سپاس بۆ کەناڵێ بادینان سات و زۆر سپاسیا جەنابەتە دەکەم بۆ ئەوی پرۆگرامê gelek ڕێکوپێک و بۆ ئەف ڕەوشەمبیریە دەڕۆنیت ناڤبەرە خەلکی mamostaya zankoya Duhokê Skola Perwerdê û Derûnnasî û bi navê hewa hemiya ez bêjim Dr. Alan tu bi xêr hatî serçava. زۆر سپاس دکتۆر سپاس بۆ میێڤانداریاوە ئەدوی پرۆگرامی سپاس بۆ کەناڵێ بادینان سات و زۆر سپاسیا جەنابەتە دەکەم بۆ ئەوی پرۆگرامê gelek ڕێکوپێک و بۆ ئەف ڕەوشەمبیریە دەڕۆنیت ناڤبەرە خەلکی دەبەڵاوەکریە و جێخ و گرتیە ماوەی 2 ساڵان û bi navê hewa hemiya ez bêjim Dr. Alan tu bi xêr hatî serçava. زۆر سپاس دکتۆر سپاس بۆ میێڤانداریاوە ئەدوی پرۆگرامی سپاس بۆ کەناڵێ بادینان سات و زۆر سپاسیا جەنابەتە دەکەم بۆ ئەوی پرۆگرامê gelek ڕێکوپێک و بۆ ئەف ڕەوشەمبیریە دەڕۆنیت ناڤبەرە خەلکی دەبەڵاوەکریە و جێخ و گرتیە ماوەی 2 ساڵان زۆر سپاس سپاس دکەین دکتۆر. سپاس دکتۆر سپاس بۆ میێڤانداریاوە ئەدوی پرۆگرامی سپاس بۆ کەناڵێ بادینان سات و زۆر سپاسیا جەنابەتە دەکەم بۆ ئەوی پرۆگرامê gelek ڕێکوپێک و بۆ ئەف ڕەوشەمبیریە دەڕۆنیت ناڤبەرە خەلکی دەبەڵاوەکریە و جێخ و گرتیە ماوەی 2 ساڵان زۆر سپاس. سپاس دکەین دکتۆر. دکتۆر ئەم دێ ez bêjim Dr. Alan tu bi xêr hatî serçava. زۆر سپاس دکتۆر سپاس بۆ میێڤانداریاوە ئەدوی پرۆگرامی سپاس بۆ کەناڵێ بادینان سات و زۆر سپاسیا جەنابەتە دەکەم بۆ ئەوی پرۆگرامê gelek ڕێکوپێک و بۆ ئەف ڕەوشەمبیریە دەڕۆنیت ناڤبەرە خەلکی دەبەڵاوەکریە و جێخ و گرتیە ماوەی 2 ساڵان زۆر سپاس. سپاس دکەین دکتۆر. دکتۆر ئەم دێ بەرەوپێدانێکی سەر بابەتێ خەلک بۆ ئەوی پرۆگرامê gelek ڕێکوپێک و بۆ ئەف ڕەوشەمبیریە دەڕۆنیت ناڤبەرە خەلکی دەبەڵاوەکریە و جێخ و گرتیە ماوەی 2 ساڵان زۆر سپاس. سپاس دکەین دکتۆر. دکتۆر ئەم دێ بەرەوپێدانێکی سەر بابەتێ خەلکا دیبورین ئەو ji ser dahê Alan tu bi xêr hatî serçava. زۆر سپاس دکتۆر سپاس بۆ میێڤانداریاوە ئەدوی پرۆگرامی سپاس بۆ کەناڵێ بادینان سات و زۆر سپاسیا جەنابەتە دەکەم بۆ ئەوی پرۆگرامê gelek ڕێکوپێک و بۆ ئەف ڕەوشەمبیریە دەڕۆنیت ناڤبەرە خەلکی دەبەڵاوەکریە و جێخ و گرتیە ماوەی 2 ساڵان زۆر سپاس. سپاس دکەین دکتۆر. دکتۆر ئەم دێ بەرەوپێدانێکی سەر بابەتێ خەلکا دیبورین ئەو ji ser dahênanê bî û pirsiyara me dî çawa. سپاس بۆ کەناڵێ بادینان سات و زۆر سپاسیا جەنابەتە دەکەم بۆ ئەوی پرۆگرامê gelek ڕێکوپێک و بۆ ئەف ڕەوشەمبیریە دەڕۆنیت ناڤبەرە خەلکی دەبەڵاوەکریە و جێخ و گرتیە ماوەی 2 ساڵان زۆر سپاس. سپاس دکەین دکتۆر. دکتۆر ئەم دێ بەرەوپێدانێکی سەر بابەتێ خەلکا دیبورین ئەو ji ser dahênanê bî û pirsiyara me dî çawa ژینگەهێکە هاریکار بۆ زۆر سپاسیا جەنابەتە دەکەم بۆ ئەوی پرۆگرامê gelek ڕێکوپێک و بۆ ئەف ڕەوشەمبیریە دەڕۆنیت ناڤبەرە خەلکی دەبەڵاوەکریە و جێخ و گرتیە ماوەی 2 ساڵان زۆر سپاس. سپاس دکەین دکتۆر. دکتۆر ئەم دێ
برو پیدانه که سر بابت خلقا دی بورین او جه سر داهنانه بی و پسیارا ما دی چاوه جینگه که هاری کار بو گشه کرنا داهنانه باز بو کانال بادینان سات و زور سپاسیا جنابتت کم بو اوی پروگرام گلک ریکوپیک و بو افراف جنبیریا درونیت نافبرا خلکی دا بالا بکری او جه خو گرتیا مو دو سالان زور سپاس. سپاس کین دکتور ام دی برو پیدانه که سر بابت خلقا دی بورین او جه سر داهنانه بی و پسیارا ما دی چاوه جینگه که هاری کار بو گشه کرنا داهنانه چیکین بو قطابی الخوان مو دو سالان زور سپاس. سپاس کین دکتور ام دی برو پیدانه که سر بابت خلقا دی بورین او جه سر داهنانه بی و پسیارا ما دی چاوه جینگه که هاری کار بو گشه کرنا داهنانه چیکین بو قطابی الخواندنگه و تایبتی پولیده درونیت نافبرا خلکی دا بالا بکری او جه خو گرتیا مو دو سالان زور سپاس. سپاس کین دکتور ام دی برو پیدانه که سر بابت خلقا دی بورین او جه سر داهنانه بی و پسیارا ما دی چاوه جینگه که هاری کار بو گشه کرنا داهنانه چیکین بو قطابی الخواندنگه و تایبتی پولیده في برنامج گلک ریکوپیک و بو افراف جنبیریا درونیت نافبرا خلکی دا بالا بکری او جه خو گرتیا مو دو سالان زور سپاس. سپاس کین دکتور ام دی برو پیدانه که سر بابت خلقا دی بورین او جه سر داهنانه بی و پسیارا ما دی چاوه جینگه که هاری کار بو گشه کرنا داهنانه چیکین بو قطابی الخواندنگه و تایبتی پولیده البته اف تورای خلکی دا بالا بکری او جه خو گرتیا مو دو سالان زور سپاس. سپاس کین دکتور ام دی برو پیدانه که سر بابت خلقا دی بورین او جه سر داهنانه بی و پسیارا ما دی چاوه جینگه که هاری کار بو گشه کرنا داهنانه چیکین بو قطابی الخواندنگه و تایبتی پولیده البته اف تورای گریدا یعنی پندک کردارن هاری کار بو گشه کرنا داهنانه چیکین بو قطابی الخواندنگه و تایبتی پولیده البته اف تورای گریدا یعنی پندک کردارن پیشتر جوه چنده خو گرتیا مو دو سالان زور سپاس. سپاس کین دکتور ام دی برو پیدانه که سر بابت خلقا دی بورین او جه سر داهنانه بی و پسیارا ما دی چاوه جینگه که هاری کار بو گشه کرنا داهنانه چیکین بو قطابی الخواندنگه و تایبتی پولیده البته اف تورای گریدا یعنی پندک کردارن پیشتر جوه چنده که هم بحثی هنده بکن که چاوا برو پیدانه که سر بابت خلقا دی بورین او جه سر داهنانه بی و پسیارا ما دی چاوه جینگه که هاری کار بو گشه کرنا داهنانه چیکین بو قطابی الخواندنگه و تایبتی پولیده البته اف تورای گریدا یعنی پندک کردارن پیشتر جوه چنده که هم بحثی هنده بکن که چاوا در قطابخانه یانده ما دی چاوه جینگه که هاری کار بو گشه کرنا داهنانه چیکین بو قطابی الخواندنگه و تایبتی پولیده البته اف تورای گریدا یعنی پندک کردارن پیشتر جوه چنده که هم بحثی هنده بکن که چاوا در قطابخانه یانده پول دا ام دی خلقا دی بورین او جه سر داهنانه بی و پسیارا ما دی چاوه جینگه که هاری کار بو گشه کرنا داهنانه چیکین بو قطابی الخواندنگه و تایبتی پولیده البته اف تورای گریدا یعنی پندک کردارن پیشتر جوه چنده که هم بحثی هنده بکن که چاوا در قطابخانه یانده پول دا ام دی و جینگه برهف کن ابروکت جینگه که هاری کار بو گشه کرنا داهنانه چیکین بو قطابی الخواندنگه و تایبتی پولیده البته اف تورای گریدا یعنی پندک کردارن پیشتر جوه چنده که هم بحثی هنده بکن که چاوا در قطابخانه یانده پول دا ام دی و جینگه برهف کن ابروکت ویتن تیروانی جه سر داهنانه بی و پسیارا ما دی چاوه جینگه که هاری کار بو گشه کرنا داهنانه چیکین بو قطابی الخواندنگه و تایبتی پولیده البته اف تورای گریدا یعنی پندک کردارن پیشتر جوه چنده که هم بحثی هنده بکن که چاوا در قطابخانه یانده پول دا ام دی و جینگه برهف کن ابروکت ویتن تیروانینا ام بجینیا گشه کرنا داهنانه چیکین بو قطابی الخواندنگه و تایبتی پولیده
هەلبەتە تەوەرای گرێدایە یعنی پندێک کردارن پێشتر ji vê çendê ku em behsî hindê bikەین ka di çawa di qutabxaneyan de li polê de em divê jîngehê berhevkein. Ev rûket tîrwanîna em dibêjin ya felsefa ya komelgehê Vetît polê de. Helbette ev tewerayê girêdayê yani pindek kirdarên pêştir ji vê çendê ku em behsî hindê bikەین ka di çawa di qutabxaneyan de li polê de em divê jîngehê berhevkein. Ev rûket tîrwanîna em dibêjin ya felsefa ya komelgehê felsefa ya herêmê ka beref. Yani çêkîn bu qotabî xwandingehê û taybetît polê de. Helbette ev tewerayê girêdayê yani pindek kirdarên pêştir ji vê çendê ku em behsî hindê bikەین ka di çawa di qutabxaneyan de li polê de em divê jîngehê berhevkein. Ev rûket tîrwanîna em dibêjin ya felsefa ya komelgehê felsefa ya herêmê ka beref hindê bîtin ku fe'len em beref da. Helbette ev tewerayê girêdayê yani pindek kirdarên pêştir ji vê çendê ku em behsî hindê bikەین ka di çawa di qutabxaneyan de li polê de em divê jîngehê berhevkein. Ev rûket tîrwanîna em dibêjin ya felsefa ya komelgehê felsefa ya herêmê ka beref hindê bîtin ku fe'len em beref dahinanê ve biçîn û ev prosdarên pêştir ji vê çendê ku em behsî hindê bikەین ka di çawa di qutabxaneyan de li polê de em divê jîngehê berhevkein. Ev rûket tîrwanîna em dibêjin ya felsefa ya komelgehê felsefa ya herêmê ka beref hindê bîtin ku fe'len em beref dahinanê ve biçîn û ev prosesa bêhte geşekirinê. Ev tewerayê girêdayê yani pindek kirdarên pêştir ji vê çendê ku em behsî hindê bikەین ka di çawa di qutabxaneyan de li polê de em divê jîngehê berhevkein. Ev rûket tîrwanîna em dibêjin ya felsefa ya komelgehê felsefa ya herêmê ka beref hindê bîtin ku fe'len em beref dahinanê ve biçîn û ev prosesa bêhte geşekirinê. Kewata ev rûke em di behs ji vê çendê ku em behsî hindê bikەین ka di çawa di qutabxaneyan de li polê de em divê jîngehê berhevkein. Ev rûket tîrwanîna em dibêjin ya felsefa ya komelgehê felsefa ya herêmê ka beref hindê bîtin ku fe'len em beref dahinanê ve biçîn û ev prosesa bêhte geşekirinê. Kewata ev rûke em di behs lêkên ke divêtin polê de em divê jîngehê berhevkein. Ev rûket tîrwanîna em dibêjin ya felsefa ya komelgehê felsefa ya herêmê ka beref hindê bîtin ku fe'len em beref dahinanê ve biçîn û ev prosesa bêhte geşekirinê. Kewata ev rûke em di behs lêkên ke divêtin kopît bikەین ka di çawa di qutabxaneyan de li polê de em divê jîngehê berhevkein. Ev rûket tîrwanîna em dibêjin ya felsefa ya komelgehê felsefa ya herêmê ka beref hindê bîtin ku fe'len em beref dahinanê ve biçîn û ev prosesa bêhte geşekirinê. Kewata ev rûke em di behs lêkên ke divêtin kopîtka ya em dibêjin ya heremî ke vê jîngehê berhevkein. Ev rûket tîrwanîna em dibêjin ya felsefa ya komelgehê felsefa ya herêmê ka beref hindê bîtin ku fe'len em beref dahinanê ve biçîn û ev prosesa bêhte geşekirinê. Kewata ev rûke em di behs lêkên ke divêtin kopîtka ya em dibêjin ya heremî ke ewan çi hîvî umêt hene felsefa ya komelgehê felsefa ya herêmê ka beref hindê bîtin ku fe'len em beref dahinanê ve biçîn û ev prosesa bêhte geşekirinê. Kewata ev rûke em di behs lêkên ke divêtin kopîtka ya em dibêjin ya heremî ke ewan çi hîvî umêt hene û ew rengvedanê li ser vê bikin. Ev rûket tîrwanîna em dibêjin ya felsefa ya komelgehê felsefa ya herêmê ka beref hindê bîtin ku fe'len em beref dahinanê ve biçîn û ev prosesa bêhte geşekirinê. Kewata ev rûke em di behs lêkên ke divêtin kopîtka ya em dibêjin ya heremî ke ewan çi hîvî umêt hene û ew rengvedanê li ser vê bikin. Sebaret qutabxana fa ya komelgehê felsefa ya herêmê ka beref hindê bîtin ku fe'len em beref dahinanê ve biçîn û ev
بروسيسا بهتا جشكرني كواتا أبركام دي بحث لكين كدفيتن الكوبيتكا يوم دي بيجينيا هرمي كأوان تشيهي في أميت هناو أو رنگ ودان السيرفر كان سبارت قطبخانه كجنابتش تيروانينا اند بيجينيا فلسفه یا کمالگه فلسفه یا هرمه که برفنده بیتن که فعلا ام برف دهنانه و بچین او اف پروسسه بهتا گشه کرنه که واتا ابرکم ده بحث لکن که ادویتن الکوپیتکا یا ام ده بيجينيا هرمي که اوان چهی وی اومت هنو او رنگ ودان السرفر کن سبارت قطبخانه که جنابتش به آگهدار افریقا گل قطبخانه مع فلسفه یا هرمه که برفنده بیتن که فعلا ام برف دهنانه و بچین او اف پروسسه بهتا گشه کرنه که واتا افریقا ده بحث لکن که ادویتن الکوپیتکا یا ام ده بيجينيا هرمي که اوان چهی وی اومت هنو او رنگ ودان السرفر کن سبارت قطبخانه که جنابتش به آگهدار افریقا گل قطبخانه معنا اف بروسسه بهتا گشه کرنه که واتا ابرکم ده بحث لکن که ادویتن الکوپیتکا یا ام ده بيجينيا هرمي که اوان چهی وی اومت هنو او رنگ ودان السرفر کن سبارت قطبخانه که جنابتش به آگهدار افریقا گل قطبخانه معنا احتمالا يعني برفنده بیتن که فعلا ام برف دهنانه و بچین او اف پروسسه بهتا گشه کرنه که واتا ابرکم ده بحث لکن که ادویتن الکوپیتکا یا ام ده بيجينيا هرمي که اوان چهی وی اومت هنو او رنگ ودان السرفر کن سبارت قطبخانه که جنابتش به آگهدار افریقا گل قطبخانه معنا احتمالا يعني جيوانا بوصالة هشتيانا حفتيان زمي که اوان چهی وی اومت هنو او رنگ ودان السرفر کن سبارت قطبخانه که جنابتش به آگهدار افریقا گل قطبخانه معنا احتمالا يعني جيوانا بوصالة هشتيانا حفتيان زبيتان حتى بوصالة نوطانج الكوبيتكا یا ام ده بيجينيا هرمي که اوان چهی وی اومت هنو او رنگ ودان السرفر کن سبارت قطبخانه که جنابتش به آگهدار افریقا گل قطبخانه معنا احتمالا يعني جيوانا بوصالة هشتيانا حفتيان زبيتان حتى بوصالة نوطانجيكو افريكا الديف كواتا افريكام ده بحث لكن كادفيتن الكوبيتكا یا ام ده بيجينيا هرمي که اوان چهی وی اومت هنو او رنگ ودان السرفر کن سبارت قطبخانه که جنابتش به آگهدار افریقا گل قطبخانه معنا احتمالا يعني جيوانا بوصالة هشتيانا حفتيان زبيتان حتى بوصالة نوطانجيكو افريكا الديف اف ورارو اف بيشواتشونا که جنابتش به آگهدار افریقا گل قطبخانه معنا احتمالا يعني جيوانا بوصالة هشتيانا حفتيان زبيتان حتى بوصالة نوطانجيكو افريكا الديف اف ورارو اف بيشواتشونا سردمانه انه که احتمالا نگونجید ودان السرفر کن سبارت قطبخانه که جنابتش به آگهدار افریقا گل قطبخانه معنا احتمالا يعني جيوانا بوصالة هشتيانا حفتيان زبيتان حتى بوصالة نوطانجيكو افريكا الديف اف ورارو اف بيشواتشونا سردمانه انه که احتمالا نگونجیدن بو خواندن که بيجينيا هرمي که اوان چهی وی اومت هنو او رنگ ودان السرفر کن سبارت قطبخانه که جنابتش به آگهدار افریقا گل قطبخانه معنا احتمالا يعني جيوانا بوصالة هشتيانا حفتيان زبيتان حتى بوصالة نوطانجيكو افريكا الديف اف ورارو اف بيشواتشونا سردمانه انه که احتمالا نگونجیدن بو خواندن که يعني وقتی آواهی وك آواهی بله سبارت قطبخانه که جنابتش به آگهدار افریقا گل قطبخانه معنا احتمالا يعني جيوانا بوصالة هشتيانا حفتيان زبيتان حتى بوصالة نوطانجيكو افريكا الديف اف ورارو اف بيشواتشونا سردمانه انه که احتمالا نگونجیدن بو خواندن که يعني وقتی آواهی وك آواهی بله برانبر گل قطبخانه معنا احتمالا يعني جيوانا بوصالة هشتيانا حفتيان زبيتان حتى بوصالة نوطانجيكو افريكا الديف اف ورارو اف بيشواتشونا سردمانه انه که احتمالا نگونجیدن بو خواندن که يعني وقتی آواهی وك آواهی بله
بەرامبەری وێ چەندێ me qutabxana ke cenabî jî pê agahdarê ev ke gelek qutabxane me hene احتمالا yani jiyê wana bu salet heştêyan hefteyan zevîtan heta bu salet notan jî ku ev ke dîf ev werar û ev pêşveçûna serdamaneyan ke ihtimala negunçîtin bu xwandingehê yani wekî avahî wek avahî bele بەرامبەری وێ چەندێ me نمونeyê tên gelek qutabxane احتمالا yani jiyê wana bu salet heştêyan hefteyan zevîtan heta bu salet notan jî ku ev ke dîf ev werar û ev pêşveçûna serdamaneyan ke ihtimala negunçîtin bu xwandingehê yani wekî avahî wek avahî bele بەرامبەری وێ çendê me نمونeyê tên gelek qutabxaneyê nît hatine çêkirin rêko cenabî te jî pê agahdarê ev ke gelek qutabxane me hene ihtimala yani jiyê wana bu salet heştêyan hefteyan zevîtan heta bu salet notan jî ku ev ke dîf ev werar û ev pêşveçûna serdamaneyan ke ihtimala negunçîtin bu xwandingehê yani wekî avahî wek avahî bele بەرامبەری وێ çendê me نمونeyê tên gelek qutabxaneyê nît hatine çêkirin rêko pêk ihtimala yani jiyê wana bu salet heştêyan hefteyan zevîtan heta bu salet notan jî ku ev ke dîf ev werar û ev pêşveçûna serdamaneyan ke ihtimala negunçîtin bu xwandingehê yani wekî avahî wek avahî bele بەرامبەری وێ çendê me نمونeyê tên gelek qutabxaneyê nît hatine çêkirin rêko pêk her şilayê derûnî ve ji qutabî notan jî ku ev ke dîf ev werar û ev pêşveçûna serdamaneyan ke ihtimala negunçîtin bu xwandingehê yani wekî avahî wek avahî bele بەرامبەری وێ çendê me نمونeyê tên gelek qutabxaneyê nît hatine çêkirin rêko pêk her şilayê derûnî ve ji qutabî aram وقتی jiyê wana bu salet heştêyan hefteyan zevîtan heta bu salet notan jî ku ev ke dîf ev werar û ev pêşveçûna serdamaneyan ke ihtimala negunçîtin bu xwandingehê yani wekî avahî wek avahî bele بەرامبەری وێ çendê me نمونeyê tên gelek qutabxaneyê nît hatine çêkirin rêko pêk her şilayê derûnî ve ji qutabî aram وقتی çite divê qutabxanê de pêçewaneyê ke dîf ev werar û ev pêşveçûna serdamaneyan ke ihtimala negunçîtin bu xwandingehê yani wekî avahî wek avahî bele بەرامبەری وێ çendê me نمونeyê tên gelek qutabxaneyê nît hatine çêkirin rêko pêk her şilayê derûnî ve ji qutabî aram وقتی çite divê qutabxanê de pêçewaneyê dîtir yani êkiş wan negunçîtin bu xwandingehê yani wekî avahî wek avahî bele بەرامبەری وێ çendê me نمونeyê tên gelek qutabxaneyê nît hatine çêkirin rêko pêk her şilayê derûnî ve ji qutabî aram وقتی çite divê qutabxanê de pêçewaneyê dîtir yani êkiş wan eger yani dibêjin dayê me bû çi werar û ev pêşveçûna serdamaneyan ke ihtimala negunçîtin bu xwandingehê yani wekî avahî wek avahî bele بەرامبەری وێ çendê me نمونeyê tên gelek qutabxaneyê nît hatine çêkirin rêko pêk her şilayê derûnî ve ji qutabî aram وقتی çite divê qutabxanê de pêçewaneyê dîtir yani êkiş wan eger yani dibêjin dayê me bû çi qutabî qutabxanê dîr xaneyê nît hatine çêkirin rêko pêk her şilayê derûnî ve ji qutabî aram وقتی çite divê qutabxanê de pêçewaneyê dîtir yani êkiş wan eger yani dibêjin dayê me bû çi qutabî qutabxanê dîr dikevîtin êkiş wa ve ji qutabî aram وقتی çite divê qutabxanê de pêçewaneyê dîtir yani êkiş wan eger yani dibêjin dayê me bû çi qutabî qutabxanê dîr dikevîtin êkiş wa eger her ev ye ku ev wek avahî bele بەرامبەری وێ çendê me نمونeyê tên gelek qutabxaneyê nît hatine çêkirin rêko pêk her şilayê derûnî ve ji qutabî aram وقتی çite divê qutabxanê de pêçewaneyê dîtir yani êkiş wan eger yani dibêjin dayê me bû çi qutabî qutabxanê dîr dikevîtin êkiş wa eger her ev ye ku ev qutabxane نمونeyê tên gelek qutabxaneyê nît hatine çêkirin rêko pêk her şilayê derûnî ve ji qutabî
آرام وقتی چتد و قطابخانه دا پیچوانه دیتر یعنی ایکش وان اگرا یعنی دی بیشن دایما بوچی قطابیش قطابخانه دیرت کویتن ایکش وا اگر هر اوه کو اف قطابخانه نه هاری کارا کو قطابی بخورید هر شلای درونی و قطابی آرام وقتی چتد و قطابخانه دا پیچوانه دیتر یعنی ایکش وان اگرا یعنی دی بیشن دایما بوچی قطابیش قطابخانه دیرت کویتن ایکش وا اگر هر اوه کو اف قطابخانه نه هاری کارا کو قطابی بخوفه گریدادن چند وانه قطابخانه نیتات نچکران رکوپک هر شلای درونی و قطابی آرام وقتی چتد و قطابخانه دا پیچوانه دیتر یعنی ایکش وان اگرا یعنی دی بیشن دایما بوچی قطابیش قطابخانه دیرت کویتن ایکش وا اگر هر اوه کو اف قطابخانه نه هاری کارا کو قطابی بخوفه گریدادن چند وانه کن ایکل دیف ایکو درونی و قطابی آرام وقتی چتد و قطابخانه دا پیچوانه دیتر یعنی ایکش وان اگرا یعنی دی بیشن دایما بوچی قطابیش قطابخانه دیرت کویتن ایکش وا اگر هر اوه کو اف قطابخانه نه هاری کارا کو قطابی بخوفه گریدادن چند وانه کن ایکل دیف ایکو بهم ودانه که کرد و چکران رکوپک هر شلای درونی و قطابی آرام وقتی چتد و قطابخانه دا پیچوانه دیتر یعنی ایکش وان اگرا یعنی دی بیشن دایما بوچی قطابیش قطابخانه دیرت کویتن ایکش وا اگر هر اوه کو اف قطابخانه نه هاری کارا کو قطابی بخوفه گریدادن چند وانه کن ایکل دیف ایکو بهم ودانه که کرد و اف وانن دیتر جوید بهم ودانه آرام وقتی چتد و قطابخانه دا پیچوانه دیتر یعنی ایکش وان اگرا یعنی دی بیشن دایما بوچی قطابیش قطابخانه دیرت کویتن ایکش وا اگر هر اوه کو اف قطابخانه نه هاری کارا کو قطابی بخوفه گریدادن چند وانه کن ایکل دیف ایکو بهم ودانه که کرد و اف وانن دیتر جوید بهم ودانه که بیشن لانه یعنی ایکش وان اگرا یعنی دی بیشن دایما بوچی قطابیش قطابخانه دیرت کویتن ایکش وا اگر هر اوه کو اف قطابخانه نه هاری کارا کو قطابی بخوفه گریدادن چند وانه کن ایکل دیف ایکو بهم ودانه که کرد و اف وانن دیتر جوید بهم ودانه که بیشن لانه نفس حرکه ویتن ایکش وا اگر هر اوه کو اف قطابخانه نه هاری کارا کو قطابی بخوفه گریدادن چند وانه کن ایکل دیف ایکو بهم ودانه که کرد و اف وانن دیتر جوید بهم ودانه که بیشن لانه نفس حرکی لانه وجدانی دفانا یعنی بیشن دایما بوچی قطابیش قطابخانه دیرت کویتن ایکش وا اگر هر اوه کو اف قطابخانه نه هاری کارا کو قطابی بخوفه گریدادن چند وانه کن ایکل دیف ایکو بهم ودانه که کرد و اف وانن دیتر جوید بهم ودانه که بیشن لانه نفس حرکی لانه وجدانی دفانا گشب کتن که هم وانا بجی ایکش وا اگر هر اوه کو اف قطابخانه نه هاری کارا کو قطابی بخوفه گریدادن چند وانه کن ایکل دیف ایکو بهم ودانه که کرد و اف وانن دیتر جوید بهم ودانه که بیشن لانه نفس حرکی لانه وجدانی دفانا گشب کتن که هم وانا بجین یا هنره وانا ورزش بیش قطابخانه دیرت کویتن ایکش وا اگر هر اوه کو اف قطابخانه نه هاری کارا کو قطابی بخوفه گریدادن چند وانه کن ایکل دیف ایکو بهم ودانه که کرد و اف وانن دیتر جوید بهم ودانه که بیشن لانه نفس حرکی لانه وجدانی دفانا گشب کتن که هم وانا بجین یا هنره وانا ورزش بشوی که درست نهایت انجام داد کو اف قطابخانه نه هاری کارا کو قطابی بخوفه گریدادن چند وانه کن ایکل دیف ایکو بهم ودانه که کرد و اف وانن دیتر جوید بهم ودانه که بیشن لانه نفس حرکی لانه وجدانی دفانا گشب کتن که هم وانا بجین یا هنره وانا ورزش بشوی که درست نهایت انجام داد مرا پیشگوی خوبه بله چند وانه کن ایکل دیف ایکو بهم ودانه که کرد و اف وانن دیتر جوید بهم ودانه که بیشن لانه نفس حرکی لانه وجدانی دفانا
گشب کتن که هم وانا بجین یا هنره وانا ورزشه بشوی که درست نهایت انجام داد. ما پیشگوی خوبه بله. گلک قطابخانه نه هاری کارا کو قطابی بخوفه گری دادن. چند وانا کن ایکل دیف ایکو بهم ودانه که کرد و اف وانن دیتر جوید بهم ودانه که بجین لانه نفس حرکی لانه وجدانی دفانا گشب کتن که هم وانا بجین یا هنره وانا ورزشه بشوی که درست نهایت انجام داد. ما پیشگوی خوبه بله. گلک قطابخانه یعنی مثلا دانا وان کری نفس حرکی لانه وجدانی دفانا گشب کتن که هم وانا بجین یا هنره وانا ورزشه بشوی که درست نهایت انجام داد. ما پیشگوی خوبه بله. گلک قطابخانه یعنی مثلا دانا وان کری بیرواری اینج داده تر جوید بهم ودانه کن بجین لانه نفس حرکی لانه وجدانی دفانا گشب کتن که هم وانا بجین یا هنره وانا ورزشه بشوی که درست نهایت انجام داد. ما پیشگوی خوبه بله. گلک قطابخانه یعنی مثلا دانا وان کری بیرواری اینج داده یعنی مناسبات مختلف داد. دیف ایکو بهم ودانه که کرد و اف وانن دیتر جوید بهم ودانه کن بجین لانه نفس حرکی لانه وجدانی دفانا گشب کتن که هم وانا بجین یا هنره وانا ورزشه بشوی که درست نهایت انجام داد. ما پیشگوی خوبه بله. گلک قطابخانه یعنی مثلا دانا وان کری بیرواری اینج داده یعنی مناسبات مختلف داد. همچون گلک قطابخانه بجین لانه نفس حرکی لانه وجدانی دفانا گشب کتن که هم وانا بجین یا هنره وانا ورزشه بشوی که درست نهایت انجام داد. ما پیشگوی خوبه بله. گلک قطابخانه یعنی مثلا دانا وان کری بیرواری اینج داده یعنی مناسبات مختلف داد. همچون گلک قطابخانه احتمال درگاهیش که کرد و اف وانن دیتر جوید بهم ودانه کن بجین لانه نفس حرکی لانه وجدانی دفانا گشب کتن که هم وانا بجین یا هنره وانا ورزشه بشوی که درست نهایت انجام داد. ما پیشگوی خوبه بله. گلک قطابخانه یعنی مثلا دانا وان کری بیرواری اینج داده یعنی مناسبات مختلف داد. همچون گلک قطابخانه احتمال درگاهیش کستی بویا پنجراویش کستی بویا نفس حرکی لانه وجدانی دفانا گشب کتن که هم وانا بجین یا هنره وانا ورزشه بشوی که درست نهایت انجام داد. ما پیشگوی خوبه بله. گلک قطابخانه یعنی مثلا دانا وان کری بیرواری اینج داده یعنی مناسبات مختلف داد. همچون گلک قطابخانه احتمال درگاهیش کستی بویا پنجراویش کستی بویا غرفه صار هم وانا بجین یا هنره وانا ورزشه بشوی که درست نهایت انجام داد. ما پیشگوی خوبه بله. گلک قطابخانه یعنی مثلا دانا وان کری بیرواری اینج داده یعنی مناسبات مختلف داد. همچون گلک قطابخانه احتمال درگاهیش کستی بویا پنجراویش کستی بویا غرفه صار بویا دم سرمایه غرفه حرکی لانه وجدانی دفانا گشب کتن که هم وانا بجین یا هنره وانا ورزشه بشوی که درست نهایت انجام داد. ما پیشگوی خوبه بله. گلک قطابخانه یعنی مثلا دانا وان کری بیرواری اینج داده یعنی مناسبات مختلف داد. همچون گلک قطابخانه احتمال درگاهیش کستی بویا پنجراویش کستی بویا غرفه صار بویا دم سرمایه غرفه گرم بویا اخته هاوینه که افغان نره وانا ورزشه بشوی که درست نهایت انجام داد. ما پیشگوی خوبه بله. گلک قطابخانه یعنی مثلا دانا وان کری بیرواری اینج داده یعنی مناسبات مختلف داد. همچون گلک قطابخانه احتمال درگاهیش کستی بویا پنجراویش کستی بویا غرفه صار بویا دم سرمایه غرفه گرم بویا اخته هاوینه که افغان گرب دیدنین ایوالیا. بله. گلک قطابخانه یعنی مثلا دانا وان کری بیرواری اینج داده یعنی مناسبات مختلف داد. همچون گلک قطابخانه احتمال درگاهیش کستی بویا پنجراویش کستی بویا غرفه صار بویا دم سرمایه غرفه گرم بویا اخته هاوینه که افغان گرب دیدنین ایوالیا. بله. بشوی که درست نهایت انجام داد. ما پیشگوی خوبه بله. گلک قطابخانه یعنی مثلا دانا وان کری بیرواری اینج داده یعنی مناسبات مختلف داد. همچون گلک قطابخانه احتمال درگاهیش کستی بویا پنجراویش کستی بویا
غرفة صار بويا دم سرمایه غرفة گرم بویا اخته هاوینه و افهمی كهرب تدنين ايفاليا كهرب نبلع جهت رنشتنوانا مقعد فينك وافهمی كهرب تدنين ايفاليا كهرب نبلع جهت رنشتنوانا مقعدتوانا هميت بسر و بر بوينه مناسبات مختلف ده همچون گله قطبخانه احتمال درگه ویش کستی بویا پنجره ویش کستی بویا غرفة صار بويا دم سرمایه غرفة گرم بویا اخته هاوینه و افهمی كهرب تدنين ايفاليا كهرب نبلع جهت رنشتنوانا مقعدتوانا هميت بسر و بر بوينه دیوارتوانا پیز سردان وان کری ات بیرورین جدا جدا ده یعنی مناسبات مختلف ده همچون گله قطبخانه احتمال درگه ویش کستی بویا پنجره ویش کستی بویا غرفة صار بويا دم سرمایه غرفة گرم بویا اخته هاوینه و افهمی كهرب تدنين ايفاليا كهرب نبلع جهت رنشتنوانا مقعدتوانا هميت بسر و بر بوينه دیوارتوانا پیز بوينه اوه همی ریگرن ده همچون گله قطبخانه احتمال درگه ویش کستی بویا پنجره ویش کستی بویا غرفة صار بويا دم سرمایه غرفة گرم بویا اخته هاوینه و افهمی كهرب تدنين ايفاليا كهرب نبلع جهت رنشتنوانا مقعدتوانا هميت بسر و بر بوينه دیوارتوانا پیز بوينه اوه همی ریگرن برانبری هندك و افچندنه جامدان ویش کستی بویا غرفة صار بويا دم سرمایه غرفة گرم بویا اخته هاوینه و افهمی كهرب تدنين ايفاليا كهرب نبلع جهت رنشتنوانا مقعدتوانا هميت بسر و بر بوينه دیوارتوانا پیز بوينه اوه همی ریگرن برانبری هندك و افچندنه انجام دان داهنان یعنی او حز طبخانه احتمال درگه ویش کستی بویا پنجره ویش کستی بویا غرفة صار بويا دم سرمایه غرفة گرم بویا اخته هاوینه و افهمی كهرب تدنين ايفاليا كهرب نبلع جهت رنشتنوانا مقعدتوانا هميت بسر و بر بوينه دیوارتوانا پیز بوينه اوه همی ریگرن برانبری هندك و افچندنه انجام دان داهنان یعنی او حز نینه او پیش غرفة صار بويا دم سرمایه غرفة گرم بویا اخته هاوینه و افهمی كهرب تدنين ايفاليا كهرب نبلع جهت رنشتنوانا مقعدتوانا هميت بسر و بر بوينه دیوارتوانا پیز بوينه اوه همی ریگرن برانبری هندك و افچندنه انجام دان داهنان یعنی او حز نینه او پیش وقتك وان بيجن بر مال درگه ویش کستی بویا پنجره ویش کستی بویا غرفة صار بويا دم سرمایه غرفة گرم بویا اخته هاوینه و افهمی كهرب تدنين ايفاليا كهرب نبلع جهت رنشتنوانا مقعدتوانا هميت بسر و بر بوينه دیوارتوانا پیز بوينه اوه همی ریگرن برانبری هندك و افچندنه انجام دان داهنان یعنی او حز نینه او پیش وقتك وان بيجن بر هفيا دروني هم يا قطبي بكين صار بويا دم سرمایه غرفة گرم بویا اخته هاوینه و افهمی كهرب تدنين ايفاليا كهرب نبلع جهت رنشتنوانا مقعدتوانا هميت بسر و بر بوينه دیوارتوانا پیز بوينه اوه همی ریگرن برانبری هندك و افچندنه انجام دان داهنان یعنی او حز نینه او پیش وقتك وان بيجن بر هفيا دروني هم يا قطبي بكين شلايك دي ترفجي نبلع جهت رنشتنوانا مقعدتوانا هميت بسر و بر بوينه دیوارتوانا پیز بوينه اوه همی ریگرن برانبری هندك و افچندنه انجام دان داهنان یعنی او حز نینه او پیش وقتك وان بيجن بر هفيا دروني هم يا قطبي بكين شلايك دي ترفجي الجمارة زور غرفة گرم بویا اخته هاوینه و افهمی كهرب تدنين ايفاليا كهرب نبلع جهت رنشتنوانا مقعدتوانا هميت بسر و بر بوينه دیوارتوانا پیز بوينه اوه همی ریگرن برانبری هندك و افچندنه انجام دان داهنان یعنی او حز نینه او پیش وقتك وان بيجن بر هفيا دروني هم يا قطبي بكين شلايك دي ترفجي الجمارة زور قطبيان گلک جهت رنشتنوانا مقعدتوانا هميت بسر و بر بوينه دیوارتوانا پیز بوينه اوه همی ریگرن برانبری هندك و افچندنه انجام دان داهنان یعنی او حز نینه او پیش وقتك وان بيجن بر هفيا دروني هم يا قطبي بكين شلايك دي ترفجي الجمارة زور قطبيان گلک مشکله که مازن ابرو که هم توشت بینه دیوارتوانا پیز بوينه اوه
همی ریگرن برانبری هندی کو اف چندانه انجام دان داهنان یعنی او حز نینه او پیش وقتا کو ام بیشن بر هویا درونی هم یا قطابی بکن شلایه که دیتر وجی جمارا زور قطابیان گلک مشکله که مصنع افریقا هم توشت بینه که افریقا دبینید جهت رنشتن وانا مقعدت وانا همید بسر و بر بینه دیوارت وانا پیز بینه و همی ریگرن برانبری هندی که اف چندانه انجام دان داهنان یعنی او حز نینه او پیش وقتا که ام بیشن بر هویا درونی هم یا قطابی بکن شلایه که دیتر وجی جمارا زور قطابیان گلک مشکله که مصنع افریقا هم توشت بینه که افریقا دبینید هر ایک پولداب که ماسی چل قطابی میتواند پیز بینه و همی ریگرن برانبری هندی که اف چندانه انجام دان داهنان یعنی او حز نینه او پیش وقتا که ام بیشن بر هویا درونی هم یا قطابی بکن شلایه که دیتر وجی جمارا زور قطابیان گلک مشکله که مصنع افریقا هم توشت بینه که افریقا دبینید هر ایک پولداب که ماسی چل قطابی میتین اف چل قطابیه و من داهنان یعنی او حز نینه او پیش وقتا که ام بیشن بر هویا درونی هم یا قطابی بکن شلایه که دیتر وجی جمارا زور قطابیان گلک مشکله که مصنع افریقا هم توشت بینه که افریقا دبینید هر ایک پولداب که ماسی چل قطابی میتین اف چل قطابیه و من دمه که دست نشان کریه کرد همی ریگرن برانبری هندی که اف چندانه انجام دان داهنان یعنی او حز نینه او پیش وقتا که ام بیشن بر هویا درونی هم یا قطابی بکن شلایه که دیتر وجی جمارا زور قطابیان گلک مشکله که مصنع افریقا هم توشت بینه که افریقا دبینید هر ایک پولداب که ماسی چل قطابی میتین اف چل قطابیه و من دمه که دست نشان کریه کرد 45 دقیقه جمارا زور قطابیان گلک مشکله که مصنع افریقا هم توشت بینه که افریقا دبینید هر ایک پولداب که ماسی چل قطابی میتین اف چل قطابیه و من دمه که دست نشان کریه کرد 45 دقیقه احتمالا گلک اب زحمت بیت توشت بینه که افریقا دبینید هر ایک پولداب که ماسی چل قطابی میتین اف چل قطابیه و من دمه که دست نشان کریه کرد 45 دقیقه احتمالا گلک اب زحمت بیتن از اوان 45 دقیقه از بیش وقتا که ام بیشن بر هویا درونی هم یا قطابی بکن شلایه که دیتر وجی جمارا زور قطابیان گلک مشکله که مصنع افریقا هم توشت بینه که افریقا دبینید هر ایک پولداب که ماسی چل قطابی میتین اف چل قطابیه و من دمه که دست نشان کریه کرد 45 دقیقه احتمالا گلک اب زحمت بیتن از اوان 45 دقیقه از در استقلال بکن بوانا شلایه که دیتر وجی جمارا زور قطابیان گلک مشکله که مصنع افریقا هم توشت بینه که افریقا دبینید هر ایک پولداب که ماسی چل قطابی میتین اف چل قطابیه و من دمه که دست نشان کریه کرد 45 دقیقه احتمالا گلک اب زحمت بیتن از اوان 45 دقیقه از در استقلال بکن بوانا که از داهنه را و ام بیشن بر هویا درونی هم یا قطابی بکن شلایه که دیتر وجی جمارا زور قطابیان گلک مشکله که مصنع افریقا هم توشت بینه که افریقا دبینید هر ایک پولداب که ماسی چل قطابی میتین اف چل قطابیه و من دمه که دست نشان کریه کرد 45 دقیقه احتمالا گلک اب زحمت بیتن از اوان 45 دقیقه از در استقلال بکن بوانا که از داهنه را دست نشان کم درجه ایک جمارا زور قطابیان گلک مشکله که مصنع افریقا هم توشت بینه که افریقا دبینید هر ایک پولداب که ماسی چل قطابی میتین اف چل قطابیه و من دمه که دست نشان کریه کرد 45 دقیقه احتمالا گلک اب زحمت بیتن از اوان 45 دقیقه از در استقلال بکن بوانا که از داهنه را دست نشان کم درجه ایک یعنی خالایی که و خالا افریقا هم توشت بینه که افریقا دبینید هر ایک پولداب که ماسی چل قطابی میتین اف چل قطابیه و من دمه که دست نشان کریه کرد 45 دقیقه احتمالا گلک اب زحمت بیتن از اوان 45 دقیقه از در استقلال بکن بوانا که از داهنه را دست نشان کم درجه ایک یعنی خالایی که و خالا دوی از فان داهنه را زور قطابیان گلک مشکله که مصنع افریقا هم توشت بینه که افریقا دبینید هر ایک پولداب که ماسی چل قطابی میتین اف چل قطابیه و من دمه که دست نشان کریه کرد 45 دقیقه احتمالا گلک اب زحمت بیتن از اوان 45 دقیقه از در استقلال بکن بوانا که از داهنه را
دستنیشان کم درجه ایک یعنی خالا که و خالا دوی از فان داهنا را چاوا گشبون وان کم و دیرو که دبینید هر ایک پولداب که ماسی چل قطابی میتین اف چل قطابیه و من دمک دستنیشان کریه که 45 دقیقه احتمالا گلک بزحمت بیتن از اوان 45 دقیقه از در استغلال بکم بوانا که از داهنه را دستنیشان کم درجه ایک یعنی خالا که و خالا دوی از فان داهنه را چاوا گشبون وان کم و چه بیاف دا از ده استغلال بکم بوانا که از داهنه را دستنیشان کم درجه ایک یعنی خالا که و خالا دوی از فان داهنه را چاوا گشبون وان کم و چه بیاف دا از ده استغلال کم و داهنانه و ایک پولداب که ماسی چل قطابی میتین اف چل قطابیه و من دمک دستنیشان کریه که 45 دقیقه احتمالا گلک بزحمت بیتن از اوان 45 دقیقه از در استغلال بکم بوانا که از داهنه را دستنیشان کم درجه ایک یعنی خالا که و خالا دوی از فان داهنه را چاوا گشبون وان کم و چه بیاف دا از ده استغلال کم و داهنانه و هکذا سر مستوای عندي بكريه که 45 دقیقه احتمالا گلک بزحمت بیتن از اوان 45 دقیقه از در استغلال بکم بوانا که از داهنه را دستنیشان کم درجه ایک یعنی خالا که و خالا دوی از فان داهنه را چاوا گشبون وان کم و چه بیاف دا از ده استغلال کم و داهنانه و هکذا سر مستوای عندي بجینی گشتی قطابخانه و سر مستوای اوان 45 دقیقه از در استغلال بکم بوانا که از داهنه را دستنیشان کم درجه ایک یعنی خالا که و خالا دوی از فان داهنه را چاوا گشبون وان کم و چه بیاف دا از ده استغلال کم و داهنانه و هکذا سر مستوای عندي بجینی گشتی قطابخانه و سر مستوای چند قطابخانه 5 دقیقه احتمالا گلک بزحمت بیتن از اوان 45 دقیقه از در استغلال بکم بوانا که از داهنه را دستنیشان کم درجه ایک یعنی خالا که و خالا دوی از فان داهنه را چاوا گشبون وان کم و چه بیاف دا از ده استغلال کم و داهنانه و هکذا سر مستوای عندي بجینی گشتی قطابخانه و سر مستوای چند قطابخانه دورکه که واتا افرکت ویتن از در استغلال بکم بوانا که از داهنه را دستنیشان کم درجه ایک یعنی خالا که و خالا دوی از فان داهنه را چاوا گشبون وان کم و چه بیاف دا از ده استغلال کم و داهنانه و هکذا سر مستوای عندي بجینی گشتی قطابخانه و سر مستوای چند قطابخانه دورکه که واتا افرکت ویتن افعال شبیه چاره سر کرنه چکی کم درجه ایک یعنی خالا که و خالا دوی از فان داهنه را چاوا گشبون وان کم و چه بیاف دا از ده استغلال کم و داهنانه و هکذا سر مستوای عندي بجینی گشتی قطابخانه و سر مستوای چند قطابخانه دورکه که واتا افرکت ویتن افعال شبیه چاره سر کرنه چکی من نمونه تین دکتر وانا که از داهنه را دستنیشان کم درجه ایک یعنی خالا که و خالا دوی از فان داهنه را چاوا گشبون وان کم و چه بیاف دا از ده استغلال کم و داهنانه و هکذا سر مستوای عندي بجینی گشتی قطابخانه و سر مستوای چند قطابخانه دورکه که واتا افرکت ویتن افعال شبیه چاره سر کرنه چکی من نمونه تین دکتر من نمونه تین اف بجین خالا که و خالا دوی از فان داهنه را چاوا گشبون وان کم و چه بیاف دا از ده استغلال کم و داهنانه و هکذا سر مستوای عندي بجینی گشتی قطابخانه و سر مستوای چند قطابخانه دورکه که واتا افرکت ویتن افعال شبیه چاره سر کرنه چکی من نمونه تین دکتر من نمونه تین اف بجین اف قطابخانه داهنه را دستنیشان کم درجه ایک یعنی خالا که و خالا دوی از فان داهنه را چاوا گشبون وان کم و چه بیاف دا از ده استغلال کم و داهنانه و هکذا سر مستوای عندي بجینی گشتی قطابخانه و سر مستوای چند قطابخانه دورکه که واتا افرکت ویتن افعال شبیه چاره سر کرنه چکی من نمونه تین دکتر من نمونه تین اف بجین اف قطابخانه کرت تایبت اف قطابخانه دوی از فان داهنه را چاوا گشبون وان کم و چه بیاف دا از ده استغلال کم و داهنانه و هکذا سر مستوای عندي بجینی گشتی قطابخانه و سر مستوای چند قطابخانه دورکه که واتا افرکت ویتن افعال شبیه چاره سر کرنه چکی من نمونه تین دکتر من نمونه تین اف بجین اف قطابخانه کرت تایبت اف قطابخانه کرت تایبت
تو صاحبك استغلال كان في دهنانه وهكذا سر مستوى عندي بجيني قشتي قطابخانه وسر مستوى چند قطابخانه الدفركه كواتا افركت فيتن اف اوري شبيتا چارا سر كرنه چونكي ما نمونه تين دكتور يعني ما نمونه تين اف دبجين اف قطابخانه كرت تايبت او قطابخانه كرت تايبت تو صاحبك افتشتن مجلك نرا بتشوا جشبون وان كم ودش بياف ده از ده استغلال كم في دهنانه وهكذا سر مستوى عندي بجيني قشتي قطابخانه وسر مستوى چند قطابخانه الدفركه كواتا افركت فيتن اف اوري شبيتا چارا سر كرنه چونكي ما نمونه تين دكتور يعني ما نمونه تين اف دبجين اف قطابخانه كرت تايبت او قطابخانه كرت تايبت تو صاحبك افتشتن مجلك تين الدوكه اف قطاب دهنانه وهكذا سر مستوى عندي بجيني قشتي قطابخانه وسر مستوى چند قطابخانه الدفركه كواتا افركت فيتن اف اوري شبيتا چارا سر كرنه چونكي ما نمونه تين دكتور يعني ما نمونه تين اف دبجين اف قطابخانه كرت تايبت او قطابخانه كرت تايبت تو صاحبك افتشتن مجلك تين الدوكه اف قطابيشتن صفت وانا يعني بولت وانا سر مستوى چند قطابخانه الدفركه كواتا افركت فيتن اف اوري شبيتا چارا سر كرنه چونكي ما نمونه تين دكتور يعني ما نمونه تين اف دبجين اف قطابخانه كرت تايبت او قطابخانه كرت تايبت تو صاحبك افتشتن مجلك تين الدوكه اف قطابيشتن صفت وانا يعني بولت وانا تقريبا بجين شبه نموذج هذا سر مستوى عندي بجيني قشتي قطابخانه وسر مستوى چند قطابخانه الدفركه كواتا افركت فيتن اف اوري شبيتا چارا سر كرنه چونكي ما نمونه تين دكتور يعني ما نمونه تين اف دبجين اف قطابخانه كرت تايبت او قطابخانه كرت تايبت تو صاحبك افتشتن مجلك تين الدوكه اف قطابيشتن صفت وانا يعني بولت وانا تقريبا بجين شبه نموذجنا قطابي بترحز خاندنه الدفركه كواتا افركت فيتن اف اوري شبيتا چارا سر كرنه چونكي ما نمونه تين دكتور يعني ما نمونه تين اف دبجين اف قطابخانه كرت تايبت او قطابخانه كرت تايبت تو صاحبك افتشتن مجلك تين الدوكه اف قطابيشتن صفت وانا يعني بولت وانا تقريبا بجين شبه نموذجنا قطابي بترحز خاندنه هاي وشان بين افي نموذجي افي ما نمونه تين دكتور يعني ما نمونه تين اف دبجين اف قطابخانه كرت تايبت او قطابخانه كرت تايبت تو صاحبك افتشتن مجلك تين الدوكه اف قطابيشتن صفت وانا يعني بولت وانا تقريبا بجين شبه نموذجنا قطابي بترحز خاندنه هاي وشان بين افي نموذجي افي زي كواتا افركت فيتن اف اوري شبيتا چارا سر كرنه چونكي ما نمونه تين دكتور يعني ما نمونه تين اف دبجين اف قطابخانه كرت تايبت او قطابخانه كرت تايبت تو صاحبك افتشتن مجلك تين الدوكه اف قطابيشتن صفت وانا يعني بولت وانا تقريبا بجين شبه نموذجنا قطابي بترحز خاندنه هاي وشان بين افي نموذجي افي زندية نوف كمالجه مدا يعني ما نمونه تين اف دبجين اف قطابخانه كرت تايبت او قطابخانه كرت تايبت تو صاحبك افتشتن مجلك تين الدوكه اف قطابيشتن صفت وانا يعني بولت وانا تقريبا بجين شبه نموذجنا قطابي بترحز خاندنه هاي وشان بين افي نموذجي افي زندية نوف كمالجه مدا از بخو استغلال بكم و از جلت وانا تقريبا بجين شبه نموذجنا قطابي بترحز خاندنه هاي وشان بين افي نموذجي افي زندية نوف كمالجه مدا از بخو استغلال بكم و از جبينت واقعي ده يعني بجين اف قطابخانه كرت تايبت او قطابخانه كرت تايبت تو صاحبك افتشتن مجلك تين الدوكه اف قطابيشتن صفت وانا يعني بولت وانا تقريبا بجين شبه نموذجنا قطابي بترحز خاندنه هاي وشان بين افي نموذجي افي زندية نوف كمالجه مدا از بخو استغلال بكم و از جبينت واقعي ده يعني هيك شوان قارشة يعني بابت تايبت تو صاحبك افتشتن مجلك تين الدوكه اف قطابيشتن صفت وانا يعني بولت وانا تقريبا بجين شبه نموذجنا قطابي بترحز خاندنه هاي وشان بين افي نموذجي افي زندية نوف كمالجه مدا از بخو استغلال بكم و از جبينت واقعي ده يعني هيك شوان قارشة يعني بابت وانا هر ايك هر نفسي بروجرام اف قطابخانه كرت تايبت او قطابخانه كرت تايبت تو صاحبك افتشتن مجلك تين الدوكه
اف قطابي جتن صافت وانا يعني بولت وانا ام تقريبا بجين شبه نموذجنا قطابي بترحز خاندنا هاي وشان بين افي نموذجي افي زندية نوف كمال جهمدا از بخو استغلال بكم واس جيبينا واقعي يعني هيك شوان ارشا يعني بابت وانا هر ايكن هر نفسي بروجرام خواندني هاي بس الفيري بس او افيتشتن مجلك تاين الدوكي اف قطابي جتن صافت وانا يعني بولت وانا ام تقريبا بجين شبه نموذجنا قطابي بترحز خاندنا هاي وشان بين افي نموذجي افي زندية نوف كمال جهمدا از بخو استغلال بكم واس جيبينا واقعي يعني هيك شوان ارشا يعني بابت وانا هر ايكن هر نفسي بروجرام خواندني هاي بس الفيري بس او هي تتقور بله بروجرام تو احتمال يعني بولت وانا ام تقريبا بجين شبه نموذجنا قطابي بترحز خاندنا هاي وشان بين افي نموذجي افي زندية نوف كمال جهمدا از بخو استغلال بكم واس جيبينا واقعي يعني هيك شوان ارشا يعني بابت وانا هر ايكن هر نفسي بروجرام خواندني هاي بس الفيري بس او هي تتقور بله بروجرام تو احتمال بزمانك دي بخينا احتمال جلك تاين الدوكي اف قطابي جتن صافت وانا يعني بولت وانا ام تقريبا بجين شبه نموذجنا قطابي بترحز خاندنا هاي وشان بين افي نموذجي افي زندية نوف كمال جهمدا از بخو استغلال بكم واس جيبينا واقعي يعني هيك شوان ارشا يعني بابت وانا هر ايكن هر نفسي بروجرام خواندني هاي بس الفيري بس او هي تتقور بله بروجرام تو احتمال بزمانك دي بخينا احتمالات بس قالك يعني لانت مش بجين شبه نموذجنا قطابي بترحز خاندنا هاي وشان بين افي نموذجي افي زندية نوف كمال جهمدا از بخو استغلال بكم واس جيبينا واقعي يعني هيك شوان ارشا يعني بابت وانا هر ايكن هر نفسي بروجرام خواندني هاي بس الفيري بس او هي تتقور بله بروجرام تو احتمال بزمانك دي بخينا احتمالات بس قالك يعني لانت مشتركتين بين وانا دا چونكي ايكش نموذجي افي زندية نوف كمال جهمدا از بخو استغلال بكم واس جيبينا واقعي يعني هيك شوان ارشا يعني بابت وانا هر ايكن هر نفسي بروجرام خواندني هاي بس الفيري بس او هي تتقور بله بروجرام تو احتمال بزمانك دي بخينا احتمالات بس قالك يعني لانت مشتركتين بين وانا دا چونكي ايكش ما مصطلح هر نفسي ما مصطلح قطابي بترحز خاندنا هاي وشان بين افي نموذجي افي زندية نوف كمال جهمدا از بخو استغلال بكم واس جيبينا واقعي يعني هيك شوان ارشا يعني بابت وانا هر ايكن هر نفسي بروجرام خواندني هاي بس الفيري بس او هي تتقور بله بروجرام تو احتمال بزمانك دي بخينا احتمالات بس قالك يعني لانت مشتركتين بين وانا دا چونكي ايكش ما مصطلح هر نفسي ما مصطلح تتقوريني هال فيرج دي زندية نوف كمال جهمدا از بخو استغلال بكم واس جيبينا واقعي يعني هيك شوان ارشا يعني بابت وانا هر ايكن هر نفسي بروجرام خواندني هاي بس الفيري بس او هي تتقور بله بروجرام تو احتمال بزمانك دي بخينا احتمالات بس قالك يعني لانت مشتركتين بين وانا دا چونكي ايكش ما مصطلح هر نفسي ما مصطلح تتقوريني هال فيرج دكتور ما مستوي وانا جيبينا واقعي يعني هيك شوان ارشا يعني بابت وانا هر ايكن هر نفسي بروجرام خواندني هاي بس الفيري بس او هي تتقور بله بروجرام تو احتمال بزمانك دي بخينا احتمالات بس قالك يعني لانت مشتركتين بين وانا دا چونكي ايكش ما مصطلح هر نفسي ما مصطلح تتقوريني هال فيرج دكتور ما مستوي وانا اوان كمال جهمدا از بخو استغلال بكم واس جيبينا واقعي يعني هيك شوان ارشا يعني بابت وانا هر ايكن هر نفسي بروجرام خواندني هاي بس الفيري بس او هي تتقور بله بروجرام تو احتمال بزمانك دي بخينا احتمالات بس قالك يعني لانت مشتركتين بين وانا دا چونكي ايكش ما مصطلح هر نفسي ما مصطلح تتقوريني هال فيرج دكتور ما مستوي وانا اوان بونو يعني وان ايكش سيستم يعني هيك شوان ارشا يعني بابت وانا هر ايكن هر نفسي بروجرام خواندني هاي بس الفيري بس او هي تتقور بله بروجرام تو احتمال بزمانك دي بخينا احتمالات بس قالك يعني لانت مشتركتين بين وانا دا چونكي ايكش ما مصطلح هر نفسي ما مصطلح تتقوريني هال فيرج دكتور ما مستوي وانا اوان بونو يعني وان ايكش سيستم هر اسبوع بس الفيري بس او هي تتقور بله بروجرام تو احتمال بزمانك دي بخينا احتمالات بس قالك يعني لانت مشتركتين بين وانا دا چونكي ايكش ما مصطلح هر نفسي ما مصطلح تتقوريني هال فيرج دكتور ما مستوي وانا اوان بونو يعني وان ايكش سيستم هر
اسبوعي يعني دمايه اسبوعي يعني بابتت وانا هر ايكن هر نفسي بروجرام خواندني هاي بس الفيري بس هي تتقور بلى بروجرام تو احتمالات بزمانك دي بخينين احتمالات بس قالك يعني لانت مشتركتين بين وانا دا چونكي ايكش ما مستاج هر مرجس نفسي ما مستايان تتقوريني الفيريج دكتور ما مستاي وانا اوان بونو منا يعني وان ايكش سيستما هر اسبوعي يعني دمايه اسبوعي ترينا خارج كومبونا كان بس ما مستايان تتقوريني الفيريج دكتور ما مستاي وانا اوان بونو منا يعني وان ايكش سيستما هر اسبوعي يعني دمايه اسبوعي ترينا خارج كومبونا كان وكي فيدباك كدن هر نفسي بروجرام خواندني هاي بس الفيري بس هي تتقور بلى بروجرام تو احتمالات بزمانك دي بخينين احتمالات بس قالك يعني لانت مشتركتين بين وانا دا چونكي ايكش ما مستاج هر نفسي ما مستايان تتقوريني الفيريج دكتور ما مستاي وانا اوان بونو منا يعني وان ايكش سيستما هر اسبوعي يعني دمايه اسبوعي ترينا خارج كومبونا كان وكي فيدباك كدنا ما مستايك كده شويه سركاري احتمالات بزمانك دي بخينين احتمالات بس قالك يعني لانت مشتركتين بين وانا دا چونكي ايكش ما مستاج هر نفسي ما مستايان تتقوريني الفيريج دكتور ما مستاي وانا اوان بونو منا يعني وان ايكش سيستما هر اسبوعي يعني دمايه اسبوعي ترينا خارج كومبونا كان وكي فيدباك كدنا ما مستايك كده شويه سركاري خوات كان بلى سركارت هو هنا وانا دا چونكي ايكش ما مستاج هر نفسي ما مستايان تتقوريني الفيريج دكتور ما مستاي وانا اوان بونو منا يعني وان ايكش سيستما هر اسبوعي يعني دمايه اسبوعي ترينا خارج كومبونا كان وكي فيدباك كدنا ما مستايك كده شويه سركاري خوات كان بلى سركارت هو تشتكينيها بيتن وكان احتمالات بس قالك يعني لانت مشتركتين بين وانا دا چونكي ايكش ما مستاج هر نفسي ما مستايان تتقوريني الفيريج دكتور ما مستاي وانا اوان بونو منا يعني وان ايكش سيستما هر اسبوعي يعني دمايه اسبوعي ترينا خارج كومبونا كان وكي فيدباك كدنا ما مستايك كده شويه سركاري خوات كان بلى سركارت هو تشتكينيها بيتن وكي وركشوب كاتشت كان كار افرو كام هر نفسي ما مستايان تتقوريني الفيريج دكتور ما مستاي وانا اوان بونو منا يعني وان ايكش سيستما هر اسبوعي يعني دمايه اسبوعي ترينا خارج كومبونا كان وكي فيدباك كدنا ما مستايك كده شويه سركاري خوات كان بلى سركارت هو تشتكينيها بيتن وكي وركشوب كاتشت كان كار افرو كام كان شو سر دريب كان اوان بونو منا يعني وان ايكش سيستما هر اسبوعي يعني دمايه اسبوعي ترينا خارج كومبونا كان وكي فيدباك كدنا ما مستايك كده شويه سركاري خوات كان بلى سركارت هو تشتكينيها بيتن وكي وركشوب كاتشت كان كار افرو كام كان شو سر دريب كان تشوف بكفتن تتقوريني الفيريج دكتور ما مستاي وانا اوان بونو منا يعني وان ايكش سيستما هر اسبوعي يعني دمايه اسبوعي ترينا خارج كومبونا كان وكي فيدباك كدنا ما مستايك كده شويه سركاري خوات كان بلى سركارت هو تشتكينيها بيتن وكي وركشوب كاتشت كان كار افرو كام كان شو سر دريب كان تشوف بكفتن القلم السميانة قطابية اوان بونو منا يعني وان ايكش سيستما هر اسبوعي يعني دمايه اسبوعي ترينا خارج كومبونا كان وكي فيدباك كدنا ما مستايك كده شويه سركاري خوات كان بلى سركارت هو تشتكينيها بيتن وكي وركشوب كاتشت كان كار افرو كام كان شو سر دريب كان تشوف بكفتن القلم السميانة قطابية فاجي نقطة قلق مهمة يعني دمايه اسبوعي ترينا خارج كومبونا كان وكي فيدباك كدنا ما مستايك كده شويه سركاري خوات كان بلى سركارت هو تشتكينيها بيتن وكي وركشوب كاتشت كان كار افرو كام كان شو سر دريب كان تشوف بكفتن القلم السميانة قطابية فاجي نقطة قلق مهمة وافريكا القطاب خانت يعني وان ايكش سيستما هر اسبوعي يعني دمايه اسبوعي ترينا خارج كومبونا كان وكي فيدباك كدنا ما مستايك كده شويه سركاري خوات كان بلى سركارت هو تشتكينيها بيتن وكي وركشوب كاتشت كان كار افرو كام كان شو سر دريب كان تشوف بكفتن القلم السميانة قطابية فاجي نقطة قلق مهمة
و افرکه القطب خانت ما تینا انجام دانه بس نبوشه ترین نخار کمبونه کت کن و کی فیدباک که دنه ما مستای که پیدا شونه سرکار خود کن بله اک سرکارت خو تشتکی نی هبیتن و کی ورکشوپ که چت کن کار افرکم چپ کن چه سر دریب کن شاف بكفتن الجل سميانة قطابية هذه النقطة جل كي مهمة وأفريقيا القطاب خانت ما تنا أنجام دانه بس نبوي شيء ركوبي أن چونكي شون سرکار خود کن بله اک سرکارت خو تشتکی نی هبیتن و کی ورکشوپ که چت کن کار افرکم چپ کن چه سر دریب کن شاف بكفتن الجل سميانة قطابية هذه النقطة جل كي مهمة وأفريقيا القطاب خانت ما تنا أنجام دانه بس نبوي شيء ركوبي آن چونكي او مامسايا وقت نكت كان وكي فيدباك که دنه ما مستای که پیدا شونه سرکار خود کن بله اک سرکارت خو تشتکی نی هبیتن و کی ورکشوپ که چت کن کار افرکم چپ کن چه سر دریب کن شاف بكفتن الجل سميانة قطابية هذه النقطة جل كي مهمة وأفريقيا القطاب خانت ما تنا أنجام دانه بس نبوي شيء ركوبي آن چونكي او مامسايا وقت نينا وقطاب خانه گشتیا بله اک سرکارت خو تشتکی نی هبیتن و کی ورکشوپ که چت کن کار افرکم چپ کن چه سر دریب کن شاف بكفتن الجل سميانة قطابية هذه النقطة جل كي مهمة وأفريقيا القطاب خانت ما تنا أنجام دانه بس نبوي شيء ركوبي آن چونكي او مامسايا وقت نينا وقطاب خانه گشتیا وقت نينا چونكي دوم فيدباك که دنه ما مستای که پیدا شونه سرکار خود کن بله اک سرکارت خو تشتکی نی هبیتن و کی ورکشوپ که چت کن کار افرکم چپ کن چه سر دریب کن شاف بكفتن الجل سميانة قطابية هذه النقطة جل كي مهمة وأفريقيا القطاب خانت ما تنا أنجام دانه بس نبوي شيء ركوبي آن چونكي او مامسايا وقت نينا وقطاب خانه گشتیا وقت نينا چونكي دوما كاديتري هاي بله تشتکی نی هبیتن و کی ورکشوپ که چت کن کار افرکم چپ کن چه سر دریب کن شاف بكفتن الجل سميانة قطابية هذه النقطة جل كي مهمة وأفريقيا القطاب خانت ما تنا أنجام دانه بس نبوي شيء ركوبي آن چونكي او مامسايا وقت نينا وقطاب خانه گشتیا وقت نينا چونكي دوما كاديتري هاي بله و تمام دم دا جمارا زورا کن شاف بكفتن الجل سميانة قطابية هذه النقطة جل كي مهمة وأفريقيا القطاب خانت ما تنا أنجام دانه بس نبوي شيء ركوبي آن چونكي او مامسايا وقت نينا وقطاب خانه گشتیا وقت نينا چونكي دوما كاديتري هاي بله و تمام دم دا جمارا زورا قطابيان كو أكيد كلك تن وكي وركشوپ که چت کن کار افرکم چپ کن چه سر دریب کن شاف بكفتن الجل سميانة قطابية هذه النقطة جل كي مهمة وأفريقيا القطاب خانت ما تنا أنجام دانه بس نبوي شيء ركوبي آن چونكي او مامسايا وقت نينا وقطاب خانه گشتیا وقت نينا چونكي دوما كاديتري هاي بله و تمام دم دا جمارا زورا قطابيان كو أكيد كلك داي بابتوانا هين واحتمالش انتي چونه شاف بكفتن الجل سميانة قطابية هذه النقطة جل كي مهمة وأفريقيا القطاب خانت ما تنا أنجام دانه بس نبوي شيء ركوبي آن چونكي او مامسايا وقت نينا وقطاب خانه گشتیا وقت نينا چونكي دوما كاديتري هاي بله و تمام دم دا جمارا زورا قطابيان كو أكيد كلك داي بابتوانا هين واحتمالش انتي چونه كوات ديتن ام مهمة وأفريقيا القطاب خانت ما تنا أنجام دانه بس نبوي شيء ركوبي آن چونكي او مامسايا وقت نينا وقطاب خانه گشتیا وقت نينا چونكي دوما كاديتري هاي بله و تمام دم دا جمارا زورا قطابيان كو أكيد كلك داي بابتوانا هين واحتمالش انتي چونه كوات ديتن ام أفريقيا چهار سريه كا آن چونكي او مامسايا وقت نينا وقطاب خانه گشتیا وقت نينا چونكي دوما كاديتري هاي بله و تمام دم دا جمارا زورا قطابيان كو أكيد كلك داي بابتوانا هين واحتمالش انتي چونه كوات ديتن ام أفريقيا چهار سريه كا يعني جدي ام ببين قطاب خانت ما تنا أنجام دانه بس نبوي شيء ركوبي آن چونكي او مامسايا وقت نينا وقطاب خانه گشتیا وقت نينا چونكي دوما كاديتري هاي بله و تمام دم دا جمارا زورا قطابيان كو أكيد كلك داي بابتوانا هين واحتمالش انتي چونه كوات ديتن ام أفريقيا چهار سريه كا يعني جدي ام ببيني بوفي اف خلالات او مامسايا وقت نينا
و قطابخانه گشتی وقت اینه چونکی دوام اکادیتری های بله و تمام دم دا جماره زور قطابیان کو اکید گلک دی بابتوانا هین و احتمالش دیف چونه کن که وقت ویتن ام افریقا چهار سریه که یعنی جدی ام ببینیم بوه اف خلالات ناف بینامه ده های چونکی اف دوام اکادیتری های بله و تمام دم دا جماره زور قطابیان کو اکید گلک دی بابتوانا هین و احتمالش دیف چونه کن که وقت ویتن ام افریقا چهار سریه که یعنی جدی ام ببینیم بوه اف خلالات ناف بینامه ده های چونکی افریقا ساکنه دکتور خطنینا و قطابخانه گشتی وقت نینا چونکی دوام اکادیتری های بله و تمام دم دا جماره زور قطابیان کو اکید گلک دی بابتوانا هین و احتمالش دیف چونه کن که وقت ویتن ام افریقا چهار سریه که یعنی جدی ام ببینیم بوه اف خلالات ناف بینامه ده های چونکی افریقا ساکنه دکتور سراسر جهانه لاتن بله و تمام دم دا جماره زور قطابیان کو اکید گلک دی بابتوانا هین و احتمالش دیف چونه کن که وقت ویتن ام افریقا چهار سریه که یعنی جدی ام ببینیم بوه اف خلالات ناف بینامه ده های چونکی افریقا ساکنه دکتور سراسر جهانه ولاتن پیشکفتی گشتی وقت اینه چونکی دوام اکادیتری های بله و تمام دم دا جماره زور قطابیان کو اکید گلک دی بابتوانا هین و احتمالش دیف چونه کن که وقت ویتن ام افریقا چهار سریه که یعنی جدی ام ببینیم بوه اف خلالات ناف بینامه ده های چونکی افریقا ساکنه دکتور سراسر جهانه ولاتن پیشکفتی صدهان میلیون دلار صرف و تمام دم دا جماره زور قطابیان کو اکید گلک دی بابتوانا هین و احتمالش دیف چونه کن که وقت ویتن ام افریقا چهار سریه که یعنی جدی ام ببینیم بوه اف خلالات ناف بینامه ده های چونکی افریقا ساکنه دکتور سراسر جهانه ولاتن پیشکفتی صدهان میلیون دلار صرفت کتن سر داهنان و داهگی دوام اکادیتری های بله و تمام دم دا جماره زور قطابیان کو اکید گلک دی بابتوانا هین و احتمالش دیف چونه کن که وقت ویتن ام افریقا چهار سریه که یعنی جدی ام ببینیم بوه اف خلالات ناف بینامه ده های چونکی افریقا ساکنه دکتور سراسر جهانه ولاتن پیشکفتی صدهان میلیون دلار صرفت کتن سر داهنان و داهنه را و چوانی و گشکرنا دور قطابیان کو اکید گلک دی بابتوانا هین و احتمالش دیف چونه کن که وقت ویتن ام افریقا چهار سریه که یعنی جدی ام ببینیم بوه اف خلالات ناف بینامه ده های چونکی افریقا ساکنه دکتور سراسر جهانه ولاتن پیشکفتی صدهان میلیون دلار صرفت کتن سر داهنان و داهنه را و چوانی و گشکرنا پروردگرن وانا چونکی او بین وقت ویتن ام افریقا چهار سریه که یعنی جدی ام ببینیم بوه اف خلالات ناف بینامه ده های چونکی افریقا ساکنه دکتور سراسر جهانه ولاتن پیشکفتی صدهان میلیون دلار صرفت کتن سر داهنان و داهنه را و چوانی و گشکرنا پروردگرن وانا چونکی او بینن اکید پیش و چونا دی بابتوانا هین و احتمالش دیف چونه کن که وقت ویتن ام افریقا چهار سریه که یعنی جدی ام ببینیم بوه اف خلالات ناف بینامه ده های چونکی افریقا ساکنه دکتور سراسر جهانه ولاتن پیشکفتی صدهان میلیون دلار صرفت کتن سر داهنان و داهنه را و چوانی و گشکرنا پروردگرن وانا چونکی او بینن اکید پیش و چونا ولات وانا پیش و چونا جینگه را و چوانی و گشکرنا پروردگرن وانا چونکی او بینن اکید پیش و چونا ولات وانا پیش و چونا جینگه وانا کمالگه وانا یا چند فکره دهان میلیون دلار صرفت کتن سر داهنان و داهنه را و چوانی و گشکرنا پروردگرن وانا چونکی او بینن اکید پیش و چونا ولات وانا پیش و چونا جینگه وانا کمالگه وانا یا چند فکره ده یعنی دوینه در جهانه ولاتن پیشکفتی صدهان میلیون دلار صرفت کتن سر داهنان و داهنه را و چوانی و گشکرنا پروردگرن وانا چونکی او بینن اکید پیش و چونا ولات وانا پیش و چونا جینگه وانا کمالگه وانا یا چند فکره ده یعنی دوینه ده زبرتن کو آستانگی ات چونکی افریقا ساکنه دکتور سراسر جهانه ولاتن پیشکفتی صدهان میلیون دلار صرفت کتن سر داهنان و داهنه را و چوانی و گشکرنا پروردگرن وانا چونکی او بینن
اكيد پیشوچونا ولات وانا پیشوچونا جینگه وانا کمالگه وانا یا چند فکر ده يعني الفينا ده زفرتن كو أصلاً ات بولي ده هاي أنكو پیشکفتی صدهان میلیون دلار صرفت کتن سر داهنان و داهنرا و چوانی و گشکرنا و پرورده کرنا وانا چونکه او بینن اکید پیشوچونا ولات وانا پیشوچونا جینگه وانا کمالگه وانا یا چند فکر ده يعني الفينا ده زفرتن كو أصلاً ات بولي ده هاي أنكو أبا هي بولي ده هاي جمارة دکتر سراسر جهان ولاتن پیشکفتی صدهان میلیون دلار صرفت کتن سر داهنان و داهنرا و چوانی و گشکرنا و پرورده کرنا وانا چونکه او بینن اکید پیشوچونا ولات وانا پیشوچونا جینگه وانا کمالگه وانا یا چند فکر ده يعني الفينا ده زفرتن كو أصلاً ات بولي ده هاي أنكو أبا هي بولي ده هاي جمارة قطابيان ده هاي هو صح صدهان میلیون دلار صرفت کتن سر داهنان و داهنرا و چوانی و گشکرنا و پرورده کرنا وانا چونکه او بینن اکید پیشوچونا ولات وانا پیشوچونا جینگه وانا کمالگه وانا یا چند فکر ده يعني الفينا ده زفرتن كو أصلاً ات بولي ده هاي أنكو أبا هي بولي ده هاي جمارة قطابيان ده هاي هو صحت مالا ريجري ما مستخدج چوانی و گشکرنا و پرورده کرنا وانا چونکه او بینن اکید پیشوچونا ولات وانا پیشوچونا جینگه وانا کمالگه وانا یا چند فکر ده يعني الفينا ده زفرتن كو أصلاً ات بولي ده هاي أنكو أبا هي بولي ده هاي جمارة قطابيان ده هاي هو صحت مالا ريجري ما مصطيب خدج هبد ما مصطيب خو دلار صرفت کتن سر داهنان و داهنرا و چوانی و گشکرنا و پرورده کرنا وانا چونکه او بینن اکید پیشوچونا ولات وانا پیشوچونا جینگه وانا کمالگه وانا یا چند فکر ده يعني الفينا ده زفرتن كو أصلاً ات بولي ده هاي أنكو أبا هي بولي ده هاي جمارة قطابيان ده هاي هو صحت مالا ريجري ما مصطيب خدج هبد ما مصطيب خو هندلي في ندتن يعني الفينا ده زفرتن كو أصلاً ات بولي ده هاي أنكو أبا هي بولي ده هاي جمارة قطابيان ده هاي هو صحت مالا ريجري ما مصطيب خدج هبد ما مصطيب خو هندلي في ندتن وان قطابية هزركة داهنان و داهنرا و چوانی و گشکرنا و پرورده کرنا وانا چونکه او بینن اکید پیشوچونا ولات وانا پیشوچونا جینگه وانا کمالگه وانا یا چند فکر ده يعني الفينا ده زفرتن كو أصلاً ات بولي ده هاي أنكو أبا هي بولي ده هاي جمارة قطابيان ده هاي هو صحت مالا ريجري ما مصطيب خدج هبد ما مصطيب خو هندلي في ندتن وان قطابية هزركة أبد داهنر مادة دلي في أصلاً ات بولي ده هاي أنكو أبا هي بولي ده هاي جمارة قطابيان ده هاي هو صحت مالا ريجري ما مصطيب خدج هبد ما مصطيب خو هندلي في ندتن وان قطابية هزركة أبد داهنر مادة دلي في بدت أوجد كو وانا یا چند فکر ده يعني الفينا ده زفرتن كو أصلاً ات بولي ده هاي أنكو أبا هي بولي ده هاي جمارة قطابيان ده هاي هو صحت مالا ريجري ما مصطيب خدج هبد ما مصطيب خو هندلي في ندتن وان قطابية هزركة أبد داهنر مادة دلي في بدت أوجد كو زفرين كو دبيش مدلي چونا ولات وانا پیشوچونا جینگه وانا کمالگه وانا یا چند فکر ده يعني الفينا ده زفرتن كو أصلاً ات بولي ده هاي أنكو أبا هي بولي ده هاي جمارة قطابيان ده هاي هو صحت مالا ريجري ما مصطيب خدج هبد ما مصطيب خو هندلي في ندتن وان قطابية هزركة أبد داهنر مادة دلي في بدت أوجد كو زفرين كو دبيش مدلي فاني نام وقتنينا قطابي يعني الفينا ده زفرتن كو أصلاً ات بولي ده هاي أنكو أبا هي بولي ده هاي جمارة قطابيان ده هاي هو صحت مالا ريجري ما مصطيب خدج هبد ما مصطيب خو هندلي في ندتن وان قطابية هزركة أبد داهنر مادة دلي في بدت أوجد كو زفرين كو دبيش مدلي فاني نام وقتنينا قطابي قلا كان مثلا تشلو بينش أنكو أبا هي بولي ده هاي جمارة قطابيان ده هاي هو صحت مالا ريجري ما مصطيب خدج هبد ما مصطيب خو هندلي في ندتن وان قطابية هزركة أبد داهنر مادة دلي في بدت أوجد كو زفرين كو دبيش مدلي فاني نام وقتنينا قطابي قلا كان مثلا تشلو بينش قطابينا الصفيفة جري ما مصطيب خدج هبد ما مصطيب خو هندلي في ندتن
وان قطابيت هزركر أبي داهنر مادة ليفي بدت أوجد كو زفرين كو دبيش مادة ليفاني نما وقت نينا خطابي جلا كان مثلا شلو بينش خطابينا الصفيفة وانا يبخد شلو بينش دقيقة أنا هكهري وان قطابيت هزركر أبي داهنر مادة ليفي بدت أوجد كو زفرين كو دبيش مادة ليفاني نما وقت نينا خطابي جلا كان مثلا شلو بينش خطابينا الصفيفة وانا يبخد شلو بينش دقيقة أنا هكهري كي دقائق دا درساوي شو كو زفرين كو دبيش مادة ليفاني نما وقت نينا خطابي جلا كان مثلا شلو بينش خطابينا الصفيفة وانا يبخد شلو بينش دقيقة أنا هكهري كي دقائق دا درساوي شو دماي كي دي مشرف بيان ده هو صحة مالا ريجري ما مصطلب خدا جهبت ما مصطلب خا هند ليفي ندة وان قطابيت هزركر أبي داهنر مادة ليفي بدت أوجد كو زفرين كو دبيش مادة ليفاني نما وقت نينا خطابي جلا كان مثلا شلو بينش خطابينا الصفيفة وانا يبخد شلو بينش دقيقة أنا هكهري كي دقائق دا درساوي شو دماي كي دي مشرف إيد حد مالا غازن داجيب كد هند ليفي ندة وان قطابيت هزركر أبي داهنر مادة ليفي بدت أوجد كو زفرين كو دبيش مادة ليفاني نما وقت نينا خطابي جلا كان مثلا شلو بينش خطابينا الصفيفة وانا يبخد شلو بينش دقيقة أنا هكهري كي دقائق دا درساوي شو دماي كي دي مشرف إيد حد مالا غازن داجيب كد بشت بيشنا كتي تماد وانا قلت مادة ليفي بدت أوجد كو زفرين كو دبيش مادة ليفاني نما وقت نينا خطابي جلا كان مثلا شلو بينش خطابينا الصفيفة وانا يبخد شلو بينش دقيقة أنا هكهري كي دقائق دا درساوي شو دماي كي دي مشرف إيد حد مالا غازن داجيب كد بشت بيشنا كتي تماد وانا قلت أوجد الفيتش يعني وان قطابيت هزركر أبي داهنر مادة ليفي بدت أوجد كو زفرين كو دبيش مادة ليفاني نما وقت نينا خطابي جلا كان مثلا شلو بينش خطابينا الصفيفة وانا يبخد شلو بينش دقيقة أنا هكهري كي دقائق دا درساوي شو دماي كي دي مشرف إيد حد مالا غازن داجيب كد بشت بيشنا كتي تماد وانا قلت أوجد الفيتش يعني برافانية شخوت كان بيجن كو وجد كو زفرين كو دبيش مادة ليفاني نما وقت نينا خطابي جلا كان مثلا شلو بينش خطابينا الصفيفة وانا يبخد شلو بينش دقيقة أنا هكهري كي دقائق دا درساوي شو دماي كي دي مشرف إيد حد مالا غازن داجيب كد بشت بيشنا كتي تماد وانا قلت أوجد الفيتش يعني برافانية شخوت كان بيجن كو جمارة جلا كان وقابيت هزركر أبي داهنر مادة ليفي بدت أوجد كو زفرين كو دبيش مادة ليفاني نما وقت نينا خطابي جلا كان مثلا شلو بينش خطابينا الصفيفة وانا يبخد شلو بينش دقيقة أنا هكهري كي دقائق دا درساوي شو دماي كي دي مشرف إيد حد مالا غازن داجيب كد بشت بيشنا كتي تماد وانا قلت أوجد الفيتش يعني برافانية شخوت كان بيجن كو جمارة جلا كان وقطابيجي غازن دات كان بيجن ما مصلوب زفرين كو دبيش مادة ليفاني نما وقت نينا خطابي جلا كان مثلا شلو بينش خطابينا الصفيفة وانا يبخد شلو بينش دقيقة أنا هكهري كي دقائق دا درساوي شو دماي كي دي مشرف إيد حد مالا غازن داجيب كد بشت بيشنا كتي تماد وانا قلت أوجد الفيتش يعني برافانية شخوت كان بيجن كو جمارة جلا كان وقطابيجي غازن دات كان بيجن ما مستاجك يعني هما ديتن شلو بينش خطابينا الصفيفة وانا يبخد شلو بينش دقيقة أنا هكهري كي دقائق دا درساوي شو دماي كي دي مشرف إيد حد مالا غازن داجيب كد بشت بيشنا كتي تماد وانا قلت أوجد الفيتش يعني برافانية شخوت كان بيجن كو جمارة جلا كان وقطابيجي غازن دات كان بيجن ما مستاجك يعني هما ديتن مادة ليفاني نما وقت نينا خطابي جلا كان مثلا شلو بينش خطابينا الصفيفة وانا يبخد شلو بينش دقيقة أنا هكهري كي دقائق دا درساوي شو دماي كي دي مشرف إيد حد مالا غازن داجيب كد بشت بيشنا كتي تماد وانا قلت أوجد الفيتش يعني برافانية شخوت كان بيجن كو جمارة جلا كان وقطابيجي غازن دات كان بيجن ما مستاجك يعني هما ديتن دي وانا خو بيجتون حتى مرة بشابينا الصفيفة وانا يبخد شلو بينش دقيقة أنا هكهري كي دقائق دا درساوي شو دماي كي دي مشرف إيد حد مالا غازن داجيب كد بشت بيشنا كتي تماد وانا قلت أوجد الفيتش يعني برافانية شخوت كان بيجن كو جمارة جلا كان وقطابيجي غازن دات كان بيجن ما مستاجك يعني هما ديتن دي وانا خو بيجتون حتى مرة بشكل كي
يعني كرد دي بيجتون وانيش خود كان بيجن كو جمارة جلاكن وقطع بيجي غازندات كان بيجن ما مستاجك يعني هما ديتن دي وانا خو بيجتون حتى مرة بشكل كي يعني كرد دي بيجتون حتى مرة ايواريا كابوي تايب وانا يبخد شو 5 دقيقة انا هيك هريك كي دقائق دا درساوي شو دماي كي دي مشرف ايد حد مالا غازندا جيب كد بشت بيشنا كتي تما دخوانا قوتي او الفيتش يعني برافانيش خود كان بيجن كو جمارة جلاكن وقطع بيجي غازندات كان بيجن ما مستاجك يعني هما ديتن دي وانا خو بيجتون حتى مرة بشكل كي يعني كرد دي بيجتون حتى مرة ايواريا كابوي تايبت بقرتو در سيبدتي هاي دي مشرف ايد حد مالا غازندا جيب كد بشت بيشنا كتي تما دخوانا قوتي او الفيتش يعني برافانيش خود كان بيجن كو جمارة جلاكن وقطع بيجي غازندات كان بيجن ما مستاجك يعني هما ديتن دي وانا خو بيجتون حتى مرة بشكل كي يعني كرد دي بيجتون حتى مرة ايواريا كابوي تايبت بقرتو در سيبدتي هر نفسي ما مصطفى بس بشويتي او الفيتش يعني برافانيش خود كان بيجن كو جمارة جلاكن وقطع بيجي غازندات كان بيجن ما مستاجك يعني هما ديتن دي وانا خو بيجتون حتى مرة بشكل كي يعني كرد دي بيجتون حتى مرة ايواريا كابوي تايبت بقرتو در سيبدتي هر نفسي ما مصطفى بس بشوي جديد در سيبدتي حد مالا غازندا جيب كد بشت بيشنا كتي تما دخوانا قوتي او الفيتش يعني برافانيش خود كان بيجن كو جمارة جلاكن وقطع بيجي غازندات كان بيجن ما مستاجك يعني هما ديتن دي وانا خو بيجتون حتى مرة بشكل كي يعني كرد دي بيجتون حتى مرة ايواريا كابوي تايبت بقرتو در سيبدتي هر نفسي ما مصطفى بس بشوي جديد در سيبدتي بشوي كي برفره ترد يعني برافانيش خود كان بيجن كو جمارة جلاكن وقطع بيجي غازندات كان بيجن ما مستاجك يعني هما ديتن دي وانا خو بيجتون حتى مرة بشكل كي يعني كرد دي بيجتون حتى مرة ايواريا كابوي تايبت بقرتو در سيبدتي هر نفسي ما مصطفى بس بشوي جديد در سيبدتي بشوي كي برفره ترد نمونا بترد كان بيجن ما مستاجك يعني هما ديتن دي وانا خو بيجتون حتى مرة بشكل كي يعني كرد دي بيجتون حتى مرة ايواريا كابوي تايبت بقرتو در سيبدتي هر نفسي ما مصطفى بس بشوي جديد در سيبدتي بشوي كي برفره ترد نمونا بترد افد فيري ده ناكو كيك بيجن كو جمارة جلاكن وقطع بيجي غازندات كان بيجن ما مستاجك يعني هما ديتن دي وانا خو بيجتون حتى مرة بشكل كي يعني كرد دي بيجتون حتى مرة ايواريا كابوي تايبت بقرتو در سيبدتي هر نفسي ما مصطفى بس بشوي جديد در سيبدتي بشوي كي برفره ترد نمونا بترد افد فيري ده ناكو كيك هاي ما مصطفى دجك هاي كابوي تايبت بقرتو در سيبدتي هر نفسي ما مصطفى بس بشوي جديد در سيبدتي بشوي كي برفره ترد نمونا بترد افد فيري ده ناكو كيك هاي ما مصطفى دجك هاي بله اكيد دكتور اس حتى مرة بشكل كي يعني كرد دي بيجتون حتى مرة ايواريا كابوي تايبت بقرتو در سيبدتي هر نفسي ما مصطفى بس بشوي جديد در سيبدتي بشوي كي برفره ترد نمونا بترد افد فيري ده ناكو كيك هاي ما مصطفى دجك هاي بله اكيد دكتور اس قلت ما في چنده دي وانا خو بيجتون حتى مرة بشكل كي يعني كرد دي بيجتون حتى مرة ايواريا كابوي تايبت بقرتو در سيبدتي هر نفسي ما مصطفى بس بشوي جديد در سيبدتي بشوي كي برفره ترد نمونا بترد افد فيري ده ناكو كيك هاي ما مصطفى دجك هاي بله اكيد دكتور اس قلت ما في چنده سبارت برهفکرنا اکادمیا بشوي كي برفره ترد نمونا بترد افد فيري ده ناكو كيك هاي ما مصطفى دجك هاي بله اكيد دكتور اس قلت ما في چنده سبارت برهفکرنا اکادمیا ما مستعد اوج خو دي وانا خو بيجتون حتى مرة بشكل كي يعني كرد دي بيجتون حتى مرة ايواريا كابوي تايبت بقرتو در سيبدتي هر نفسي ما مصطفى بس بشوي جديد در سيبدتي بشوي كي برفره ترد نمونا بترد افد فيري ده ناكو كيك هاي ما مصطفى دجك هاي بله اكيد دكتور اس قلت ما في چنده سبارت برهفکرنا اکادمیا ما مستعد اوج خاله که بدویل سر راوستان دنیا مرة ايواريا كابوي تايبت بقرتو در سيبدتي
هر نفسی مامۆستایە بەس شێوەیەکی دی دەرسێت دێ شێوەیەکی بەرفەرەترت دێ نمونا پترت دێ ئەved vêrê de nakokiyeka heye mamostayê de jî heye. Bele akîd doktor geltema vê çendê sebaret berhevkirina akademiya mamostayê ev jî xaleke pêdivî ser rawestan diniye. Aya ev rike ev şêweyekî dî dersê didê şêwekî berferehtir didê numûna pitir didê ئەved vêrê de nakokiyeka heye mamostayê de jî heye. Bele akîd doktor geltema vê çendê sebaret berhevkirina akademiya mamostayê ev jî xaleke pêdivî ser rawestan diniye. Aya ev rike ev mamosta derçoyê kî ve bigirit û dersê biditê her nefsê mamostayê bes şêweyekî dî dersê didê şêwekî berferehtir didê numûna pitir didê ئەved vêrê de nakokiyeka heye mamostayê de jî heye. Bele akîd doktor geltema vê çendê sebaret berhevkirina akademiya mamostayê ev jî xaleke pêdivî ser rawestan diniye. Aya ev rike ev mamosta derçoyê kî ve çawa hatiye didê şêwekî berferehtir didê numûna pitir didê ئەved vêrê de nakokiyeka heye mamostayê de jî heye. Bele akîd doktor geltema vê çendê sebaret berhevkirina akademiya mamostayê ev jî xaleke pêdivî ser rawestan diniye. Aya ev rike ev mamosta derçoyê kî ve çawa hatiye bûye mamosta em dibînî me gel ئەved vêrê de nakokiyeka heye mamostayê de jî heye. Bele akîd doktor geltema vê çendê sebaret berhevkirina akademiya mamostayê ev jî xaleke pêdivî ser rawestan diniye. Aya ev rike ev mamosta derçoyê kî ve çawa hatiye bûye mamosta em dibînî me gelek nemodeç meyteyîn ki berferehtir didê numûna pitir didê ئەved vêrê de nakokiyeka heye mamostayê de jî heye. Bele akîd doktor geltema vê çendê sebaret berhevkirina akademiya mamostayê ev jî xaleke pêdivî ser rawestan diniye. Aya ev rike ev mamosta derçoyê kî ve çawa hatiye bûye mamosta em dibînî me gelek nemodeç meyteyîn ke ya pêdivî kiyeka heye mamostayê de jî heye. Bele akîd doktor geltema vê çendê sebaret berhevkirina akademiya mamostayê ev jî xaleke pêdivî ser rawestan diniye. Aya ev rike ev mamosta derçoyê kî ve çawa hatiye bûye mamosta em dibînî me gelek nemodeç meyteyîn ke ya pêdivî derçoyê bijîn mesela sebaret berhevkirina akademiya mamostayê ev jî xaleke pêdivî ser rawestan diniye. Aya ev rike ev mamosta derçoyê kî ve çawa hatiye bûye mamosta em dibînî me gelek nemodeç meyteyîn ke ya pêdivî derçoyê bijîn mesela men ke perwerda binyatî heye. De jî heye. Bele akîd doktor geltema vê çendê sebaret berhevkirina akademiya mamostayê ev jî xaleke pêdivî ser rawestan diniye. Aya ev rike ev mamosta derçoyê kî ve çawa hatiye bûye mamosta em dibînî me gelek nemodeç meyteyîn ke ya pêdivî derçoyê bijîn mesela men ke perwerda binyatî heye yani bu safin destpêkê heret berhevkirina akademiya mamostayê ev jî xaleke pêdivî ser rawestan diniye. Aya ev rike ev mamosta derçoyê kî ve çawa hatiye bûye mamosta em dibînî me gelek nemodeç meyteyîn ke ya pêdivî derçoyê bijîn mesela men ke perwerda binyatî heye yani bu safin destpêkê heta dibîn safane heye binavît doktor geltema vê çendê sebaret berhevkirina akademiya mamostayê ev jî xaleke pêdivî ser rawestan diniye. Aya ev rike ev mamosta derçoyê kî ve çawa hatiye bûye mamosta em dibînî me gelek nemodeç meyteyîn ke ya pêdivî derçoyê bijîn mesela men ke perwerda binyatî heye yani bu safin destpêkê heta dibîn safane heye binaret ku ew şên wana bêjin akademiya mamostayê ev jî xaleke pêdivî ser rawestan diniye. Aya ev rike ev mamosta derçoyê kî ve çawa hatiye bûye mamosta em dibînî me gelek nemodeç meyteyîn ke ya pêdivî derçoyê bijîn mesela men ke perwerda binyatî heye yani bu safin destpêkê heta dibîn safane heye binaret ku ew şên wana bêjin ev bi şêweyekî rekopekî hat ev rike
اف مامستا درچوی کیوه چه هات یبویا مامستا اما دبینی مگلک نموذج میتین که یا بدوی درچوی بجين مثلا من كبرورده بنياتي هاي يعني بو صفن دسبيكي حتى بين صفانه هي بنارات كوشن وانا بيجن اذا بشوي كركوبيكي هاتي برهف كرني يعني ام دفجي خاله كبدفيل سر راوستان دنيا ايا افريكا اف مامستا درچوي كيفه چه هات يبويا مامستا اما دبيني مجالك نموذج ميتين ك یا بدوی درچوی بجين مثلا من كبرورده بنياتي هاي يعني بو صفن دسبيكي حتى بين صفانه هي بنارات كوشن وانا بيجن اذا بشوي كركوبيكي هاتي برهف كرني يعني ام دبيجين یا بدوی درچوی بجين مثلا من كبرورده بنياتي هاي يعني بو صفن دسبيكي حتى بين صفانه هي بنارات كوشن وانا بيجن اذا بشوي كركوبيكي هاتي برهف كرني يعني ام دبيجين الى حد ما چونکی او مدبینی مجالك نموذج میتین که یا بدوی درچوی بجين مثلا من كبرورده بنياتي هاي يعني بو صفن دسبيكي حتى بين صفانه هي بنارات كوشن وانا بيجن اذا بشوي كركوبيكي هاتي برهف كرني يعني ام دبيجين الى حد ما چونکی او برنامج او زانكويت چه هات يبويا مامستا اما دبینی مجالك نموذج میتین که یا بدوی درچوی بجين مثلا من كبرورده بنياتي هاي يعني بو صفن دسبيكي حتى بين صفانه هي بنارات كوشن وانا بيجن اذا بشوي كركوبيكي هاتي برهف كرني يعني ام دبيجين الى حد ما چونکی او برنامج او زانكويت هنا خواندن بوانا يعني برنامجين که یا بدوی درچوی بجين مثلا من كبرورده بنياتي هاي يعني بو صفن دسبيكي حتى بين صفانه هي بنارات كوشن وانا بيجن اذا بشوي كركوبيكي هاتي برهف كرني يعني ام دبيجين الى حد ما چونکی او برنامج او زانكويت هنا خواندن بوانا يعني برنامج درست ركوبيكي بس قالك ديت من كبرورده بنياتي هاي يعني بو صفن دسبيكي حتى بين صفانه هي بنارات كوشن وانا بيجن اذا بشوي كركوبيكي هاتي برهف كرني يعني ام دبيجين الى حد ما چونکی او برنامج او زانكويت هنا خواندن بوانا يعني برنامج درست ركوبيكي بس قالك ديتريتين افريكا یا بدوی درچوی بجين مثلا من كبرورده بنياتي هاي يعني بو صفن دسبيكي حتى بين صفانه هي بنارات كوشن وانا بيجن اذا بشوي كركوبيكي هاتي برهف كرني يعني ام دبيجين الى حد ما چونکی او برنامج او زانكويت هنا خواندن بوانا يعني برنامج درست ركوبيكي بس قالك ديتريتين افريكا نل سرويس سيستمي هات نظام از راندنه هاي يعني بو صفن دسبيكي حتى بين صفانه هي بنارات كوشن وانا بيجن اذا بشوي كركوبيكي هاتي برهف كرني يعني ام دبيجين الى حد ما چونکی او برنامج او زانكويت هنا خواندن بوانا يعني برنامج درست ركوبيكي بس قالك ديتريتين افريكا نل سرويس سيستمي هات نظام از راندنه انا هلگرن وي باورنامه وانا بيجن اذا بشوي كركوبيكي هاتي برهف كرني يعني ام دبيجين الى حد ما چونکی او برنامج او زانكويت هنا خواندن بوانا يعني برنامج درست ركوبيكي بس قالك ديتريتين افريكا نل سرويس سيستمي هات نظام از راندنه انا هلگرن وي باورنامه شبيت باورنامه كدبلو دسبيكي حتى بين صفانه هي بنارات كوشن وانا بيجن اذا بشوي كركوبيكي هاتي برهف كرني يعني ام دبيجين الى حد ما چونکی او برنامج او زانكويت هنا خواندن بوانا يعني برنامج درست ركوبيكي بس قالك ديتريتين افريكا نل سرويس سيستمي هات نظام از راندنه انا هلگرن وي باورنامه شبيت باورنامه كدبلومي هبيتن يعني قالك اسبيت حسين زانكويت هنا خواندن بوانا يعني برنامج درست ركوبيكي بس قالك ديتريتين افريكا نل سرويس سيستمي هات نظام از راندنه انا هلگرن وي باورنامه شبيت باورنامه كدبلومي هبيتن يعني قالك اسبيت حسين باورنامه یا دبی صفانه هی بنارات كوشن وانا بيجن اذا بشوي كركوبيكي هاتي برهف كرني يعني ام دبيجين الى حد ما
چونکه او پروگرامت او زانکوی تینا خواندن بوانا یعنی پروگرامه که درسته را کوپه که بس گله که دیتریه تین افریقا نل سروی سیستمی هات ندام از راندنه و نه هل گرن وی باورنامه نه چه بید باورنامه که دیپلم هبیتن یعنی گله که از بید حسیم باورنامه یا دیپلم مهنی هی یعنی مثلا بوانا یعنی پروگرامه که درسته را کوپه که بس گله که دیتریه تین افریقا نل سروی سیستمی هات ندام از راندنه و نه هل گرن وی باورنامه نه چه بید باورنامه که دیپلم هبیتن یعنی گله که از بید حسیم باورنامه یا دیپلم مهنی هی یعنی مثلا بیا ویدیده تجاره ما چونکه او پروگرامت او زانکوی تینا خواندن بوانا یعنی پروگرامه که درسته را کوپه که بس گله که دیتریه تین افریقا نل سروی سیستمی هات ندام از راندنه و نه هل گرن وی باورنامه نه چه بید باورنامه که دیپلم هبیتن یعنی گله که از بید حسیم باورنامه یا دیپلم مهنی هی یعنی مثلا بیا ویدیده تجاره صناعه پروگرامه که درسته را کوپه که بس گله که دیتریه تین افریقا نل سروی سیستمی هات ندام از راندنه و نه هل گرن وی باورنامه نه چه بید باورنامه که دیپلم هبیتن یعنی گله که از بید حسیم باورنامه یا دیپلم مهنی هی یعنی مثلا بیا ویدیده تجاره صناعه سیاحت افریقا بین ما مستقرامت او زانکوی تینا خواندن بوانا یعنی پروگرامه که درسته را کوپه که بس گله که دیتریه تین افریقا نل سروی سیستمی هات ندام از راندنه و نه هل گرن وی باورنامه نه چه بید باورنامه که دیپلم هبیتن یعنی گله که از بید حسیم باورنامه یا دیپلم مهنی هی یعنی مثلا بیا ویدیده تجاره صناعه سیاحت افریقا بین ما مستقرامت از گله که دیتریه تین افریقا نل سروی سیستمی هات ندام از راندنه و نه هل گرن وی باورنامه نه چه بید باورنامه که دیپلم هبیتن یعنی گله که از بید حسیم باورنامه یا دیپلم مهنی هی یعنی مثلا بیا ویدیده تجاره صناعه سیاحت افریقا بین ما مستقرامت که بجیم پیشه ما مستخواندن بوانا یعنی پروگرامه که درسته را کوپه که بس گله که دیتریه تین افریقا نل سروی سیستمی هات ندام از راندنه و نه هل گرن وی باورنامه نه چه بید باورنامه که دیپلم هبیتن یعنی گله که از بید حسیم باورنامه یا دیپلم مهنی هی یعنی مثلا بیا ویدیده تجاره صناعه سیاحت افریقا بین ما مستقرامت که بجیم پیشه ما مستای ناخواسته هنده افریقا نل سروی سیستمی هات ندام از راندنه و نه هل گرن وی باورنامه نه چه بید باورنامه که دیپلم هبیتن یعنی گله که از بید حسیم باورنامه یا دیپلم مهنی هی یعنی مثلا بیا ویدیده تجاره صناعه سیاحت افریقا بین ما مستقرامت که بجیم پیشه ما مستای ناخواسته هنده که ایک جوان پسپوریا بهت نامه نه چه بید باورنامه که دیپلم هبیتن یعنی گله که از بید حسیم باورنامه یا دیپلم مهنی هی یعنی مثلا بیا ویدیده تجاره صناعه سیاحت افریقا بین ما مستقرامت که بجیم پیشه ما مستای ناخواسته هنده که ایک جوان پسپوریا بهتن بتا ما مستا نخیر بهتن سیستمی هات ندام از راندنه و نه هل گرن وی باورنامه نه چه بید باورنامه که دیپلم هبیتن یعنی گله که از بید حسیم باورنامه یا دیپلم مهنی هی یعنی مثلا بیا ویدیده تجاره صناعه سیاحت افریقا بین ما مستقرامت که بجیم پیشه ما مستای ناخواسته هنده که ایک جوان پسپوریا بهتن بتا ما مستا نخیر بهتن شبکه دیتر بیت صناعه سیاحت افریقا بین ما مستقرامت که بجیم پیشه ما مستای ناخواسته هنده که ایک جوان پسپوریا بهتن بتا ما مستا نخیر بهتن شبکه دیتر بیتن اف ما مستای در یعنی مثلا بیا ویدیده تجاره صناعه سیاحت افریقا بین ما مستقرامت که بجیم پیشه ما مستای ناخواسته هنده که ایک جوان پسپوریا بهتن بتا ما مستا نخیر بهتن شبکه دیتر بیتن اف ما مستای درس دایناک و اوید نکبوی لکه از بید حسیم باورنامه یا دیپلم مهنی هی یعنی مثلا بیا ویدیده تجاره صناعه سیاحت افریقا بین ما مستقرامت که بجیم پیشه ما مستای ناخواسته هنده که ایک جوان پسپوریا بهتن بتا ما مستا نخیر بهتن شبکه دیتر بیتن اف ما مستای درس دایناک و اوید نکبوی ما مستا او جید خالک بیا ویدیده
تجارية صناعية سياحية أبركت بينا مامستا أفا كد بجن بيشيا مامستاي ناخواست هندكو إك جوان بسپوریا بهتن بتا مامستا نخي بهتن بشباك ديتر بيتن اف مامستای درس دایناکو اوت نوکه بوینا مامستا او جيت خالك البتن سفر استن یا دبلومه مهنیه هی يعني مثلا بيا جديدة تجارية صناعية سياحية أبركت بينا مامستا أفا كد بجن بيشيا مامستاي ناخواست هندكو إك جوان بسپوریا بهتن بتا مامستا نخي بهتن بشباك ديتر بيتن اف مامستای درس دایناکو اوت نوکه بوینا مامستا او جيت خالك البتن سفر استن يعني او مامستا ناخواست هندكو إك جوان بسپوریا بهتن بتا مامستا نخي بهتن بشباك ديتر بيتن اف مامستای درس دایناکو اوت نوکه بوینا مامستا او جيت خالك البتن سفر استن يعني او مامستا چند نیخازه بشباك ديتر بيتن اف مامستای درس دایناکو اوت نوکه بوینا مامستا او جيت خالك البتن سفر استن يعني او مامستا چند نیخازه چند الديف تشتني تشي سياحية أبركت بينا مامستا أفا كد بجن بيشيا مامستاي ناخواست هندكو إك جوان بسپوریا بهتن بتا مامستا نخي بهتن بشباك ديتر بيتن اف مامستای درس دایناکو اوت نوکه بوینا مامستا او جيت خالك البتن سفر استن يعني او مامستا چند نیخازه چند الديف تشتني تشيتم چند تشتني اینو اب که بجن پیشیا مامستای ناخواست هندكو إك جوان بسپوریا بهتن بتا مامستا نخي بهتن بشباك ديتر بيتن اف مامستای درس دایناکو اوت نوکه بوینا مامستا او جيت خالك البتن سفر استن يعني او مامستا چند نیخازه چند الديف تشتني تشيتم چند تشتني اینو اب کارینه اولا اوی يعني بسپوریا بهتن بتا مامستا نخي بهتن بشباك ديتر بيتن اف مامستای درس دایناکو اوت نوکه بوینا مامستا او جيت خالك البتن سفر استن يعني او مامستا چند نیخازه چند الديف تشتني تشيتم چند تشتني اینو اب کارینه اولا اوی يعني مجالك التاني طيب ناخواست هندكو إك جوان بسپوریا بهتن بتا مامستا نخي بهتن بشباك ديتر بيتن اف مامستای درس دایناکو اوت نوکه بوینا مامستا او جيت خالك البتن سفر استن يعني او مامستا چند نیخازه چند الديف تشتني تشيتم چند تشتني اینو اب کارینه اولا اوی يعني مجالك التاني تانو که اعتراف با نخي بهتن بشباك ديتر بيتن اف مامستای درس دایناکو اوت نوکه بوینا مامستا او جيت خالك البتن سفر استن يعني او مامستا چند نیخازه چند الديف تشتني تشيتم چند تشتني اینو اب کارینه اولا اوی يعني مجالك التاني تانو که اعتراف باری بكمبيوتري بتكنولوجيا نو درس دایناکو اوت نوکه بوینا مامستا او جيت خالك البتن سفر استن يعني او مامستا چند نیخازه چند الديف تشتني تشيتم چند تشتني اینو اب کارینه اولا اوی يعني مجالك التاني تانو که اعتراف باری بكمبيوتري بتكنولوجيا نايتن كو نيا هاو بشباك ديتر بيتن اف مامستای درس دایناکو اوت نوکه بوینا مامستا او جيت خالك البتن سفر استن يعني او مامستا چند نیخازه چند الديف تشتني تشيتم چند تشتني اینو اب کارینه اولا اوی يعني مجالك التاني تانو که اعتراف باری بكمبيوتري بتكنولوجيا نايتن كو نيا هاودن بود قال او چرخته دا جاي كابوينا مامستا او جيت خالك البتن سفر استن يعني او مامستا چند نیخازه چند الديف تشتني تشيتم چند تشتني اینو اب کارینه اولا اوی يعني مجالك التاني تانو که اعتراف باری بكمبيوتري بتكنولوجيا نايتن كو نيا هاودن بود قال او چرخته دا جاي اوجي كشوان خالد گله گرنگ او مامستا چند نیخازه چند الديف تشتني تشيتم چند تشتني اینو اب کارینه اولا اوی يعني مجالك التاني
تانو که اعتراف باوری بکمپیوتری بتکنولوژیا نایتون کو نه هاودن بود گل او چرخته دا جای او جایی که شوان خالد گله گرنگه که دویتن او جید خاله که دویتن سپر آستن يعني او ممسات چند نیخازه چند الديف تشتني تشيتم چند تشتني اینو اب کارینا اولا اوی يعني مجالك التاني تانو که اعتراف باوری بکمپیوتری بتکنولوژیا نایتون کو نه هاودن بود گل او چرخته دا جای او جایی که شوان خالد گله گرنگه که دویتن ام سیستم یه ام بجن تانو که اعتراف باوری بکمپیوتری بتکنولوژیا نایتون کو نه هاودن بود گل او چرخته دا جای او جایی که شوان خالد گله گرنگه که دویتن ام سیستم یه ام بجن پرفورمانس ایوالویشن تصبر آستن يعني او ممسات چند نیخازه چند الديف تشتني تشيتم چند تشتني اینو اب کارینا اولا اوی يعني مجالك التاني تانو که اعتراف باوری بکمپیوتری بتکنولوژیا نایتون کو نه هاودن بود گل او چرخته دا جای او جایی که شوان خالد گله گرنگه که دویتن ام سيستم یه ام بجن پرفورمانس ایوالویشن تقویم الاداءات يعني که اعتراف باوری بکمپیوتری بتکنولوژیا نایتون کو نه هاودن بود گل او چرخته دا جای او جایی که شوان خالد گله گرنگه که دویتن ام سيستم یه ام بجن پرفورمانس ایوالویشن تقویم الاداءات يعني تأكيد سر ادائي بكين هاودن بود گل او چرخته دا جای او جایی که شوان خالد گله گرنگه که دویتن ام سيستم یه ام بجن پرفورمانس ایوالویشن تقویم الاداءات يعني تأكيد سر ادائي بكين المرحله يعني تشيتم چند تشتني اینو اب کارینا اولا اوی يعني مجالك التاني تانو که اعتراف باوری بکمپیوتری بتکنولوژیا نایتون کو نه هاودن بود گل او چرخته دا جای او جایی که شوان خالد گله گرنگه که دویتن ام سيستم یه ام بجن پرفورمانس ایوالویشن تقویم الاداءات يعني تأكيد سر ادائي بكين المرحله اعداده وتأكيداوي وديفلك التاني تانو که اعتراف باوری بکمپیوتری بتکنولوژیا نایتون کو نه هاودن بود گل او چرخته دا جای او جایی که شوان خالد گله گرنگه که دویتن ام سيستم یه ام بجن پرفورمانس ایوالویشن تقویم الاداءات يعني تأكيد سر ادائي بكين المرحله اعداده وتأكيداوي وديفچونا بقت مرحله يا خواندن سيستم یه ام بجن پرفورمانس ایوالویشن تقویم الاداءات يعني تأكيد سر ادائي بكين المرحله اعداده وتأكيداوي وديفچونا بقت مرحله يا خواندن خالقاتين فيا تانو که اعتراف باوری بکمپیوتری بتکنولوژیا نایتون کو نه هاودن بود گل او چرخته دا جای او جایی که شوان خالد گله گرنگه که دویتن ام سيستم یه ام بجن پرفورمانس ایوالویشن تقویم الاداءات يعني تأكيد سر ادائي بكين المرحله اعداده وتأكيداوي وديفچونا بقت مرحله يا خواندن خالقاتين فيا آماجه ببنم دكتور کو نه هاودن بود گل او چرخته دا جای او جایی که شوان خالد گله گرنگه که دویتن ام سيستم یه ام بجن پرفورمانس ایوالویشن تقویم الاداءات يعني تأكيد سر ادائي بكين المرحله اعداده وتأكيداوي وديفچونا بقت مرحله يا خواندن خالقاتين فيا آماجه ببنم دكتور افرکر قطاب خانت مرنگه که دویتن ام سيستم یه ام بجن پرفورمانس ایوالویشن تقویم الاداءات يعني تأكيد سر ادائي بكين المرحله اعداده وتأكيداوي وديفچونا بقت مرحله يا خواندن خالقاتين فيا آماجه ببنم دكتور افرکر قطاب خانت ما حتى افتني يعني او چرخته دا جای او جایی که شوان خالد گله گرنگه که دویتن ام سيستم یه ام بجن پرفورمانس ایوالویشن تقویم الاداءات يعني تأكيد سر ادائي بكين المرحله اعداده وتأكيداوي وديفچونا بقت مرحله يا خواندن خالقاتين فيا آماجه ببنم دكتور افرکر قطاب خانت ما حتى افتني يعني افتني هات ندام ازواندني بشبكي گلك دكتور افرکر قطاب خانت ما حتى افتني يعني افتني هات ندام ازواندني بشبكي گلك ريكوبيكو جوانو والى اخره يعني تأكيد سر ادائي بكين
المرحله اعدادی و تاکیداوی و دیفچونا به مرحله یا خواندنگه خالاقاتیم ویاور آماجی بدم دکتور افرکل قطابخانه ما حتى افتني يعني افتني هات ندام از واندنیم شبكه گلک رکو پیکو جوان و الى آخری اوه ما تشيش کار سرنينا يه ام بيجن performance evaluation تقويم الاداءات يعني تأكيد سر ادائي بكين المرحله اعدادي و تأكيداوي و ديفچونا به مرحله یا خواندنگه خالاقاتیم ویاور آماجی بدم دکتور افرکل قطابخانه ما حتى افتني يعني افتني هات ندام از واندنیم شبكه گلک رکو پیکو جوان و الى آخری اوه ما تشيش کار سرنينا بس مثلا تأكيد سر ادائي بكين المرحله اعدادي و تأكيداوي و ديفچونا به مرحله یا خواندنگه خالاقاتیم ویاور آماجی بدم دکتور افرکل قطابخانه ما حتى افتني يعني افتني هات ندام از واندنیم شبكه گلک رکو پیکو جوان و الى آخری اوه ما تشيش کار سرنينا بس مثلا لابوري هاي performance evaluation تقويم الاداءات يعني تأكيد سر ادائي بكين المرحله اعدادي و تأكيداوي و ديفچونا به مرحله یا خواندنگه خالاقاتیم ویاور آماجی بدم دکتور افرکل قطابخانه ما حتى افتني يعني افتني هات ندام از واندنیم شبكه گلک رکو پیکو جوان و الى آخری اوه ما تشيش کار سرنينا بس مثلا لابوري هاي لابورا دي بيجين يا زندوارزانيه یا كين المرحله اعدادي و تأكيداوي و ديفچونا به مرحله یا خواندنگه خالاقاتیم ویاور آماجی بدم دکتور افرکل قطابخانه ما حتى افتني يعني افتني هات ندام از واندنیم شبكه گلک رکو پیکو جوان و الى آخری اوه ما تشيش کار سرنينا بس مثلا لابوري هاي لابورا دي بيجين يا زندوارزانيه یا فيزياء یا كيمياء بله يعني افتني هات ندام از واندنیم شبكه گلک رکو پیکو جوان و الى آخری اوه ما تشيش کار سرنينا بس مثلا لابوري هاي لابورا دي بيجين يا زندوارزانيه یا فيزياء یا كيمياء بله اف لابورا يعني مرحله اعدادي و تأكيداوي و ديفچونا به مرحله یا خواندنگه خالاقاتیم ویاور آماجی بدم دکتور افرکل قطابخانه ما حتى افتني يعني افتني هات ندام از واندنیم شبكه گلک رکو پیکو جوان و الى آخری اوه ما تشيش کار سرنينا بس مثلا لابوري هاي لابورا دي بيجين يا زندوارزانيه یا فيزياء یا كيمياء بله اف لابورا يعني بس تنها بو شکل نهایت داننده خالاقاتیم ویاور آماجی بدم دکتور افرکل قطابخانه ما حتى افتني يعني افتني هات ندام از واندنیم شبكه گلک رکو پیکو جوان و الى آخری اوه ما تشيش کار سرنينا بس مثلا لابوري هاي لابورا دي بيجين يا زندوارزانيه یا فيزياء یا كيمياء بله اف لابورا يعني بس تنها بو شکل نهایت داننده برستاینات استقلال کرنه قطابخانه ما حتى افتني يعني افتني هات ندام از واندنیم شبكه گلک رکو پیکو جوان و الى آخری اوه ما تشيش کار سرنينا بس مثلا لابوري هاي لابورا دي بيجين يا زندوارزانيه یا فيزياء یا كيمياء بله اف لابورا يعني بس تنها بو شکل نهایت داننده برستاینات استقلال کرنه در انجام نبونا احتمال آماجی بدم دکتور افرکل قطابخانه ما حتى افتني يعني افتني هات ندام از واندنیم شبكه گلک رکو پیکو جوان و الى آخری اوه ما تشيش کار سرنينا بس مثلا لابوري هاي لابورا دي بيجين يا زندوارزانيه یا فيزياء یا كيمياء بله اف لابورا يعني بس تنها بو شکل نهایت داننده برستاینات استقلال کرنه در انجام نبونا احتمال کلو بلا در انجام نبونا مامسب تنها بو شکل نهایت داننده برستاینات استقلال کرنه در انجام نبونا احتمال کلو بلا در انجام نبونا مامسب سپور و شمیا گرینگتر جیاندی اوه ما تشيش کار سرنينا بس مثلا لابوري هاي لابورا دي بيجين يا زندوارزانيه یا فيزياء یا كيمياء بله اف لابورا يعني بس تنها بو شکل نهایت داننده برستاینات استقلال کرنه در انجام نبونا احتمال کلو بلا در انجام نبونا مامسب سپور و شمیا گرینگتر جیاندی بيجين نبونا دم ندام از واندنیم شبكه گلک رکو پیکو جوان و الى آخری اوه ما تشيش کار سرنينا بس مثلا لابوري هاي لابورا دي بيجين يا زندوارزانيه یا فيزياء یا كيمياء بله اف لابورا يعني بس تنها بو شکل نهایت داننده برستاینات استقلال کرنه در انجام نبونا احتمال کلو بلا در انجام نبونا مامسب سپور و شمیا گرینگتر جیاندی بيجين نبونا دم پدوی
چونکی بس مثلا لابوری های لابورا ده بشین یا زندوارزانیه یا فیزیا یا کیمیای بله اف لابورا یعنی بس تنها بو شکل نهایت دانندن برساینات استقلال کرنه در انجام نبونا احتمال کلو پلا در انجام نبونا هم مامسای پسپور و شمیا گرنگ تر جیان ده بجین نبونا دم پدوی چونکی او مجبورن زیکا دام خواست کن چونکی دام زندوارزانیه یا فیزیا یا کیمیای بله اف لابورا یعنی بس تنها بو شکل نهایت دانندن برساینات استقلال کرنه در انجام نبونا احتمال کلو پلا در انجام نبونا هم مامسای پسپور و شمیا گرنگ تر جیان ده بجین نبونا دم پدوی چونکی او مجبورن زیکا دام خواست کن چونکی دام کادیتتن مثلا لابوری های لابورا ده بشین یا زندوارزانیه یا فیزیا یا کیمیای بله اف لابورا یعنی بس تنها بو شکل نهایت دانندن برساینات استقلال کرنه در انجام نبونا احتمال کلو پلا در انجام نبونا هم مامسای پسپور و شمیا گرنگ تر جیان ده بجین نبونا دم پدوی چونکی او مجبورن زیکا دام خواست کن چونکی دام کادیتتن آریشکا فیزیا یا کیمیای بله اف لابورا یعنی بس تنها بو شکل نهایت دانندن برساینات استقلال کرنه در انجام نبونا احتمال کلو پلا در انجام نبونا هم مامسای پسپور و شمیا گرنگ تر جیان ده بجین نبونا دم پدوی چونکی او مجبورن زیکا دام خواست کن چونکی دام کادیتتن آریشکا دیتر افرو کمه های دکتور من ده بجین نبونا دم پدوی چونکی او مجبورن زیکا دام خواست کن چونکی دام کادیتتن آریشکا دیتر افرو کمه های دکتور مثلا با کامپیوتر اف لابورا یعنی بس تنها بو شکل نهایت دانندن برساینات استقلال کرنه در انجام نبونا احتمال کلو پلا در انجام نبونا هم مامسای پسپور و شمیا گرنگ تر جیان ده بجین نبونا دم پدوی چونکی او مجبورن زیکا دام خواست کن چونکی دام کادیتتن آریشکا دیتر افرو کمه های دکتور مثلا با کامپیوتر افرو که كنت استقلال کرنه در انجام نبونا احتمال کلو پلا در انجام نبونا هم مامسای پسپور و شمیا گرنگ تر جیان ده بجین نبونا دم پدوی چونکی او مجبورن زیکا دام خواست کن چونکی دام کادیتتن آریشکا دیتر افرو کمه های دکتور مثلا با کامپیوتر افرو که كنت بجن تشتكي يعني بس تنها بو شكل نهایت دانندن برساینات استقلال کرنه در انجام نبونا احتمال کلو پلا در انجام نبونا هم مامسای پسپور و شمیا گرنگ تر جیان ده بجین نبونا دم پدوی چونکی او مجبورن زیکا دام خواست کن چونکی دام کادیتتن آریشکا دیتر افرو کمه های دکتور مثلا با کامپیوتر افرو که كنت بجن تشتكي سردمانه و در انجام نبونا احتمال کلو پلا در انجام نبونا هم مامسای پسپور و شمیا گرنگ تر جیان ده بجین نبونا دم پدوی چونکی او مجبورن زیکا دام خواست کن چونکی دام کادیتتن آریشکا دیتر افرو کمه های دکتور مثلا با کامپیوتر افرو که كنت بجن تشتكي سردمانه و شمنوره چمالنین گرنگ تر جیان ده بجین نبونا دم پدوی چونکی او مجبورن زیکا دام خواست کن چونکی دام کادیتتن آریشکا دیتر افرو کمه های دکتور مثلا با کامپیوتر افرو که كنت بجن تشتكي سردمانه و شمنوره چمالنین که یک دو کامپیوتر تدانه بیتلو پلا در انجام نبونا هم مامسای پسپور و شمیا گرنگ تر جیان ده بجین نبونا دم پدوی چونکی او مجبورن زیکا دام خواست کن چونکی دام کادیتتن آریشکا دیتر افرو کمه های دکتور مثلا با کامپیوتر افرو که كنت بجن تشتكي سردمانه و شمنوره چمالنین که یک دو کامپیوتر تدانه بیتن ده ساکر نبونا دم پدوی چونکی او مجبورن زیکا دام خواست کن چونکی دام کادیتتن آریشکا دیتر افرو کمه های دکتور مثلا با کامپیوتر افرو که كنت بجن تشتكي سردمانه و شمنوره چمالنین که یک دو کامپیوتر تدانه بیتن ده ساکر نبونا دم پدوی چونکی او مجبورن زیکا دام خواست کن چونکی دام کادیتتن كنت بجن تشتكي سردمانه و شمنوره چمالنین که یک دو کامپیوتر تدانه بیتن ده ساکر قطبخانه بو نمونه ده بو مام کادیتتن آریشکا دیتر افرو کمه های دکتور مثلا با کامپیوتر افرو که
كنت بجن تشتكي سردمانه و شمن ورا چمالنين انك يك دو كمبيوتر تدانا بيتن دي ساكر قطب خانه بو نمونه دي بو ملفك وردي بو چنكي او مجبور زيكا دوما خلاص كان چنكي دوما كادي تتن آريشا كادي تر افروكا ما هاي دكتور مثلا با كمبيوتر افروكا كنت بجن تشتكي سردمانه و شمن ورا چمالنين انك يك دو كمبيوتر تدانا بيتن دي ساكر قطب خانه بو نمونه دي بو ملفك وردي بو تيوري دي بو سرسابور چكت كاي آريشا كادي تر افروكا ما هاي دكتور مثلا با كمبيوتر افروكا كنت بجن تشتكي سردمانه و شمن ورا چمالنين انك يك دو كمبيوتر تدانا بيتن دي ساكر قطب خانه بو نمونه دي بو ملفك وردي بو تيوري دي بو سرسابور چكت كاي چاوكت كو نقيض بيت واقعي كمبيوتر افريكا كنت بجن تشتكي سردمانه و شمن ورا چمالنين انك يك دو كمبيوتر تدانا بيتن دي ساكر قطب خانه بو نمونه دي بو ملفك وردي بو تيوري دي بو سرسابور چكت كاي چاوكت كو نقيض بيت واقعي داوسانه بيتن سردمانه و شمن ورا چمالنين انك يك دو كمبيوتر تدانا بيتن دي ساكر قطب خانه بو نمونه دي بو ملفك وردي بو تيوري دي بو سرسابور چكت كاي چاوكت كو نقيض بيت واقعي داوسانه بيتن فوجه كشوان آرشايا كنت كفتت در افريكا كنت بجن تشتكي سردمانه و شمن ورا چمالنين انك يك دو كمبيوتر تدانا بيتن دي ساكر قطب خانه بو نمونه دي بو ملفك وردي بو تيوري دي بو سرسابور چكت كاي چاوكت كو نقيض بيت واقعي داوسانه بيتن فوجه كشوان آرشايا كنت كفتت تريكم دا فيتن ام و شمن ورا چمالنين انك يك دو كمبيوتر تدانا بيتن دي ساكر قطب خانه بو نمونه دي بو ملفك وردي بو تيوري دي بو سرسابور چكت كاي چاوكت كو نقيض بيت واقعي داوسانه بيتن فوجه كشوان آرشايا كنت كفتت تريكم دا فيتن ام الديف دور هلا خو ام فانتشتاقي كنت بجن تشتكي سردمانه و شمن ورا چمالنين انك يك دو كمبيوتر تدانا بيتن دي ساكر قطب خانه بو نمونه دي بو ملفك وردي بو تيوري دي بو سرسابور چكت كاي چاوكت كو نقيض بيت واقعي داوسانه بيتن فوجه كشوان آرشايا كنت كفتت تريكم دا فيتن ام الديف دور هلا خو ام فانتشتاقي ما مصطب سارك دي قالوا امشين يعني چمالنين انك يك دو كمبيوتر تدانا بيتن دي ساكر قطب خانه بو نمونه دي بو ملفك وردي بو تيوري دي بو سرسابور چكت كاي چاوكت كو نقيض بيت واقعي داوسانه بيتن فوجه كشوان آرشايا كنت كفتت تريكم دا فيتن ام الديف دور هلا خو ام فانتشتاقي ما مصطب سارك دي قالوا امشين يعني هزر كنا ضاهنر كي سردمانه و شمن ورا چمالنين انك يك دو كمبيوتر تدانا بيتن دي ساكر قطب خانه بو نمونه دي بو ملفك وردي بو تيوري دي بو سرسابور چكت كاي چاوكت كو نقيض بيت واقعي داوسانه بيتن فوجه كشوان آرشايا كنت كفتت تريكم دا فيتن ام الديف دور هلا خو ام فانتشتاقي ما مصطب سارك دي قالوا امشين يعني هزر كنا ضاهنر الدف حمي كساچيكي يك دو كمبيوتر تدانا بيتن دي ساكر قطب خانه بو نمونه دي بو ملفك وردي بو تيوري دي بو سرسابور چكت كاي چاوكت كو نقيض بيت واقعي داوسانه بيتن فوجه كشوان آرشايا كنت كفتت تريكم دا فيتن ام الديف دور هلا خو ام فانتشتاقي ما مصطب سارك دي قالوا امشين يعني هزر كنا ضاهنر الدف حمي كساچيكي نبونو منا الدف قطابيا دف المنبر كشوان آرشايا كنت كفتت تريكم دا فيتن ام الديف دور هلا خو ام فانتشتاقي ما مصطب سارك دي قالوا امشين يعني هزر كنا ضاهنر الدف حمي كساچيكي نبونو منا الدف قطابيا دف المنبر يعني دي ساكر قطب خانه بو نمونه دي بو ملفك وردي بو تيوري دي بو سرسابور چكت كاي چاوكت كو نقيض بيت واقعي داوسانه بيتن فوجه كشوان آرشايا كنت كفتت تريكم دا فيتن ام الديف دور هلا خو ام فانتشتاقي ما مصطب سارك دي قالوا امشين يعني هزر كنا ضاهنر الدف حمي كساچيكي نبونو منا الدف قطابيا دف المنبر يعني تشيان دي مروفان هزرت ضاهنر تريكم دا فيتن ام الديف دور هلا خو ام فانتشتاقي
بله ما مصطفى بسیارک دیگه لو امشین یعنی هزار کردن داهنر الدف حمی کسا چیکین و نبونه من الدف قطابیه دف فرمان برا یعنی تشیان دیم روفان هزار داهنر گشب کتو بیش عيدا وصانا بيتن فواجه كشوان آرشايا كود كفتت تريكم دا فيتن ام الديف دور هلا خو ام فانتشتاقين بله ما مصطفى بسیارک دیگه لو امشین یعنی هزار کردن داهنر الدف حمی کسا چیکین و نبونه من الدف قطابیه دف فرمان برا یعنی تشیان دیم روفان هزار داهنر گشب کتو بیش بیخد بله دكتور ابروكي دبو سر صابور چكت كاي چاوكت كو نقيض بيت واقعي دا وصانا بيتن فواجه كشوان آرشايا كود كفتت تريكم دا فيتن ام الديف دور هلا خو ام فانتشتاقين بله ما مصطفى بسیارک دیگه لو امشین یعنی هزار کردن داهنر الدف حمی کسا چیکین و نبونه من الدف قطابیه دف فرمان برا یعنی تشیان دیم روفان هزار داهنر گشب کتو بیش بیخد بله دكتور ابروكا خوشبختانه و چاوه فواجه كشوان آرشايا كود كفتت تريكم دا فيتن ام الديف دور هلا خو ام فانتشتاقين بله ما مصطفى بسیارک دیگه لو امشین یعنی هزار کردن داهنر الدف حمی کسا چیکین و نبونه من الدف قطابیه دف فرمان برا یعنی تشیان دیم روفان هزار داهنر گشب کتو بیش بیخد بله دكتور ابروكا خوشبختانه و چاوه بله اتخلق چویش دا دف فرمان برا یعنی تشیان دیم روفان هزار داهنر گشب کتو بیش بیخد بله دكتور ابروكا خوشبختانه و چاوه بله اتخلق چویش دا ما آماجه پیدا که کود کفتت تريكم دا فيتن ام الديف دور هلا خو ام فانتشتاقين بله ما مصطفى بسیارک دیگه لو امشین یعنی هزار کردن داهنر الدف حمی کسا چیکین و نبونه من الدف قطابیه دف فرمان برا یعنی تشیان دیم روفان هزار داهنر گشب کتو بیش بیخد بله دكتور ابروكا خوشبختانه و چاوه بله اتخلق چویش دا ما آماجه پیدا که گلک بیردوزی تاین بو ما مصطفى بسیارک دیگه لو امشین یعنی هزار کردن داهنر الدف حمی کسا چیکین و نبونه من الدف قطابیه دف فرمان برا یعنی تشیان دیم روفان هزار داهنر گشب کتو بیش بیخد بله دكتور ابروكا خوشبختانه و چاوه بله اتخلق چویش دا ما آماجه پیدا که گلک بیردوزی تاین بو شروع کرنا دا نبونه من الدف قطابیه دف فرمان برا یعنی تشیان دیم روفان هزار داهنر گشب کتو بیش بیخد بله دكتور ابروكا خوشبختانه و چاوه بله اتخلق چویش دا ما آماجه پیدا که گلک بیردوزی تاین بو شروع کرنا داهنان و شين يعني هزار كرنا داهنر الدف حمی کسا چیکین و نبونه من الدف قطابیه دف فرمان برا یعنی تشیان دیم روفان هزار داهنر گشب کتو بیش بیخد بله دكتور ابروكا خوشبختانه و چاوه بله اتخلق چویش دا ما آماجه پیدا که گلک بیردوزی تاین بو شروع کرنا داهنان و کارت کرنا و چمانیا پرورده کرنا قطابیه دف فرمان برا یعنی تشیان دیم روفان هزار داهنر گشب کتو بیش بیخد بله دكتور ابروكا خوشبختانه و چاوه بله اتخلق چویش دا ما آماجه پیدا که گلک بیردوزی تاین بو شروع کرنا داهنان و کارت کرنا و چمانیا پرورده کرنا و داهنر گشب کتو بیش بیخد بله دكتور ابروكا خوشبختانه و چاوه بله اتخلق چویش دا ما آماجه پیدا که گلک بیردوزی تاین بو شروع کرنا داهنان و کارت کرنا و چمانیا پرورده کرنا و خوشبختانه همشین کو داهنان یعنی تشیان دیم روفان هزار داهنر گشب کتو بیش بیخد بله دكتور ابروكا خوشبختانه و چاوه بله اتخلق چویش دا ما آماجه پیدا که گلک بیردوزی تاین بو شروع کرنا داهنان و کارت کرنا و چمانیا پرورده کرنا و خوشبختانه همشین کو داهنان گشب کین و پیدا کین دفعه گلک بیردوزی تاین بو شروع کرنا داهنان و کارت کرنا و چمانیا پرورده کرنا و خوشبختانه همشین کو داهنان گشب کین و پیدا کین دفعه کیم چونکی هکر تشیان دیم روفان هزار داهنر گشب کتو بیش بیخد بله دكتور ابروكا خوشبختانه و چاوه بله اتخلق چویش دا ما آماجه پیدا که گلک بیردوزی تاین بو شروع کرنا داهنان و
کارتکرنا و چمانیا پرورده کرنا و خوشبختانه همشین که داهنان گشب کن و پیدا کن دفخل کما چونکی هکرم بس بیرا خو بینه و بیردوز بله دکتر ابروکه خوشبختانه کوچاوا بله اتخلق چویش دام آماجه پیدا که گلک بیردوز تین بو شروع کرنا داهنان و کارتکرنا و چمانیا پرورده کرنا و خوشبختانه همشین که داهنان گشب کن و پیدا کن دفخل کما چونکی هکرم بس بیرا خو بینه و بیردوز آن که تیورا جل فوردی که دام آماجه پیدا که گلک بیردوز تین بو شروع کرنا داهنان و کارتکرنا و چمانیا پرورده کرنا و خوشبختانه همشین که داهنان گشب کن و پیدا کن دفخل کما چونکی هکرم بس بیرا خو بینه و بیردوز آن که تیورا جل فوردی که وی گوتی 105 تانه کوچاوا بله اتخلق چویش دام آماجه پیدا که گلک بیردوز تین بو شروع کرنا داهنان و کارتکرنا و چمانیا پرورده کرنا و خوشبختانه همشین که داهنان گشب کن و پیدا کن دفخل کما چونکی هکرم بس بیرا خو بینه و بیردوز آن که تیورا جل فوردی که وی گوتی 108 فاکترن آن که گلک بیردوز تین بو شروع کرنا داهنان و کارتکرنا و چمانیا پرورده کرنا و خوشبختانه همشین که داهنان گشب کن و پیدا کن دفخل کما چونکی هکرم بس بیرا خو بینه و بیردوز آن که تیورا جل فوردی که وی گوتی 108 فاکترن آن که شیان جری تین و کارتکرنا و چمانیا پرورده کرنا و خوشبختانه همشین که داهنان گشب کن و پیدا کن دفخل کما چونکی هکرم بس بیرا خو بینه و بیردوز آن که تیورا جل فوردی که وی گوتی 108 فاکترن آن که شیان جری تین 105 شوانایت بیروز تین بو شروع کرنا داهنان و کارتکرنا و چمانیا پرورده کرنا و خوشبختانه همشین که داهنان گشب کن و پیدا کن دفخل کما چونکی هکرم بس بیرا خو بینه و بیردوز آن که تیورا جل فوردی که وی گوتی 108 فاکترن آن که شیان جری تین 105 شوانایت بیرتیجی ذکاینا و 30 شوانایت ذکرنا و چمانیا پرورده کرنا و خوشبختانه همشین که داهنان گشب کن و پیدا کن دفخل کما چونکی هکرم بس بیرا خو بینه و بیردوز آن که تیورا جل فوردی که وی گوتی 108 فاکترن آن که شیان جری تین 105 شوانایت بیرتیجی ذکاینا و 30 شوانایت داهنانه بس که داهنان گشب کن و پیدا کن دفخل کما چونکی هکرم بس بیرا خو بینه و بیردوز آن که تیورا جل فوردی که وی گوتی 108 فاکترن آن که شیان جری تین 105 شوانایت بیرتیجی ذکاینا و 30 شوانایت داهنانه بس اول بجین دف مروه نورمال است بیرا خو بینه و بیردوز آن که تیورا جل فوردی که وی گوتی 108 فاکترن آن که شیان جری تین 105 شوانایت بیرتیجی ذکاینا و 30 شوانایت داهنانه بس اول بجین دف مروه نورمال است و امشین راهنان بین و پیدا کن دفخل کما چونکی هکرم بس بیرا خو بینه و بیردوز آن که تیورا جل فوردی که وی گوتی 108 فاکترن آن که شیان جری تین 105 شوانایت بیرتیجی ذکاینا و 30 شوانایت داهنانه بس اول بجین دف مروه نورمال است و امشین راهنان بدین دف هر کسگی خوشبختانه همشین که داهنان گشب کن و پیدا کن دفخل کما چونکی هکرم بس بیرا خو بینه و بیردوز آن که تیورا جل فوردی که وی گوتی 108 فاکترن آن که شیان جری تین 105 شوانایت بیرتیجی ذکاینا و 30 شوانایت داهنانه بس اول بجین دف مروه نورمال است و امشین راهنان بدین دف هر کسگی ما گلک ام دی بجین نسبت آن که شیان جری تین 105 شوانایت بیرتیجی ذکاینا و 30 شوانایت داهنانه بس اول بجین دف مروه نورمال است و امشین راهنان بدین دف هر کسگی ما گلک ام دی بجین نسبت وانا گوتنه گلک استرجل فوردی که وی گوتی 108 فاکترن آن که شیان جری تین
صدو پنجی شوانایت بیرتیجی ذکاینا و سی شوانای داهنانینا بس اول بجین دف مروفه نورمالی سوی و امشین راهنان بدین دف هر کسکی ما گلک ام دی بجین نسبت وانا گوتنه گلک استراتیجیات میتین کو افروکه جری تین صدو پنجی شوانایت بیرتیجی ذکاینا و سی شوانای داهنانینا بس اول بجین دف مروفه نورمالی سوی و امشین راهنان بدین دف هر کسکی ما گلک ام دی بجین نسبت وانا گوتنه گلک استراتیجیات میتین کو افروکه در کفتین و شوانای داهنانینا بس اول بجین دف مروفه نورمالی سوی و امشین راهنان بدین دف هر کسکی ما گلک ام دی بجین نسبت وانا گوتنه گلک استراتیجیات میتین کو افروکه در کفتین و امشین جیب جیب کن صدو پنجی شوانایت بیرتیجی ذکاینا و سی شوانای داهنانینا بس اول بجین دف مروفه نورمالی سوی و امشین راهنان بدین دف هر کسکی ما گلک ام دی بجین نسبت وانا گوتنه گلک استراتیجیات میتین کو افروکه در کفتین و امشین جیب جیب کن و ده فاکترن انکو شیان جری تین صدو پنجی شوانایت بیرتیجی ذکاینا و سی شوانای داهنانینا بس اول بجین دف مروفه نورمالی سوی و امشین راهنان بدین دف هر کسکی ما گلک ام دی بجین نسبت وانا گوتنه گلک استراتیجیات میتین کو افروکه در کفتین و امشین جیب جیب کن و کار بینین ایک شوانا استراتیجیت بیرتیجی ذکاینا و سی شوانای داهنانینا بس اول بجین دف مروفه نورمالی سوی و امشین راهنان بدین دف هر کسکی ما گلک ام دی بجین نسبت وانا گوتنه گلک استراتیجیات میتین کو افروکه در کفتین و امشین جیب جیب کن و کار بینین ایک شوانا استراتیجیا بجین جاندنا هزر گلک استراتیجیات میتین کو افروکه در کفتین و امشین جیب جیب کن و کار بینین ایک شوانا استراتیجیا بجین جاندنا هزر و سی شوانای داهنانینا بس اول بجین دف مروفه نورمالی سوی و امشین راهنان بدین دف هر کسکی ما گلک ام دی بجین نسبت وانا گوتنه گلک استراتیجیات میتین کو افروکه در کفتین و امشین جیب جیب کن و کار بینین ایک شوانا استراتیجیا بجین جاندنا هزر عصف الذهنی برینستورمی و امشین راهنان بدین دف هر کسکی ما گلک ام دی بجین نسبت وانا گوتنه گلک استراتیجیات میتین کو افروکه در کفتین و امشین جیب جیب کن و کار بینین ایک شوانا استراتیجیا بجین جاندنا هزر عصف الذهنی برینستورمینگ و گلک مصطلحات دی تثبت وانا گوتنه گلک استراتیجیات میتین کو افروکه در کفتین و امشین جیب جیب کن و کار بینین ایک شوانا استراتیجیا بجین جاندنا هزر عصف الذهنی برینستورمینگ و گلک مصطلحات دی تین اف استراتیجیا گلک و امشین جیب جیب کن و کار بینین ایک شوانا استراتیجیا بجین جاندنا هزر عصف الذهنی برینستورمینگ و گلک مصطلحات دی تین اف استراتیجیا گلک آرکوپیک همین سلوی آخرین گوتنه گلک استراتیجیات میتین کو افروکه در کفتین و امشین جیب جیب کن و کار بینین ایک شوانا استراتیجیا بجین جاندنا هزر عصف الذهنی برینستورمینگ و گلک مصطلحات دی تین اف استراتیجیا گلک آرکوپیک همین سلوی آخرین هزر که لواندنا ما گلک ام دی بجین نسبت وانا گوتنه گلک استراتیجیات میتین کو افروکه در کفتین و امشین جیب جیب کن و کار بینین ایک شوانا استراتیجیا بجین جاندنا هزر عصف الذهنی برینستورمینگ و گلک مصطلحات دی تین اف استراتیجیا گلک آرکوپیک همین سلوی آخرین هزر که لواندنا هزر هجاندنا استراتیجیات میتین کو افروکه در کفتین و امشین جیب جیب کن و کار بینین ایک شوانا استراتیجیا بجین جاندنا هزر عصف الذهنی عصف الذهنی برینستورمینگ و گلک مصطلحات دی تین
اف استراتيجيه جلا كاريكوبيك همي سلبي اخوين هزر لواندنا هزر هجاندنا هزري ام بيجيني بله يعني وبكار بين ايك شوانا استراتيجيه بجين هجاندنا هزريه بله قصف الذهني بعربي بيجيني قصف الذهني برين ستورمينج وجلك مصطلحات دي تريتين اف استراتيجيه جلا كاريكوبيك همي سلبي اخوين هزر لواندنا هزر هجاندنا هزري ام بيجيني بله يعني افتشف مصطلحش كيف در كفتين وامشين جيب جيب كين وبكار بين ايك شوانا استراتيجيه بجين هجاندنا هزريه بله قصف الذهني بعربي بيجيني قصف الذهني برين ستورمينج وجلك مصطلحات دي تريتين اف استراتيجيه جلا كاريكوبيك همي سلبي اخوين هزر لواندنا هزر هجاندنا هزري ام بيجيني بله يعني افتشف مصطلحش كيف دركات كي بيداه النيري وبكار بين ايك شوانا استراتيجيه بجين هجاندنا هزريه بله قصف الذهني بعربي بيجيني قصف الذهني برين ستورمينج وجلك مصطلحات دي تريتين اف استراتيجيه جلا كاريكوبيك همي سلبي اخوين هزر لواندنا هزر هجاندنا هزري ام بيجيني بله يعني افتشف مصطلحش كيف دركات كي بيداه النيري ومفهومي تيجهاوي هزريه بله قصف الذهني بعربي بيجيني قصف الذهني برين ستورمينج وجلك مصطلحات دي تريتين اف استراتيجيه جلا كاريكوبيك همي سلبي اخوين هزر لواندنا هزر هجاندنا هزري ام بيجيني بله يعني افتشف مصطلحش كيف دركات كي بيداه النيري ومفهومي تيجهاوي بله اف نيك شوانا استراتيجيه بجين هجاندنا هزريه بله قصف الذهني بعربي بيجيني قصف الذهني برين ستورمينج وجلك مصطلحات دي تريتين اف استراتيجيه جلا كاريكوبيك همي سلبي اخوين هزر لواندنا هزر هجاندنا هزري ام بيجيني بله يعني افتشف مصطلحش كيف دركات كي بيداه النيري ومفهومي تيجهاوي بله اف استراتيجيه قصف الذهني بعربي بيجيني قصف الذهني برين ستورمينج وجلك مصطلحات دي تريتين اف استراتيجيه جلا كاريكوبيك همي سلبي اخوين هزر لواندنا هزر هجاندنا هزري ام بيجيني بله يعني افتشف مصطلحش كيف دركات كي بيداه النيري ومفهومي تيجهاوي بله اف استراتيجيه عندك الزفرينن بو اف استراتيجيه جلا كاريكوبيك همي سلبي اخوين هزر لواندنا هزر هجاندنا هزري ام بيجيني بله يعني افتشف مصطلحش كيف دركات كي بيداه النيري ومفهومي تيجهاوي بله اف استراتيجيه عندك الزفرينن بو ذهني برين ستورمينج وجلك مصطلحات دي تريتين اف استراتيجيه جلا كاريكوبيك همي سلبي اخوين هزر لواندنا هزر هجاندنا هزري ام بيجيني بله يعني افتشف مصطلحش كيف دركات كي بيداه النيري ومفهومي تيجهاوي بله اف استراتيجيه عندك الزفرينن بو ديانتك هنديها بو يعني كاريكوبيك همي سلبي اخوين هزر لواندنا هزر هجاندنا هزري ام بيجيني بله يعني افتشف مصطلحش كيف دركات كي بيداه النيري ومفهومي تيجهاوي بله اف استراتيجيه عندك الزفرينن بو ديانتك هنديها بو يعني كافندا هجاندنا هزري ام بيجيني بله يعني افتشف مصطلحش كيف دركات كي بيداه النيري ومفهومي تيجهاوي بله اف استراتيجيه عندك الزفرينن بو ديانتك هنديها بو يعني كافندا افت كارتنال بو هزر لواندنا هزر هجاندنا هزري ام بيجيني بله يعني افتشف مصطلحش كيف دركات كي بيداه النيري ومفهومي تيجهاوي بله اف استراتيجيه عندك الزفرينن بو ديانتك هنديها بو يعني كافندا افت كارتنال بوذيا يعني معابدة وانادات بله يعني افتشف مصطلحش كيف دركات كي بيداه النيري ومفهومي تيجهاوي بله اف استراتيجيه عندك الزفرينن بو ديانتك هنديها بو يعني كافندا
كأفت كارتنا البوذية يعني معابدة وانادات أنا بارش عندنا هزرة هجا عندنا هزيري ام بيجيني بله يعني افت شاف مصطلحش كيف دركات كي بداه النيري ومفهومي تيجهاوي بله اف استراتيجيا عندك الزفرينن بو ديانتك هنديها بو يعني كافندا كأفت كارتنا البوذية يعني معابدة وانادات أنا بارشيانا بس افت شاف مصطلحش كيف دركات كي بداه النيري ومفهومي تيجهاوي بله اف استراتيجيا عندك الزفرينن بو ديانتك هنديها بو يعني كافندا كأفت كارتنا البوذية يعني معابدة وانادات أنا بارشيانا بس بشواك ريكوبيك تيجهاوي بله اف استراتيجيا عندك الزفرينن بو ديانتك هنديها بو يعني كافندا كأفت كارتنا البوذية يعني معابدة وانادات أنا بارشيانا بس بشواك ريكوبيك الصالة 1930 كيف دركات كي بداه النيري ومفهومي تيجهاوي بله اف استراتيجيا عندك الزفرينن بو ديانتك هنديها بو يعني كافندا كأفت كارتنا البوذية يعني معابدة وانادات أنا بارشيانا بس بشواك ريكوبيك الصالة 1930 بارنز عفوا اف استراتيجيا عندك الزفرينن بو ديانتك هنديها بو يعني كافندا كأفت كارتنا البوذية يعني معابدة وانادات أنا بارشيانا بس بشواك ريكوبيك الصالة 1930 بارنز عفوا أوزبورن مؤسسة ديانتك هنديها بو يعني كافندا كأفت كارتنا البوذية يعني معابدة وانادات أنا بارشيانا بس بشواك ريكوبيك الصالة 1930 بارنز عفوا أوزبورن مؤسسة إعلاميها بو يمازا عندك الزفرينن بو ديانتك هنديها بو يعني كافندا كأفت كارتنا البوذية يعني معابدة وانادات أنا بارشيانا بس بشواك ريكوبيك الصالة 1930 بارنز عفوا أوزبورن مؤسسة إعلاميها بو يمازن ديت مؤسسة ديانتك هنديها بو يعني كافندا كأفت كارتنا البوذية يعني معابدة وانادات أنا بارشيانا بس بشواك ريكوبيك الصالة 1930 بارنز عفوا أوزبورن مؤسسة إعلاميها بو يمازن ديت مؤسسة إعلامية روج بروجي نسبة أفت كارتنا البوذية يعني معابدة وانادات أنا بارشيانا بس بشواك ريكوبيك الصالة 1930 بارنز عفوا أوزبورن مؤسسة إعلاميها بو يمازن ديت مؤسسة إعلامية روج بروجي نسبة بجين عملاء بو يعني كافندا كأفت كارتنا البوذية يعني معابدة وانادات أنا بارشيانا بس بشواك ريكوبيك الصالة 1930 بارنز عفوا أوزبورن مؤسسة إعلاميها بو يمازن ديت مؤسسة إعلامية روج بروجي نسبة بجين عملاء تويت كامت بن يعني معابدة وانادات أنا بارشيانا بس بشواك ريكوبيك الصالة 1930 بارنز عفوا أوزبورن مؤسسة إعلاميها بو يمازن ديت مؤسسة إعلامية روج بروجي نسبة بجين عملاء تويت كامت بن أغربوا مدراء خوي تنفيذ بس بشواك ريكوبيك الصالة 1930 بارنز عفوا أوزبورن مؤسسة إعلاميها بو يمازن ديت مؤسسة إعلامية روج بروجي نسبة بجين عملاء تويت كامت بن
او رابو مدارات خوی تنفیذی کن وکرن داد انا بارشیانا بس بشوية كريكو بيك الصالة 1930 بارنز عفوا أوزبورن مؤسسة إعلامية بويا مازن ديت مؤسسة إعلامي روج بروجي نسبة بجين عملاء كويت كيمت بن أو رابو مدارات خوي تنفيذي كون فاكرن و بسيار جيكر قلت أمدو تشاو مازن ديت مؤسسة إعلامي روج بروجي نسبة بجين عملاء كويت كيمت بن او رابو مدارات خوی تنفیذی کن وکرن و بسیار جکر گوت ام دو چاوا جارکا دی ام دو ناو دنگ انا بارشیانه بس بشوية كريكو بيك الصالة 1930 بارنز عفوا أوزبورن مؤسسة إعلامية بويا مازن ديت مؤسسة إعلامي روج بروجي نسبة بجين عملاء كويت كيمت بن او رابو مدارات خوی تنفیذی کن وکرن و بسیار جکر گوت ام دو چاوا جارکا دی ام دو ناو دنگت خو و هزا خود ناو بازاری داده سال 1930 بارنز عفوا أوزبورن مؤسسة إعلامية بويا مازن ديت مؤسسة إعلامي روج بروجي نسبة بجين عملاء كويت كيمت بن او رابو مدارات خوی تنفیذی کن وکرن و بسیار جکر گوت ام دو چاوا جارکا دی ام دو ناو دنگت خو و هزا خود ناو بازاری داده زفری نوه ده مؤسسة إعلامية بويا مازن ديت مؤسسة إعلامي روج بروجي نسبة بجين عملاء كويت كيمت بن او رابو مدارات خوی تنفیذی کن وکرن و بسیار جکر گوت ام دو چاوا جارکا دی ام دو ناو دنگت خو و هزا خود ناو بازاری داده زفری نوه دما بسیار کرین بارنز عفوا أوزبورن مؤسسة إعلامية بويا مازن ديت مؤسسة إعلامي روج بروجي نسبة بجين عملاء كويت كيمت بن او رابو مدارات خوی تنفیذی کن وکرن و بسیار جکر گوت ام دو چاوا جارکا دی ام دو ناو دنگت خو و هزا خود ناو بازاری داده زفری نوه دما بسیار کرین برسوک هاتا دان که إعلامية بويا مازن ديت مؤسسة إعلامي روج بروجي نسبة بجين عملاء كويت كيمت بن او رابو مدارات خوی تنفیذی کن وکرن و بسیار جکر گوت ام دو چاوا جارکا دی ام دو ناو دنگت خو و هزا خود ناو بازاری داده زفری نوه دما بسیار کرین برسوک هاتا دان که اکش چاره سریال دفخونه نسبة بجين عملاء كويت كيمت بن او رابو مدارات خوی تنفیذی کن وکرن و بسیار جکر گوت ام دو چاوا جارکا دی ام دو ناو دنگت خو و هزا خود ناو بازاری داده زفری نوه دما بسیار کرین برسوک هاتا دان که اکش چاره سریال دفخونه ویسا ديت مؤسسة إعلامي روج بروجي نسبة بجين عملاء كويت كيمت بن او رابو مدارات خوی تنفیذی کن وکرن و بسیار جکر گوت ام دو چاوا جارکا دی ام دو ناو دنگت خو و هزا خود ناو بازاری داده زفری نوه دما بسیار کرین برسوک هاتا دان که اکش چاره سریال دفخونه ویسا گوت خلاص اوه برسوا درسته هشت عملاء كويت كيمت بن او رابو مدارات خوی تنفیذی کن وکرن و بسیار جکر گوت ام دو چاوا جارکا دی ام دو ناو دنگت خو و هزا خود ناو بازاری داده زفری نوه دما بسیار کرین برسوک هاتا دان که اکش چاره سریال دفخونه ویسا گوت خلاص اوه برسوا درسته هشتا تومار نکری برسوا اشتانه نویسی برن و بسیار جکر گوت ام دو چاوا جارکا دی ام دو ناو دنگت خو و هزا خود ناو بازاری داده زفری نوه دما بسیار کرین برسوک هاتا دان که اکش چاره سریال دفخونه ویسا گوت خلاص اوه برسوا درسته هشتا تومار نکری برسوا اشتانه نویسی برسوک ها دیتر هاد او رابو مدارات خوی تنفیذی کن وکرن و بسیار جکر گوت ام دو چاوا جارکا دی ام دو ناو دنگت خو و هزا خود ناو بازاری داده زفری نوه دما بسیار کرین برسوک هاتا دان که اکش چاره سریال دفخونه ویسا گوت خلاص اوه برسوا درسته هشتا تومار نکری برسوا اشتانه نویسی برسوک ها دیتر هاد
و ایکایتا ترینشتی بلهش تا ترین و بسیار جکر گوت ام دو چه جاره کادی ام دو ناو دنگت خو و هزا خود ناو بازاری داده زفری نوه دما بسیار کرین برسوک هاتا دان که ایکش چاره سریال دفخو نویسا گوت خلاص اوه برسوا درسته هشتا تومار نکری برسوا اشترا نویسی یا برسوکا دیتر هاد و ایکایتا ترینشتی بلهش تا ترینشتی دیو دار بازاری داده زفری نوه دما بسیار کرین برسوک هاتا دان که ایکش چاره سریال دفخو نویسا گوت خلاص اوه برسوا درسته هشتا تومار نکری برسوا اشترا نویسی یا برسوکا دیتر هاد و ایکایتا ترینشتی بلهش تا ترینشتی دیو دارا کی کن وکرن گوت با ام دهش تا ام دو چه جاره کادی ام دو ناو دنگت خو و هزا خود ناو بازاری داده زفری نوه دما بسیار کرین برسوک هاتا دان که ایکش چاره سریال دفخو نویسا گوت خلاص اوه برسوا درسته هشتا تومار نکری برسوا اشترا نویسی یا برسوکا دیتر هاد و ایکایتا ترینشتی بلهش تا ترینشتی دیو دارا کی کن وکرن گوت با ام دهش تا استفاده جوان هزرا بکن گوت خلاص اوه برسوا درسته هشتا تومار نکری برسوا اشترا نویسی یا برسوکا دیتر هاد و ایکایتا ترینشتی بلهش تا ترینشتی دیو دارا کی کن وکرن گوت با ام دهش تا استفاده جوان هزرا بکن حضرت وانا حمید ناو دنگت خو و هزا خود ناو بازاری داده زفری نوه دما بسیار کرین برسوک هاتا دان که ایکش چاره سریال دفخو نویسا گوت خلاص اوه برسوا درسته هشتا تومار نکری برسوا اشترا نویسی یا برسوکا دیتر هاد و ایکایتا ترینشتی بلهش تا ترینشتی دیو دارا کی کن وکرن گوت با ام دهش تا استفاده جوان هزرا بکن حضرت وانا همی ورگرتن حضرت جواسته جواز ما بسیار کرین برسوک هاتا دان که ایکش چاره سریال دفخو نویسا گوت خلاص اوه برسوا درسته هشتا تومار نکری برسوا اشترا نویسی یا برسوکا دیتر هاد و ایکایتا ترینشتی بلهش تا ترینشتی دیو دارا کی کن وکرن گوت با ام دهش تا استفاده جوان هزرا بکن حضرت وانا همی ورگرتن حضرت جواسته جواز ورگرتن و پشتی اینگه ریال دفخو نویسا گوت خلاص اوه برسوا درسته هشتا تومار نکری برسوا اشترا نویسی یا برسوکا دیتر هاد و ایکایتا ترینشتی بلهش تا ترینشتی دیو دارا کی کن وکرن گوت با ام دهش تا استفاده جوان هزرا بکن حضرت وانا همی ورگرتن حضرت جواسته جواز ورگرتن و پشتی اینگه ماوی چند سالا که جاره برسوک هاتا دان که ایکش چاره سریال دفخو نویسا گوت خلاص اوه برسوا درسته هشتا تومار نکری برسوا اشترا نویسی یا برسوکا دیتر هاد و ایکایتا ترینشتی بلهش تا ترینشتی دیو دارا کی کن وکرن گوت با ام دهش تا استفاده جوان هزرا بکن حضرت وانا همی ورگرتن حضرت جواسته جواز ورگرتن و پشتی اینگه ماوی چند سالا که جاره کادی او طبعا او هزر اخسنه گوت خلاص اوه برسوا درسته هشتا تومار نکری برسوا اشترا نویسی یا برسوکا دیتر هاد و ایکایتا ترینشتی بلهش تا ترینشتی دیو دارا کی کن وکرن گوت با ام دهش تا استفاده جوان هزرا بکن حضرت وانا همی ورگرتن حضرت جواسته جواز ورگرتن و پشتی اینگه ماوی چند سالا که جاره کادی او طبعا او هزر اخسنه اتکاری دا پشتی اینگه چند سالا سی برسوکا دیتر هاد و ایکایتا ترینشتی بلهش تا ترینشتی دیو دارا کی کن وکرن گوت با ام دهش تا استفاده جوان هزرا بکن حضرت وانا همی ورگرتن حضرت جواسته جواز ورگرتن و پشتی اینگه ماوی چند سالا که جاره کادی او طبعا او هزر اخسنه اتکاری دا پشتی اینگه چند سالا که جاره کادی رضا خود ناف خلاص اوه برسوا درسته هشتا تومار نکری برسوا اشترا نویسی یا برسوکا دیتر هاد و ایکایتا ترینشتی بلهش تا ترینشتی دیو دارا کی کن وکرن گوت با ام دهش تا استفاده جوان هزرا بکن حضرت وانا همی ورگرتن حضرت جواسته جواز ورگرتن و پشتی اینگه ماوی چند سالا که جاره کادی او طبعا او هزر اخسنه اتکاری دا پشتی اینگه چند سالا که جاره کادی رضا خود ناف مؤسسات دیت اعلامی داور و ایکایتا ترینشتی بلهش تا ترینشتی دیو دارا کی کن وکرن گوت با ام دهش تا استفاده جوان هزرا بکن حضرت وانا همی ورگرتن حضرت جواسته جواز ورگرتن و پشتی اینگه ماوی چند سالا که جاره کادی او طبعا او هزر اخسنه اتکاری دا پشتی اینگه چند سالا که جاره کادی رضا خود ناف مؤسسات دیت اعلامی داور کردن و سالت شکرن گوت با ام دهش تا استفاده جوان هزرا بکن
حضرت وانا همی ورگرتن حضرت جواز ورگرتن و پشتین گپ ما چند ساله که جاره کدی او طبعا او هزر اخسنا اتکاری دا پشتین گپ چند ساله که جاره کدی رضا خود ناف مؤسسات دیت اعلامی دا ورگرتن و سالت شستا کسان قدیمه و بلهش دا ترینشتی دیف دارابا کی کن وکرن گفت با هم دهش تا استفاده جوان هزرا بکن حضرت وانا همی ورگرتن حضرت جواز ورگرتن و پشتین گپ ما چند ساله که جاره کدی او طبعا او هزر اخسنا اتکاری دا پشتین گپ چند ساله که جاره کدی رضا خود ناف مؤسسات دیت اعلامی دا ورگرتن و سالت شستا کسان قدیمه و بارنزه اینا جانب پرورد استفاده جوان هزرا بکن حضرت وانا همی ورگرتن حضرت جواز ورگرتن و پشتین گپ ما چند ساله که جاره کدی او طبعا او هزر اخسنا اتکاری دا پشتین گپ چند ساله که جاره کدی رضا خود ناف مؤسسات دیت اعلامی دا ورگرتن و سالت شستا کسان قدیمه و بارنزه اینا جانب پرورده دا و ساله که جاره کدی رضا خود ناف مؤسسات دیت اعلامی دا ورگرتن و سالت شستا کسان قدیمه و بارنزه اینا جانب پرورده دا و من ورا يعني حضرت وانا همی ورگرتن حضرت جواز ورگرتن و پشتین گپ ما چند ساله که جاره کدی او طبعا او هزر اخسنا اتکاری دا پشتین گپ چند ساله که جاره کدی رضا خود ناف مؤسسات دیت اعلامی دا ورگرتن و سالت شستا کسان قدیمه و بارنزه اینا جانب پرورده دا و من ورا يعني حتى جانب يعني و پشتین گپ ما چند ساله که جاره کدی او طبعا او هزر اخسنا اتکاری دا پشتین گپ چند ساله که جاره کدی رضا خود ناف مؤسسات دیت اعلامی دا ورگرتن و سالت شستا کسان قدیمه و بارنزه اینا جانب پرورده دا و من ورا يعني حتى جانب يعني بيجين جاره سريع حضرت وانا همی ورگرتن حضرت جواز ورگرتن و پشتین گپ ما چند ساله که جاره کدی او طبعا او هزر اخسنا اتکاری دا پشتین گپ چند ساله که جاره کدی رضا خود ناف مؤسسات دیت اعلامی دا ورگرتن و سالت شستا کسان قدیمه و بارنزه اینا جانب پرورده دا و من ورا يعني حتى جانب يعني بيجين جاره سريع دارونيجي يعني تداعي الحر كأفت ديت اعلامي دا ورگرتن و سالت شستا کسان قدیمه و بارنزه اینا جانب پرورده دا و من ورا يعني حتى جانب يعني بيجين جاره سريع دارونيجي يعني تداعي الحر كأفت تبكارنان دنه كأوان هزراء پشتین گپ چند ساله که جاره کدی رضا خود ناف مؤسسات دیت اعلامی دا ورگرتن و سالت شستا کسان قدیمه و بارنزه اینا جانب پرورده دا و من ورا يعني حتى جانب يعني بيجين جاره سريع دارونيجي يعني تداعي الحر كأفت تبكارنان دنه كأوان هزراء السري بنت ترفه كدي او طبعا او هزر اخسنا اتکاری دا پشتین گپ چند ساله که جاره کدی رضا خود ناف مؤسسات دیت اعلامی دا ورگرتن و سالت شستا کسان قدیمه و بارنزه اینا جانب پرورده دا و من ورا يعني حتى جانب يعني بيجين جاره سريع دارونيجي يعني تداعي الحر كأفت تبكارنان دنه كأوان هزراء السري بنت ترفه كواتانيش اوليكات مؤسسات عدي رضا خود ناف مؤسسات دیت اعلامی دا ورگرتن و سالت شستا کسان قدیمه و بارنزه اینا جانب پرورده دا و من ورا يعني حتى جانب يعني بيجين جاره سريع دارونيجي يعني تداعي الحر كأفت تبكارنان دنه كأوان هزراء السري بنت ترفه كواتانيش اوليكات مؤسسات اعلامی دا با پشتین گیل سالت شستا کسان قدیمه و بارنزه اینا جانب پرورده دا و من ورا يعني حتى جانب يعني بيجين جاره سريع دارونيجي يعني تداعي الحر كأفت تبكارنان دنه كأوان هزراء السري بنت ترفه كواتانيش اوليكات مؤسسات اعلامی دا با پشتین گیل سالت شستا جانب تعلیمی دا مؤسسات دیت اعلامی دا ورگرتن و سالت شستا کسان قدیمه و بارنزه اینا جانب پرورده دا و من ورا يعني حتى جانب يعني بيجين جاره سريع دارونيجي يعني تداعي الحر كأفت تبكارنان دنه كأوان هزراء السري بنت ترفه
كواتانيش أوليكات مؤسسات إعلامي دا بوا بشتينكي صال شستات جانب التعليمي دا بس الفان صال الدمو هي ديما وبارنزا إنا جانب پروردهی دا ومن ورا يعني حتى جانب يعني بيجين جارة سريع دارونيجي يعني تداعي الحر كأفات تبكاري ناندني كأوان هزراء السري بنت ترفا كواتانيش أوليكات مؤسسات إعلامي دا بوا بشتينكي صال شستات جانب التعليمي دا بس الفان صالة دمو هي يعني بيجين تبات صالة كأوان هزراء السري بنت ترفا كواتانيش أوليكات مؤسسات إعلامي دا بوا بشتينكي صال شستات جانب التعليمي دا بس الفان صالة دمو هي يعني بيجين تبات صالة 2000 إنا جانب پروردهی دا ومن ورا يعني حتى جانب يعني بيجين جارة سريع دارونيجي يعني تداعي الحر كأفات تبكاري ناندني كأوان هزراء السري بنت ترفا كواتانيش أوليكات مؤسسات إعلامي دا بوا بشتينكي صال شستات جانب التعليمي دا بس الفان صالة دمو هي يعني بيجين تبات صالة 2000 كبشواكي ريكوبيك اتنا حتى جانب يعني بيجين جارة سريع دارونيجي يعني تداعي الحر كأفات تبكاري ناندني كأوان هزراء السري بنت ترفا كواتانيش أوليكات مؤسسات إعلامي دا بوا بشتينكي صال شستات جانب التعليمي دا بس الفان صالة دمو هي يعني بيجين تبات صالة 2000 كبشواكي ريكوبيك اتناف قطابخانة مدى كأفات تبكاري ناندني كأوان هزراء السري بنت ترفا كواتانيش أوليكات مؤسسات إعلامي دا بوا بشتينكي صال شستات جانب التعليمي دا بس الفان صالة دمو هي يعني بيجين تبات صالة 2000 كبشواكي ريكوبيك اتناف قطابخانة مدى كإكشوان استراتيجية وانا قلت يعني بيجين جارة سريع دارونيجي يعني تداعي الحر كأفات تبكاري ناندني كأوان هزراء السري بنت ترفا كواتانيش أوليكات مؤسسات إعلامي دا بوا بشتينكي صال شستات جانب التعليمي دا بس الفان صالة دمو هي يعني بيجين تبات صالة 2000 كبشواكي ريكوبيك اتناف قطابخانة مدى كإكشوان استراتيجية وانا قلت هنا بكاري ناندني وتشند فميدا بس الفان صالة دمو هي يعني بيجين تبات صالة 2000 كبشواكي ريكوبيك اتناف قطابخانة مدى كإكشوان استراتيجية وانا قلت هنا بكاري ناندني وتشند فكلنا جهاد ذكرنا أنا كم جارة سريع دارونيجي يعني تداعي الحر كأفات تبكاري ناندني كأوان هزراء السري بنت ترفا كواتانيش أوليكات مؤسسات إعلامي دا بوا بشتينكي صال شستات جانب التعليمي دا بس الفان صالة دمو هي يعني بيجين تبات صالة 2000 كبشواكي ريكوبيك اتناف قطابخانة مدى كإكشوان استراتيجية وانا قلت هنا بكاري ناندني وتشند فكلنا جهاد ذكرنا أنا كان بين بيناساك يبدين السري بنت ترفا كواتانيش أوليكات مؤسسات إعلامي دا بوا بشتينكي صال شستات جانب التعليمي دا بس الفان صالة دمو هي يعني بيجين تبات صالة 2000 كبشواكي ريكوبيك اتناف قطابخانة مدى كإكشوان استراتيجية وانا قلت هنا بكاري ناندني وتشند فكلنا جهاد ذكرنا أنا كان بين بيناساك يبدين هجاندنا هزري بله يا هزري صال الشستات جانب التعليمي دا بس الفان صالة دمو هي يعني بيجين تبات صالة 2000 كبشواكي ريكوبيك اتناف قطابخانة مدى كإكشوان استراتيجية وانا قلت هنا بكاري ناندني وتشند فكلنا جهاد ذكرنا أنا كان بين بيناساك يبدين هجاندنا هزري بله يا هزرا أنا بدي شو بيناس بيجين تبات صالة 2000 كبشواكي ريكوبيك اتناف قطابخانة مدى كإكشوان استراتيجية وانا قلت هنا بكاري ناندني وتشند فكلنا جهاد ذكرنا أنا كان بين بيناساك يبدين هجاندنا هزري بله يا هزرا أنا بدي شو بيناساك بوق بينران بالتعليمي دا بس الفان صالة دمو هي يعني بيجين تبات صالة 2000 كبشواكي ريكوبيك اتناف قطابخانة مدى كإكشوان استراتيجية وانا قلت هنا بكاري ناندني وتشند فكلنا جهاد ذكرنا أنا كان بين بيناساك يبدين هجاندنا هزري بله يا هزرا أنا بدي شو بيناساك بوق بينران اف هجاندنا وتشند فكلنا جهاد ذكرنا أنا كان بين بيناساك يبدين هجاندنا هزري بله يا هزرا أنا بدي شو بيناساك بوق بينران اف هجاندنا هزرا كرتي بس الفان صالة دمو هي يعني بيجين تبات صالة
2000 و که شوی که ریکوپیک اتناف قطاب خاند مدا و که ایک شوان استراتیجیت وانا گوتنه تینب کارینان داره و چند و کل نک جهاد تکرنه يعني كان بين بيناساكي بدين هجاندنا هزري بله يا هزرا يعني بدي شو بيناساكي بله. بوق بينران اف هجاندنا هزرا كردي شوازك هتا و كل نك جهاد تكرنه يعني كان بين بيناساكي بدين هجاندنا هزري بله يا هزرا يعني بدي شو بيناساكي بله. بوق بينران اف هجاندنا هزرا كردي شوازك هتا بكارينان بو استراتيجيت وانا گوتنه تینب کارینان داره و چند و کل نک جهاد تکرنه يعني كان بين بيناساكي بدين هجاندنا هزري بله يا هزرا يعني بدي شو بيناساكي بله. بوق بينران اف هجاندنا هزرا كردي شوازك هتا بكارينان بو وديتنا که ریکوپیک اتناف قطاب خاند مدا و که ایک شوان استراتیجیت وانا گوتنه تینب کارینان داره و چند و کل نک جهاد تکرنه يعني كان بين بيناساكي بدين هجاندنا هزري بله يا هزرا يعني بدي شو بيناساكي بله. بوق بينران اف هجاندنا هزرا كردي شوازك هتا بكارينان بو وديتنا آن داهنانا آن تینب کارینان داره و چند و کل نک جهاد تکرنه يعني كان بين بيناساكي بدين هجاندنا هزري بله يا هزرا يعني بدي شو بيناساكي بله. بوق بينران اف هجاندنا هزرا كردي شوازك هتا بكارينان بو وديتنا آن داهنانا آن دياركرنا جمارا کا زور جاندنا هزرا كردي شوازك هتا بكارينان بو وديتنا آن داهنانا آن دياركرنا جمارا کا زور هزرا سر بابتاكي سر و چند و کل نک جهاد تکرنه يعني كان بين بيناساكي بدين هجاندنا هزري بله يا هزرا يعني بدي شو بيناساكي بله. بوق بينران اف هجاندنا هزرا كردي شوازك هتا بكارينان بو وديتنا آن داهنانا آن دياركرنا جمارا کا زور هزرا سر بابتاكي سر بابتاكي. آريشاكي بله هزري بله يا هزرا يعني بدي شو بيناساكي بله. بوق بينران اف هجاندنا هزرا كردي شوازك هتا بكارينان بو وديتنا آن داهنانا آن دياركرنا جمارا کا زور هزرا سر بابتاكي سر بابتاكي. آريشاكي بله قالك ريكا ببينين بله. قالك اف هجاندنا هزرا كردي شوازك هتا بكارينان بو وديتنا آن داهنانا آن دياركرنا جمارا کا زور هزرا سر بابتاكي سر بابتاكي. آريشاكي بله قالك ريكا ببينين بله. قالك بيجين شروع فكرنا بدنا نجيب زرا يعني بدي شو بيناساكي بله. بوق بينران اف هجاندنا هزرا كردي شوازك هتا بكارينان بو وديتنا آن داهنانا آن دياركرنا جمارا کا زور هزرا سر بابتاكي سر بابتاكي. آريشاكي بله قالك ريكا ببينين بله. قالك بيجين شروع فكرنا بدنا نجيب بابتي بله هجاندنا هزرا كردي شوازك هتا بكارينان بو وديتنا آن داهنانا آن دياركرنا جمارا کا زور هزرا سر بابتاكي سر بابتاكي. آريشاكي بله قالك ريكا ببينين بله. قالك بيجين شروع فكرنا بدنا نجيب بابتي بله ترينشتنا كده اترينشتنا كده بيناساكي بله. بوق بينران اف هجاندنا هزرا كردي شوازك هتا بكارينان بو وديتنا آن داهنانا آن دياركرنا جمارا کا زور هزرا سر بابتاكي سر بابتاكي. آريشاكي بله قالك ريكا ببينين بله. قالك بيجين شروع فكرنا بدنا نجيب بابتي بله ترينشتنا كده اترينشتنا كده بمرجكي اتكشو هون دياركرنا جمارا کا زور هزرا سر بابتاكي سر بابتاكي. آريشاكي بله قالك ريكا ببينين بله. قالك بيجين شروع فكرنا بدنا نجيب بابتي بله ترينشتنا كده اترينشتنا كده بمرجكي اتكشو هواكي آزاد دابيتن و وديتنا آن داهنانا آن دياركرنا جمارا کا زور هزرا
سر بابتك سر بابتك آرشایکی بله گلک ریکا ببینید بله. بله گلک بجن شروع کرنا بدن بی بابتی بله بطری نشتنه کده بطری نشتنه کده بمرجکی ات کشو هوایی که آزاد دابیتن و قطابی هست شوازه که هتا بکار اینان بو ودیتنا آن داهنانا آن دیار کرنا جمارا که زور هزرا سر بابتك سر بابتك آرشایکی بله گلک ریکا ببینید بله. گلک بجن شروع کرنا بدن بی بابتی بله بطری نشتنه کده بطری نشتنه کده بمرجکی ات کشو هوایی که آزاد دابیتن و قطابی هست نراحتی نکتن یعنی آرام بیتن آن داهنانا آن دیار کرنا جمارا که زور هزرا سر بابتك سر بابتك آرشایکی بله گلک ریکا ببینید بله. گلک بجن شروع کرنا بدن بی بابتی بله بطری نشتنه کده بطری نشتنه کده بمرجکی ات کشو هوایی که آزاد دابیتن و قطابی هست نراحتی نکتن یعنی آرام بیتن و هزرت وی زیب زینه سر بابتك سر بابتك آرشایکی بله گلک ریکا ببینید بله. گلک بجن شروع کرنا بدن بی بابتی بله بطری نشتنه کده بطری نشتنه کده بمرجکی ات کشو هوایی که آزاد دابیتن و قطابی هست نراحتی نکتن یعنی آرام بیتن و هزرت وی زیب زینه هنه هل سنگاندنه آن دیار کرنا جمارا که زور هزرا سر بابتك سر بابتك آرشایکی بله گلک ریکا ببینید بله. گلک بجن شروع کرنا بدن بی بابتی بله بطری نشتنه کده بطری نشتنه کده بمرجکی ات کشو هوایی که آزاد دابیتن و قطابی هست نراحتی نکتن یعنی آرام بیتن و هزرت وی زیب زینه هنه هل سنگاندنه هفه بکرتی یعنی جمارا که بابتك آرشایکی بله گلک ریکا ببینید بله. گلک بجن شروع کرنا بدن بی بابتی بله بطری نشتنه کده بطری نشتنه کده بمرجکی ات کشو هوایی که آزاد دابیتن و قطابی هست نراحتی نکتن یعنی آرام بیتن و هزرت وی زیب زینه هنه هل سنگاندنه هفه بکرتی یعنی جمارا که زور هزرا بهنه و قطابی هست نراحتی نکتن یعنی آرام بیتن و هزرت وی زیب زینه هنه هل سنگاندنه هفه بکرتی یعنی جمارا که زور هزرا بهنه دانان بهنه تولید کرنه بله گلک ریکا ببینید بله. گلک بجن شروع کرنا بدن بی بابتی بله بطری نشتنه کده بطری نشتنه کده بمرجکی ات کشو هوایی که آزاد دابیتن و قطابی هست نراحتی نکتن یعنی آرام بیتن و هزرت وی زیب زینه هنه هل سنگاندنه هفه بکرتی یعنی جمارا که زور هزرا بهنه دانان بهنه تولید کرنه بجین بهنه ودیتنه بله بطری نشتنه کده بطری نشتنه کده بمرجکی ات کشو هوایی که آزاد دابیتن و قطابی هست نراحتی نکتن یعنی آرام بیتن و هزرت وی زیب زینه هنه هل سنگاندنه هفه بکرتی یعنی جمارا که زور هزرا بهنه دانان بهنه تولید کرنه بجین بهنه ودیتنه کشو هوایی که آزاد بله گلک بجن شروع کرنا بدن بی بابتی بله بطری نشتنه کده بطری نشتنه کده بمرجکی ات کشو هوایی که آزاد دابیتن و قطابی هست نراحتی نکتن یعنی آرام بیتن و هزرت وی زیب زینه هنه هل سنگاندنه هفه بکرتی یعنی جمارا که زور هزرا بهنه دانان بهنه تولید کرنه بجین بهنه ودیتنه کشو هوایی که آزاد و آرام ده هاكو هندك بطری نشتنه کده بطری نشتنه کده بمرجکی ات کشو هوایی که آزاد دابیتن و قطابی هست نراحتی نکتن یعنی آرام بیتن و هزرت وی زیب زینه هنه هل سنگاندنه هفه بکرتی یعنی جمارا که زور هزرا بهنه دانان بهنه تولید کرنه بجین بهنه ودیتنه کشو هوایی که آزاد و آرام ده هاكو هندك ستينيت هين بنجهت هين بوفي هفه بکرتی یعنی جمارا که زور هزرا بهنه دانان بهنه تولید کرنه بجین بهنه ودیتنه کشو هوایی که آزاد و آرام ده هاكو هندك ستينيت هين بنجهت هين بوفي او بنجهت في كده بمرجكي ات کشو هوایی که آزاد دابیتن و قطابی هست نراحتی نکتن یعنی آرام بیتن و هزرت وی زیب زینه هنه هل سنگاندنه هفه بکرتی یعنی جمارا که زور هزرا بهنه دانان بهنه تولید کرنه بجین بهنه ودیتنه کشو هوایی که آزاد و آرام ده هاكو هندك ستينيت هين بنجهت هين بوفي
او بنجهد فيتشنك واكو اضعف بي هست نراحتي نكتن يعني آرام بيتن وهزرت بي زيب زينة هنا هل سانقاندني هفا بكرتي يعني جمارك زورا هزرا بهنا دانان بهنا توليد كرنيان بيجين بهنا وديتني تكشو هوا كي آزادو آرام دا اكو هندك ستينية هين بنجهد هين بوفي او بنجهد فيتشنك واكو اضعف هجاندنا هزري انجام بو زينة هنا هل سانقاندني هفا بكرتي يعني جمارك زورا هزرا بهنا دانان بهنا توليد كرنيان بيجين بهنا وديتني تكشو هوا كي آزادو آرام دا اكو هندك ستينية هين بنجهد هين بوفي او بنجهد فيتشنك واكو اضعف هجاندنا هزري انجام بو انجام اخويا درز حتى نكتن يعني آرام بيتن وهزرت بي زيب زينة هنا هل سانقاندني هفا بكرتي يعني جمارك زورا هزرا بهنا دانان بهنا توليد كرنيان بيجين بهنا وديتني تكشو هوا كي آزادو آرام دا اكو هندك ستينية هين بنجهد هين بوفي او بنجهد فيتشنك واكو اضعف هجاندنا هزري انجام بو انجام اخويا درز بتتن دف قطابيه كتبني هفا بكرتي يعني جمارك زورا هزرا بهنا دانان بهنا توليد كرنيان بيجين بهنا وديتني تكشو هوا كي آزادو آرام دا اكو هندك ستينية هين بنجهد هين بوفي او بنجهد فيتشنك واكو اضعف هجاندنا هزري انجام بو انجام اخويا درز بتتن دف قطابيه كتبولا كده ما مستايك الوالدين بهنا توليد كرنيان بيجين بهنا وديتني تكشو هوا كي آزادو آرام دا اكو هندك ستينية هين بنجهد هين بوفي او بنجهد فيتشنك واكو اضعف هجاندنا هزري انجام بو انجام اخويا درز بتتن دف قطابيه كتبولا كده ما مستايك الوالدين وبابتك كده سر جمارك زورا هزرا بهنا دانان بهنا توليد كرنيان بيجين بهنا وديتني تكشو هوا كي آزادو آرام دا اكو هندك ستينية هين بنجهد هين بوفي او بنجهد فيتشنك واكو اضعف هجاندنا هزري انجام بو انجام اخويا درز بتتن دف قطابيه كتبولا كده ما مستايك الوالدين وبابتك كده سر صبور النفيستن بيجين بهنا وديتني تكشو هوا كي آزادو آرام دا اكو هندك ستينية هين بنجهد هين بوفي او بنجهد فيتشنك واكو اضعف هجاندنا هزري انجام بو انجام اخويا درز بتتن دف قطابيه كتبولا كده ما مستايك الوالدين وبابتك كده سر صبور النفيستن ودهرك برس جام بو انجام اخويا درز بتتن دف قطابيه كتبولا كده ما مستايك الوالدين وبابتك كده سر صبور النفيستن ودهرك دي أرسي هر قطابك أكو أضعف هجاندنا هزري انجام بو انجام اخويا درز بتتن دف قطابيه كتبولا كده ما مستايك الوالدين وبابتك كده سر صبور النفيستن ودهرك دي أرسي هر قطابك هزر اخويا كتاغوتي دي بنجهد هين بوفي او بنجهد فيتشنك واكو اضعف هجاندنا هزري انجام بو انجام اخويا درز بتتن دف قطابيه كتبولا كده ما مستايك الوالدين وبابتك كده سر صبور النفيستن ودهرك دي أرسي هر قطابك هزر اخويا كتاغوتي دي بآزادي بريخ هوا كي آزادو آرام دا اكو هندك ستينية هين بنجهد هين بوفي او بنجهد فيتشنك واكو اضعف هجاندنا هزري انجام بو انجام اخويا درز بتتن دف قطابيه كتبولا كده ما مستايك الوالدين وبابتك كده سر صبور النفيستن ودهرك دي أرسي هر قطابك هزر اخويا كتاغوتي دي بآزادي بريخ بله برانسيبت و او بنجهد فيتشنك واكو اضعف هجاندنا هزري انجام بو انجام اخويا درز بتتن دف قطابيه كتبولا كده ما مستايك الوالدين وبابتك كده سر صبور النفيستن ودهرك دي أرسي هر قطابك هزر اخويا كتاغوتي دي بآزادي بريخ بله برانسيبت و گلکتاین بس چارت سرکی صبور النفيستن ودهرك دي أرسي هر قطابك هزر اخويا كتاغوتي دي بآزادي بريخ بله
پرانسیپت و گلک تین بس چارت سرکی میتین ایکش وانا ویچ نکو اکو اف هجاندنا هزری انجام ببید انجام خواه درست بدتن دف قطابیه که پوله که ده ما مصطاعی که الویرده هی و بابته که ده سر صبور نویستن و ده هر که ده آرسته هر قطابیه که هزرا خواه که تگوتی دب آزادی درخت بله پرانسیپت و گلک تین بس چارت سرکی میتین ایکش وانا پاشه خستن هر سنگاندنه انجام خواه درست بدتن دف قطابیه که پوله که ده ما مصطاعی که الویرده هی و بابته که ده سر صبور نویستن و ده هر که ده آرسته هر قطابیه که هزرا خواه که تگوتی دب آزادی درخت بله پرانسیپت و گلک تین بس چارت سرکی میتین ایکش وانا پاشه خستن هر سنگاندنه ما بس پیچیه دم و بابته که ده سر صبور نویستن و ده هر که ده آرسته هر قطابیه که هزرا خواه که تگوتی دب آزادی درخت بله پرانسیپت و گلک تین بس چارت سرکی میتین ایکش وانا پاشه خستن هر سنگاندنه ما بس پیچیه دم ماموستا پرسیاره که دف قطابیه که پوله که ده ما مصطاعی که الویرده هی و بابته که ده سر صبور نویستن و ده هر که ده آرسته هر قطابیه که هزرا خواه که تگوتی دب آزادی درخت بله پرانسیپت و گلک تین بس چارت سرکی میتین ایکش وانا پاشه خستن هر سنگاندنه ما بس پیچیه دم ماموستا پرسیاره کتن ام دایما دبیجین بو آزادی درخت بله پرانسیپت و گلک تین بس چارت سرکی میتین ایکش وانا پاشه خستن هر سنگاندنه ما بس پیچیه دم ماموستا پرسیاره کتن ام دایما دبیجین بو انجام دانا او استراتیجی هر قطابیه که هزرا خواه که تگوتی دب آزادی درخت بله پرانسیپت و گلک تین بس چارت سرکی میتین ایکش وانا پاشه خستن هر سنگاندنه ما بس پیچیه دم ماموستا پرسیاره کتن ام دایما دبیجین بو انجام دانا او استراتیجی ماموستا پناهت بته بو نویستن و ده هر که ده آرسته هر قطابیه که هزرا خواه که تگوتی دب آزادی درخت بله پرانسیپت و گلک تین بس چارت سرکی میتین ایکش وانا پاشه خستن هر سنگاندنه ما بس پیچیه دم ماموستا پرسیاره کتن ام دایما دبیجین بو انجام دانا او استراتیجی ماموستا پناهت بته بو پرسیار کرنه داکو سبک هزرا خواه که تگوتی دب آزادی درخت بله پرانسیپت و گلک تین بس چارت سرکی میتین ایکش وانا پاشه خستن هر سنگاندنه ما بس پیچیه دم ماموستا پرسیاره کتن ام دایما دبیجین بو انجام دانا او استراتیجی ماموستا پناهت بته بو پرسیار کرنه داکو سرن جوان پراکشتن آکو هزر پرانسیپت و گلک تین بس چارت سرکی میتین ایکش وانا پاشه خستن هر سنگاندنه ما بس پیچیه دم ماموستا پرسیاره کتن ام دایما دبیجین بو انجام دانا او استراتیجی ماموستا پناهت بته بو پرسیار کرنه داکو سرن جوان پراکشتن آکو هزروانا آزرینیدن باش دب آزادی درخت بله پرانسیپت و گلک تین بس چارت سرکی میتین ایکش وانا پاشه خستن هر سنگاندنه ما بس پیچیه دم ماموستا پرسیاره کتن ام دایما دبیجین بو انجام دانا او استراتیجی ماموستا پناهت بته بو پرسیار کرنه داکو سرن جوان پراکشتن آکو هزروانا آزرینیدن باش وقتی پرسیار تجتی تکرنه این بس چارت سرکی میتین ایکش وانا پاشه خستن هر سنگاندنه ما بس پیچیه دم ماموستا پرسیاره کتن ام دایما دبیجین بو انجام دانا او استراتیجی ماموستا پناهت بته بو پرسیار کرنه داکو سرن جوان پراکشتن آکو هزروانا آزرینیدن باش وقتی پرسیار تجتی تکرنه الویر ماموستا دچکتن درخت بله پرانسیپت و گلک تین بس چارت سرکی میتین ایکش وانا پاشه خستن هر سنگاندنه ما بس پیچیه دم ماموستا پرسیاره کتن ام دایما دبیجین بو انجام دانا او استراتیجی ماموستا پناهت بته بو پرسیار کرنه داکو سرن جوان پراکشتن آکو هزروانا آزرینیدن باش وقتی پرسیار تجتی تکرنه الویر ماموستا دچکتن ماموستا دی جماره که زورا میتین ایکش وانا
پاشخستن هەڵسەنگاندنێ مەبەست پێچیە دەمێ مامۆستا پرسیارەکەت کەتن ئەم دایما دەبێژین بۆ ئەنجامدانا ئەڤ استراتیجiyê mamosta penayet bete bۆ pirsiyarkirinê da ku serincawan pirakiştin an ku hizirawana azirînî din baş wextê pirsiyar ji têtekirinê li vêre mamosta diçiketin mamosta di jimareka zora bersiva wergirîtin na demê mamosta pirsiyareket ketin em dayima dibêjin bۆ encamdana ev stratîjiyê mamosta penayet bete bۆ pirsiyarkirinê da ku serincawan pirakiştin an ku hizirawana azirînî din baş wextê pirsiyar ji têtekirinê li vêre mamosta diçiketin mamosta di jimareka zora bersiva wergirîtin na helsengîtin na biş paşexistin helsengandinê mebez pêçiye demê mamosta pirsiyareket ketin em dayima dibêjin bۆ encamdana ev stratîjiyê mamosta penayet bete bۆ pirsiyarkirinê da ku serincawan pirakiştin an ku hizirawana azirînî din baş wextê pirsiyar ji têtekirinê li vêre mamosta diçiketin mamosta di jimareka zora bersiva wergirîtin na helsengîtin na bişte kesekî netoy xeletî netoy diristî mamosta pirsiyareket ketin em dayima dibêjin bۆ encamdana ev stratîjiyê mamosta penayet bete bۆ pirsiyarkirinê da ku serincawan pirakiştin an ku hizirawana azirînî din baş wextê pirsiyar ji têtekirinê li vêre mamosta diçiketin mamosta di jimareka zora bersiva wergirîtin na helsengîtin na bişte kesekî netoy xeletî netoy diristî Eger helsengan dibê bitirêgir Dibtarêjiyê mamosta penayet bete bۆ pirsiyarkirinê da ku serincawan pirakiştin an ku hizirawana azirînî din baş wextê pirsiyar ji têtekirinê li vêre mamosta diçiketin mamosta di jimareka zora bersiva wergirîtin na helsengîtin na bişte kesekî netoy xeletî netoy diristî Eger helsengan dibê bitirêgir Dibtarêgir diktor heke hersengan em dayima dibêjin bۆ encamdana ev stratîjiyê mamosta penayet bete bۆ pirsiyarkirinê da ku serincawan pirakiştin an ku hizirawana azirînî din baş wextê pirsiyar ji têtekirinê li vêre mamosta diçiketin mamosta di jimareka zora bersiva wergirîtin na helsengîtin na bişte kesekî netoy xeletî netoy diristî Eger helsengan dibê bitirêgir Dibtarêgir diktor heke hersengan gote qutabiyekî tu xeletî bete bۆ pirsiyarkirinê da ku serincawan pirakiştin an ku hizirawana azirînî din baş wextê pirsiyar ji têtekirinê li vêre mamosta diçiketin mamosta di jimareka zora bersiva wergirîtin na helsengîtin na bişte kesekî netoy xeletî netoy diristî Eger helsengan dibê bitirêgir Dibtarêgir diktor heke hersengan gote qutabiyekî tu xeletî xilas jinî din baş wextê pirsiyar ji têtekirinê li vêre mamosta diçiketin mamosta di jimareka zora bersiva wergirîtin na helsengîtin na bişte kesekî netoy xeletî netoy diristî Eger helsengan dibê bitirêgir Dibtarêgir diktor heke hersengan gote qutabiyekî tu xeletî xilas ji dumankê barî bixwe nabin da ku serincawan pirakiştin an ku hizirawana azirînî din baş wextê pirsiyar ji têtekirinê li vêre mamosta diçiketin mamosta di jimareka zora bersiva wergirîtin na helsengîtin na bişte kesekî netoy xeletî netoy diristî Eger helsengan dibê bitirêgir Dibtarêgir diktor heke hersengan gote qutabiyekî tu xeletî xilas ji dumankê barî bixwe nabin belê barî bixwe nabin û hest pê nabin wextê pirsiyar ji têtekirinê li vêre mamosta diçiketin mamosta di jimareka zora bersiva wergirîtin na helsengîtin na bişte kesekî netoy xeletî netoy diristî Eger helsengan dibê bitirêgir Dibtarêgir diktor heke hersengan gote qutabiyekî tu xeletî xilas ji dumankê barî bixwe nabin belê barî bixwe nabin û hest pê nabin û dê hest kir şer jimareka zora bersiva wergirîtin na helsengîtin na bişte kesekî netoy xeletî netoy diristî Eger helsengan dibê bitirêgir Dibtarêgir diktor heke hersengan gote qutabiyekî tu xeletî xilas ji dumankê barî bixwe nabin belê barî bixwe nabin û hest pê nabin û dê hest kir ku dê şermezar bit dibêjman zibû çaxin kirinê li vêre mamosta diçiketin mamosta di jimareka zora bersiva wergirîtin na helsengîtin na bişte kesekî netoy xeletî netoy diristî Eger helsengan dibê bitirêgir Dibtarêgir diktor heke hersengan gote qutabiyekî tu xeletî xilas ji dumankê barî bixwe nabin belê barî bixwe nabin û hest pê nabin û dê hest kir ku dê şermezar bit dibêjman zibû çaxin bîm tirana kerê mamosta yanî xwe girîtin
نهال سنگینتن نابشت کسی که نتوی خالتی نتوی درستی هكا هل سنقام دي بطريقر دبتر رجل دكتور هكا هر سنگاند قوتا قطابية كي تو خالتي خلاص بجد ما كي باوري بخوانابد بله باوري بخوانابد وهست بينابد وده هست كد شرمزار بد بيش ما زبوط آخر بيم ترانا كريم مصطفى يعني قلت أنكو يعني چه هزار بيت صدق كتن مامستا دي جمارة كزورا برسفا وار گريتن نهال سنگینتن نابشت کسی که نتوی خالتی نتوی درستی هكا هل سنقام دي بطريقر دبتر رجل دكتور هكا هر سنگاند قوتا قطابية كي تو خالتي خلاص بجد ما كي باوري بخوانابد بله باوري بخوانابد وهست بينابد وده هست كد شرمزار بد بيش ما زبوط آخر بيم ترانا كريم مصطفى يعني قلت أنكو يعني چه هزار بيت السريوي ده سريوي بابتي نهال سنگینتن نابشت کسی که نتوی خالتی نتوی درستی هكا هل سنقام دي بطريقر دبتر رجل دكتور هكا هر سنگاند قوتا قطابية كي تو خالتي خلاص بجد ما كي باوري بخوانابد بله باوري بخوانابد وهست بينابد وده هست كد شرمزار بد بيش ما زبوط آخر بيم ترانا كريم مصطفى يعني قلت أنكو يعني چه هزار بيت السريوي ده سريوي بابتي بله چه هزار بيت چه بيتن دي دبتر رجل دكتور هكا هر سنگاند قوتا قطابية كي تو خالتي خلاص بجد ما كي باوري بخوانابد بله باوري بخوانابد وهست بينابد وده هست كد شرمزار بد بيش ما زبوط آخر بيم ترانا كريم مصطفى يعني قلت أنكو يعني چه هزار بيت السريوي ده سريوي بابتي بله چه هزار بيت چه بيتن دي نویسن نویسن نابشت کسی که نتوی خالتی نتوی درستی هكا هل سنقام دي بطريقر دبتر رجل دكتور هكا هر سنگاند قوتا قطابية كي تو خالتي خلاص بجد ما كي باوري بخوانابد بله باوري بخوانابد وهست بينابد وده هست كد شرمزار بد بيش ما زبوط آخر بيم ترانا كريم مصطفى يعني قلت أنكو يعني چه هزار بيت السريوي ده سريوي بابتي بله چه هزار بيت چه بيتن دي نویسن دي هزاري وقت سرديرة كي دل سر صبوري هكا هر سنگاند قوتا قطابية كي تو خالتي خلاص بجد ما كي باوري بخوانابد بله باوري بخوانابد وهست بينابد وده هست كد شرمزار بد بيش ما زبوط آخر بيم ترانا كريم مصطفى يعني قلت أنكو يعني چه هزار بيت السريوي ده سريوي بابتي بله چه هزار بيت چه بيتن دي نویسن دي هزاري وقت سرديرة كي دل سر صبوري يك ده تدوين كده ما بتري ما بجد ما كي باوري بخوانابد بله باوري بخوانابد وهست بينابد وده هست كد شرمزار بد بيش ما زبوط آخر بيم ترانا كريم مصطفى يعني قلت أنكو يعني چه هزار بيت السريوي ده سريوي بابتي بله چه هزار بيت چه بيتن دي نویسن دي هزاري وقت سرديرة كي دل سر صبوري يك ده تدوين كده ما بتري ما مصطفى بيشتي سريوي ده قطابية كي تو خالتي خلاص بجد ما كي باوري بخوانابد بله باوري بخوانابد وهست بينابد وده هست كد شرمزار بد بيش ما زبوط آخر بيم ترانا كريم مصطفى يعني قلت أنكو يعني چه هزار بيت السريوي ده سريوي بابتي بله چه هزار بيت چه بيتن دي نویسن دي هزاري وقت سرديرة كي دل سر صبوري يك ده تدوين كده ما بتري ما مصطفى بيشتي سريوي ده يعني أفكو وكيتا أنكو يعني چه هزار بيت السريوي ده سريوي بابتي بله چه هزار بيت چه بيتن دي نویسن دي هزاري وقت سرديرة كي دل سر صبوري يك ده تدوين كده ما بتري ما مصطفى بيشتي سريوي ده يعني أفكو وكيتا قلتي ديار نكد كان راستي زاربت بيش ما زبوط آخر بيم ترانا كريم مصطفى يعني قلت أنكو يعني چه هزار بيت السريوي ده سريوي بابتي بله چه هزار بيت چه بيتن دي نویسن دي هزاري وقت سرديرة كي دل سر صبوري يك ده تدوين كده ما بتري ما مصطفى بيشتي سريوي ده يعني أفكو وكيتا قلتي ديار نكد كان راستي يك تده هي خلاتيك ونابد وهست بينابد وده هست كد شرمزار بد بيش ما زبوط آخر بيم ترانا كريم مصطفى يعني قلت أنكو يعني چه هزار بيت السريوي ده سريوي بابتي بله چه هزار بيت چه بيتن دي نویسن دي هزاري وقت سرديرة كي دل سر صبوري يك ده تدوين كده ما بتري ما مصطفى بيشتي سريوي ده يعني أفكو وكيتا قلتي ديار نكد كان راست يك تده هي خلاتيك تده يعني تقويم كوي بيم ترانا كريم مصطفى يعني قلت أنكو يعني چه هزار بيت السريوي ده سريوي بابتي بله چه هزار بيت چه بيتن دي نویسن دي هزاري وقت سرديرة كي دل سر صبوري يك ده تدوين كده ما بتري ما مصطفى بيشتي سريوي ده يعني أفكو وكيتا قلتي ديار نكد كان راست يك تده هي خلاتيك تده يعني تقويم كوي هل سنگاندناوي دي ما بتري ما مصطفى بيشتي سريوي ده
يعني افكو وكيتا قلتي ديار نكد كان راست يك تيدا هي خلاتيك تيدا هي يعني تقويم كوي هر سنگاندناوی دیش سنگاندناوی چونکی دستپیک گیرو دکتر کرد بله يعني قلت انكو يعني چه هزر بيت السريوي ده سروي بابتي بله چه هزر بيت چه بیتن ده ده نویسن دنویسن دبي هزري وقت سرديره كده السر صبوري سرسب. يقدر تدوين كده ما بتري ما مصطا بيشتي سرفير ده يعني افكو وكيتا قلتي ديار نكد كان راست يك تيدا هي خلاتيك تيدا هي بله يعني تقويم كوي هر سنگاندناوی دیش سنگاندناوی چونکی دستپیک گیرو دکتر کرد بله هذا دومايكي بله چونکی بيت چه بیتن ده ده نویسن دنویسن دبي هزري وقت سرديره كده السر صبوري سرسب. يقدر تدوين كده ما بتري ما مصطا بيشتي سرفير ده يعني افكو وكيتا قلتي ديار نكد كان راست يك تيدا هي خلاتيك تيدا هي بله يعني تقويم كوي هر سنگاندناوی دیش سنگاندناوی چونکی دستپیک گیرو دکتر کرد بله هذا دومايكي بله چونکی ما پرنسیپه که دیتر چه هزر بيت السريوي ده سرفي بابتي بله چه هزر بيت چه بیتن ده ده نويسن دنویسن دبي هزري وقت سرديره كده السر صبوري سرسب. يقدر تدوين كده ما بتري ما مصطا بيشتي سرفير ده يعني افكو وكيتا قلتي ديار نكد كان راست يك تيدا هي خلاتيك تيدا هي بله يعني تقويم كوي هر سنگاندناوی دیش سنگاندناوی چونکی دستپیک گیرو دکتر کرد بله هذا دومايكي بله چونکی ما پرنسیپه که دیتر ما هی ان بجین چنداتی ده نويسن دنویسن دبي هزري وقت سرديره كده السر صبوري سرسب. يقدر تدوين كده ما بتري ما مصطا بيشتي سرفير ده يعني افكو وكيتا قلتي ديار نكد كان راست يك تيدا هي خلاتيك تيدا هي بله يعني تقويم كوي هر سنگاندناوی دیش سنگاندناوی چونکی دستپیک گیرو دکتر کرد بله هذا دومايكي بله چونکی ما پرنسیپه که دیتر ما هی ان بجین چنداتی هزرا گرنگتره كده ما بتري ما مصطا بيشتي سرفير ده يعني افكو وكيتا قلتي ديار نكد كان راست يك تيدا هي خلاتيك تيدا هي بله يعني تقويم كوي هر سنگاندناوی دیش سنگاندناوی چونکی دستپیک گیرو دکتر کرد بله هذا دومايكي بله چونکی ما پرنسیپه که دیتر ما هی ان بجین چنداتی هزرا گرنگتره جه جوراتی هزره دبي هزري وقت سرديره كده السر صبوري سرسب. يقدر تدوين كده ما بتري ما مصطا بيشتي سرفير ده يعني افكو وكيتا قلتي ديار نكد كان راست يك تيدا هي خلاتيك تيدا هي بله يعني تقويم كوي هر سنگاندناوی دیش سنگاندناوی چونکی دستپیک گیرو دکتر کرد بله هذا دومايكي بله چونکی ما پرنسیپه که دیتر ما هی ان بجین چنداتی هزرا گرنگتره جه جوراتی هزره الدستپیکی يعني جل هزر بين بيشتي سرفير ده يعني افكو وكيتا قلتي ديار نكد كان راست يك تيدا هي خلاتيك تيدا هي بله يعني تقويم كوي هر سنگاندناوی دیش سنگاندناوی چونکی دستپیک گیرو دکتر کرد بله هذا دومايكي بله چونکی ما پرنسیپه که دیتر ما هی ان بجین چنداتی هزرا گرنگتره جه جوراتی هزره الدستپیکی يعني جل هزر بين گلک هزر بین بقى ما جمارة راست يك تيدا هي خلاتيك تيدا هي بله يعني تقويم كوي هر سنگاندناوی دیش سنگاندناوی چونکی دستپیک گیرو دکتر کرد بله هذا دومايكي بله چونکی ما پرنسیپه که دیتر ما هی ان بجین چنداتی هزرا گرنگتره جه جوراتی هزره الدستپیکی يعني جل هزر بين گلک هزر بین بقى ما جمارة يعني جمارة جلك هزر يعني افكو وكيتا قلتي ديار نكد كان راست يك تيدا هي خلاتيك تيدا هي بله يعني تقويم كوي هر سنگاندناوی دیش سنگاندناوی چونکی دستپیک گیرو دکتر کرد بله هذا دومايكي بله چونکی ما پرنسیپه که دیتر ما هی ان بجین چنداتی هزرا گرنگتره جه جوراتی هزره الدستپیکی يعني جل هزر بين گلک هزر بین بقى ما جمارة يعني جمارة جلك هزر بين بله یعنی گلک هزر برکه خلاتيك تيدا هي بله يعني تقويم كوي هر سنگاندناوی دیش سنگاندناوی چونکی دستپیک گیرو دکتر کرد بله هذا دومايكي بله چونکی ما پرنسیپه که دیتر ما هی ان بجین چنداتی هزرا گرنگتره جه جوراتی هزره الدستپیکی يعني جل هزر بين گلک هزر بین بقى ما جمارة يعني جمارة جلك هزر بين بله یعنی گلک هزر برکوان الدستپیکی هم لا هزر يعني الدستپیک گیرو دکتر کرد بله هذا دومايكي بله چونکی ما پرنسیپه که دیتر ما هی ان بجین چنداتی هزرا گرنگتره جه جوراتی هزره الدستپیکی يعني جل هزر بين گلک هزر بین بقى ما جمارة يعني جمارة جلك هزر بين بله یعنی گلک هزر برکوان الدستپیکی هم لا هزر يعني بيجي نتجه خدا بله بله يعني تقويم كوي هر سنگاندناوی دیش سنگاندناوی چونکی الدستپیک گیرو دکتر کرد بله هذا دومايكي بله چونکی ما پرنسیپه که دیتر ما هی ان بجین چنداتی هزرا گرنگتره
جه جوراتي هزره الدست بگی يعني جلك هزر بين گلک هزر بین بقى ما جمارة يعني جمارة جلك هزر بين بله يعني گلک هزت برکوان الدست بگی هم لا هزر يعني بيجي نتجه خدا به بله هر چه جور هزره شو بیتن چارس هذا دو مايكي بله چونکی ما پرانسیپه که دیتر ما هی ان بجین چنداتی هزرا گرنگ تره جه جوراتی هزره الدست بگی يعني جلك هزر بين گلک هزر بین بقى ما جمارة يعني جمارة جلك هزر بين بله يعني گلک هزت برکوان الدست بگی هم لا هزر يعني بيجي نتجه خدا به بله هر چه جور هزره شو بیتن چارس سريج حد مرات يدنا به هند مرات چنداتی هزرا گرنگ تره جه جوراتی هزره الدست بگی يعني جلك هزر بين گلک هزر بین بقى ما جمارة يعني جمارة جلك هزر بين بله يعني گلک هزت برکوان الدست بگی هم لا هزر يعني بيجي نتجه خدا به بله هر چه جور هزره شو بیتن چارس سريج حد مرات يدنا به هند جار حد مرات دجي ويدرت كبت بله که ما پرانسیپه که دیتر ما هی ان بجین چنداتی هزرا گرنگ تره جه جوراتی هزره الدست بگی يعني جلك هزر بين گلک هزر بین بقى ما جمارة يعني جمارة جلك هزر بين بله يعني گلک هزت برکوان الدست بگی هم لا هزر يعني بيجي نتجه خدا به بله هر چه جور هزره شو بیتن چارس سريج حد مرات يدنا به هند جار حد مرات دجي ويدرت كبت بله چونکی ما القناغ هزرا گرنگ تره جه جوراتی هزره الدست بگی يعني جلك هزر بين گلک هزر بین بقى ما جمارة يعني جمارة جلك هزر بين بله يعني گلک هزت برکوان الدست بگی هم لا هزر يعني بيجي نتجه خدا به بله هر چه جور هزره شو بیتن چارس سريج حد مرات يدنا به هند جار حد مرات دجي ويدرت كبت بله چونکی ما القناغ که دیتری های چه وقتی هم تن سیپه که دیتر ما هی ان بجین چنداتی هزرا گرنگ تره جه جوراتی هزره الدست بگی يعني جلك هزر بين گلک هزر بین بقى ما جمارة يعني جمارة جلك هزر بين بله يعني گلک هزت برکوان الدست بگی هم لا هزر يعني بيجي نتجه خدا به بله هر چه جور هزره شو بیتن چارس سريج حد مرات يدنا به هند جار حد مرات دجي ويدرت كبت بله چونکی ما القناغ که دیتری های چه وقتی هم تن هل سنگاندنه چه بیتن و کیل خجه جوراتی هزره الدست بگی يعني جلك هزر بين گلک هزر بین بقى ما جمارة يعني جمارة جلك هزر بين بله يعني گلک هزت برکوان الدست بگی هم لا هزر يعني بيجي نتجه خدا به بله هر چه جور هزره شو بیتن چارس سريج حد مرات يدنا به هند جار حد مرات دجي ويدرت كبت بله چونکی ما القناغ که دیتری های چه وقتی هم تن هل سنگاندنه چه بیتن و کیل خلقا چوش ما بحث لکر اما جمارة يعني جمارة جلك هزر بين بله يعني گلک هزت برکوان الدست بگی هم لا هزر يعني بيجي نتجه خدا به بله هر چه جور هزره شو بیتن چارس سريج حد مرات يدنا به هند جار حد مرات دجي ويدرت كبت بله چونکی ما القناغ که دیتری های چه وقتی هم تن هل سنگاندنه چه بیتن و کیل خلقا چوش ما بحث لکر که زان آهیر بارد الدست بگی يعني جلك هزر بين گلک هزر بین بقى ما جمارة يعني جمارة جلك هزر بين بله يعني گلک هزت برکوان الدست بگی هم لا هزر يعني بيجي نتجه خدا به بله هر چه جور هزره شو بیتن چارس سريج حد مرات يدنا به هند جار حد مرات دجي ويدرت كبت بله چونکی ما القناغ که دیتری های چه وقتی هم تن هل سنگاندنه چه بیتن و کیل خلقا چوش ما بحث لکر که زان آهیر بارد بشتن قناغ جمارة جلك هزر بين بله يعني گلک هزت برکوان الدست بگی هم لا هزر يعني بيجي نتجه خدا به بله هر چه جور هزره شو بیتن چارس سريج حد مرات يدنا به هند جار حد مرات دجي ويدرت كبت بله چونکی ما القناغ که دیتری های چه وقتی هم تن هل سنگاندنه چه بیتن و کیل خلقا چوش ما بحث لکر که زان آهیر بارد بشتن قناغ که نسبت رکاوی و وانا گوتنه بجن مرحله يعني بيجي نتجه خدا به بله هر چه جور هزره شو بیتن چارس سريج حد مرات يدنا به هند جار حد مرات دجي ويدرت كبت بله چونکی ما القناغ که دیتری های چه وقتی هم تن هل سنگاندنه چه بیتن و کیل خلقا چوش ما بحث لکر که زان آهیر بارد بشتن قناغ که نسبت رکاوی و وانا گوتنه بجن مرحله الانصهار وقتی حالان له يعني گلک هزت برکوان الدست بگی هم لا هزر يعني بيجي نتجه خدا به بله هر چه جور هزره شو بیتن چارس سريج حد مرات يدنا به هند جار حد مرات دجي ويدرت كبت بله چونکی ما القناغ که دیتری های چه وقتی هم تن هل سنگاندنه چه بیتن و کیل خلقا چوش ما بحث لکر که زان آهیر بارد بشتن قناغ که نسبت رکاوی و وانا گوتنه بجن مرحله الانصهار وقتی حالاندنا
2000 3000 قالك بله هر چه جور هزری بیتن شو چاره سری حد مالات ده نبت هند جار حد مالات دجیوی درد کبت بله چونکی مال القناغه که دیتری های چه وقتی امتحان هر سنگاندنه چه بیتن وکیل خالق چوش ما بحث لکر که زانهیر بارد بشتن قناغه کاید نسبت رکاوی و وانا گوتنه بجن مرحله الانصهار وقتی حالاندنا 2000 3000 قالك زرقا جوان ترجع زرق لاوتر دجیوی درد کبت بله چونکی مال القناغه که دیتری های چه وقتی امتحان هر سنگاندنه چه بیتن وکیل خالق چوش ما بحث لکر که زانهیر بارد بشتن قناغه کاید نسبت رکاوی و وانا گوتنه بجن مرحله الانصهار وقتی حالاندنا 2000 3000 قالك زرقا جوان ترجع زرق لاوتر اكثر هيك بله جور هزری بیتن شو چاره سری حد مالات ده نبت هند جار حد مالات دجیوی درد کبت بله چونکی مال القناغه که دیتری های چه وقتی امتحان هر سنگاندنه چه بیتن وکیل خالق چوش ما بحث لکر که زانهیر بارد بشتن قناغه کاید نسبت رکاوی و وانا گوتنه بجن مرحله الانصهار وقتی حالاندنا 2000 3000 قالك زرقا جوان ترجع زرق لاوتر اكثر هيك بله فبعد دو برانسيب يعني با شخصنا چونكي مال القناغه که دیتری های چه وقتی امتحان هر سنگاندنه چه بیتن وکیل خالق چوش ما بحث لکر که زانهیر بارد بشتن قناغه کاید نسبت رکاوی و وانا گوتنه بجن مرحله الانصهار وقتی حالاندنا 2000 3000 قالك زرقا جوان ترجع زرق لاوتر اكثر هيك بله فبعد دو برانسيب يعني با شخصنا سنگاندنه و چند جن وکیل خالق چوش ما بحث لکر که زانهیر بارد بشتن قناغه کاید نسبت رکاوی و وانا گوتنه بجن مرحله الانصهار وقتی حالاندنا 2000 3000 قالك زرقا جوان ترجع زرق لاوتر اكثر هيك بله فبعد دو برانسيب يعني با شخصنا سنگاندنه و چندادی بری جورادی و القناغه که دیتری های چه وقتی امتحان هر سنگاندنه چه بیتن وکیل خالق چوش ما بحث لکر که زانهیر بارد بشتن قناغه کاید نسبت رکاوی و وانا گوتنه بجن مرحله الانصهار وقتی حالاندنا 2000 3000 قالك زرقا جوان ترجع زرق لاوتر اكثر هيك بله فبعد دو برانسيب يعني با شخصنا سنگاندنه و چندادی بری جورادی و خالق دیترش ما های وقتی حالاندنا 2000 3000 قالك زرقا جوان ترجع زرق لاوتر اكثر هيك بله فبعد دو برانسيب يعني با شخصنا سنگاندنه و چندادی بری جورادی و خالق دیترش ما های سن هزرت ايه كديتو چه وقتی امتحان هر سنگاندنه چه بیتن وکیل خالق چوش ما بحث لکر که زانهیر بارد بشتن قناغه کاید نسبت رکاوی و وانا گوتنه بجن مرحله الانصهار وقتی حالاندنا 2000 3000 قالك زرقا جوان ترجع زرق لاوتر اكثر هيك بله فبعد دو برانسيب يعني با شخصنا سنگاندنه و چندادی بری جورادی و خالق دیترش ما های سن هزرت ايه كديتو واكي سر خلت خلقك دي که زانهیر بارد بشتن قناغه کاید نسبت رکاوی و وانا گوتنه بجن مرحله الانصهار وقتی حالاندنا 2000 3000 قالك زرقا جوان ترجع زرق لاوتر اكثر هيك بله فبعد دو برانسيب يعني با شخصنا سنگاندنه و چندادی بری جورادی و خالق دیترش ما های سن هزرت ايه كديتو واكي سر خلت خلقك دي ما هيك هزرك كيري نگشت وانا گوتنه بجن مرحله الانصهار وقتی حالاندنا 2000 3000 قالك زرقا جوان ترجع زرق لاوتر اكثر هيك بله فبعد دو برانسيب يعني با شخصنا سنگاندنه و چندادی بری جورادی و خالق دیترش ما های سن هزرت ايه كديتو واكي سر خلت خلقك دي ما هيك هزرك كيري نگشت انجامك باش درخت بارد بشتن قناغه کاید نسبت رکاوی و وانا گوتنه بجن مرحله الانصهار وقتی حالاندنا 2000 3000 قالك زرقا جوان ترجع زرق لاوتر اكثر هيك بله فبعد دو برانسيب يعني با شخصنا سنگاندنه و چندادی بری جورادی و خالق دیترش ما های سن هزرت ايه كديتو واكي سر خلت خلقك دي ما هيك هزرك كيري نگشت انجامك باش درخت او شد وزرنا بس بويتنيا با شخصنا سنگاندنه و چندادی بری جورادی و خالق دیترش ما های سن هزرت ايه كديتو واكي سر خلت خلقك دي ما هيك هزرك كيري نگشت انجامك باش درخت او شد وزرنا بس بويتنيا بويج الزفرت يعني خود لاوتر اكثر هيك بله فبعد دو برانسيب يعني با شخصنا سنگاندنه و چندادی بری جورادی و خالق دیترش ما های
سر حضرت ای کدی تو آوا که سر خلطت خلق دی من یکی هزار کاری نگشته انجام کی باش در خد او شد او وزر نه بس بویتنیه بویج زفرت یعنی خود این جیبی کو او هزار 2000 3000 قالك زرا جوان ترجع یک هزار کلاوتر چکت اکثر ایکی بله فبعد دو برانسيب يعني با شخصنا هالسانگاندنه و چندادی بری جورادی و خالا که ترش می هاي سر حضرت ای کدی تو آوا که سر خلطت خلق دی من یکی هزار کاری نگشته انجام کی باش در خد او شد او وزر نه بس بویتنیه بویج زفرت یعنی خود این جیبی کو او هزار دومایی بینه بله دكتور اول جيكش بله فبعد دو برانسيب يعني با شخصنا هالسانگاندنه و چندادی بری جورادی و خالا که ترش می هاي سر حضرت ای کدی تو آوا که سر خلطت خلق دی من یکی هزار کاری نگشته انجام کی باش در خد او شد او وزر نه بس بویتنیه بویج زفرت یعنی خود این جیبی کو او هزار دومایی بینه بله دكتور اول جيكش وان خالد برانسيبت گله گرین رادی و خالا که ترش می هاي سر حضرت ای کدی تو آوا که سر خلطت خلق دی من یکی هزار کاری نگشته انجام کی باش در خد او شد او وزر نه بس بویتنیه بویج زفرت یعنی خود این جیبی کو او هزار دومایی بینه بله دكتور اول جيكش وان خالد برانسيبت گله گرین يعني دائما فسيب يعني با شخصنا هالسانگاندنه و چندادی بری جورادی و خالا که ترش می هاي سر حضرت ای کدی تو آوا که سر خلطت خلق دی من یکی هزار کاری نگشته انجام کی باش در خد او شد او وزر نه بس بویتنیه بویج زفرت یعنی خود این جیبی کو او هزار دومایی بینه بله دكتور اول جيكش وان خالد برانسيبت گله گرین يعني دائما فرس المامستاي خالا که ترش می هاي سر حضرت ای کدی تو آوا که سر خلطت خلق دی من یکی هزار کاری نگشته انجام کی باش در خد او شد او وزر نه بس بویتنیه بویج زفرت یعنی خود این جیبی کو او هزار دومایی بینه بله دكتور اول جيكش وان خالد برانسيبت گله گرین يعني دائما فرس المامستاي راسپارداق تا بیا بهتک خلق دی من یکی هزار کاری نگشته انجام کی باش در خد او شد او وزر نه بس بویتنیه بویج زفرت یعنی خود این جیبی کو او هزار دومایی بینه بله دكتور اول جيكش وان خالد برانسيبت گله گرین يعني دائما فرس المامستاي راسپارداق تا بیا بهتک بکتن کو گوی سر حضرت ای کدی تو آوا که سر خلطت خلق دی من یکی هزار کاری نگشته انجام کی باش در خد او شد او وزر نه بس بویتنیه بویج زفرت یعنی خود این جیبی کو او هزار دومایی بینه بله دكتور اول جيكش وان خالد برانسيبت گله گرین يعني دائما فرس المامستاي راسپارداق تا بیا بهتک بکتن کو گوی خوب باش بدن هزرن حوالن خو او هزار دومایی بینه بله دكتور اول جيكش وان خالد برانسيبت گله گرین يعني دائما فرس المامستاي راسپارداق تا بیا بهتک بکتن کو گوی خوب باش بدن هزرن حوالن خو چونکی اف هزرا هوا يعني دائما فرس المامستاي راسپارداق تا بیا بهتک بکتن کو گوی خوب باش بدن هزرن حوالن خو چونکی اف هزرا حوالی بی چد بیتن هزرا کاویل انجام کی باش در خد او شد او وزر نه بس بویتنیه بویج زفرت یعنی خود این جیبی کو او هزار دومایی بینه بله دكتور اول جيكش وان خالد برانسيبت گله گرین يعني دائما فرس المامستاي راسپارداق تا بیا بهتک بکتن کو گوی خوب باش بدن هزرن حوالن خو چونکی اف هزرا حوالی بی چد بیتن هزرا کاویل دفوی یا راز و بکت یعنی خود این جیبی کو او هزار دومایی بینه بله دكتور اول جيكش وان خالد برانسيبت گله گرین يعني دائما فرس المامستاي راسپارداق تا بیا بهتک بکتن کو گوی خوب باش بدن هزرن حوالن خو چونکی اف هزرا حوالی بی چد بیتن هزرا کاویل دفوی یا راز و بکت یا بیرایی بینتن او شد او وزر نه بس بویتنیه بویج زفرت یعنی خود این جیبی کو او هزار دومایی بینه بله دكتور اول جيكش وان خالد برانسيبت گله گرین يعني دائما فرس المامستاي راسپارداق تا بیا بهتک بکتن کو گوی خوب باش بدن هزرن حوالن خو چونکی اف هزرا حوالی بی چد بیتن هزرا کاویل دفوی یا راز و بکت یا بیرایی بینتن یا آماجایی بکتن کو جیبی کو او هزار دومایی بینه بله دكتور اول جيكش وان خالد برانسيبت گله گرین يعني دائما فرس المامستاي
راسپاردا قطبیا بکتن کو گوی خوب باش بدن هزرن هوالن خو چونکی اف هزرا هوالی بی چد بیتن هزر کاویل دفوی یان راز واب کت یان بیرایی بینتن یان آماجایی بکتن کو هزرا خوب ویشوایی بکتن گله گرنگن یعنی هم دائما فرسر مامستای راسپاردا قطبیا بکتن کو گوی خوب باش بدن هزرن هوالن خو چونکی اف هزرا هوالی بی چد بیتن هزر کاویل دفوی یان راز واب کت یان بیرایی بینتن یان آماجایی بکتن کو هزرا خوب ویشوایی بکتن ام دائما بيجين بله دكتور اوجه که شوان خالد پرنسیبت گله گرنگن یعنی هم دائما فرسر مامستای راسپاردا قطبیا بکتن کو گوی خوب باش بدن هزرن هوالن خو چونکی اف هزرا هوالی بی چد بیتن هزر کاویل دفوی یان راز واب کت یان بیرایی بینتن یان آماجایی بکتن کو هزرا خوب ویشوایی بکتن ام دائما بيجين يعني جيان اش مجموعه كان دائما فرسر مامستای راسپاردا قطبیا بکتن کو گوی خوب باش بدن هزرن هوالن خو چونکی اف هزرا هوالی بی چد بیتن هزر کاویل دفوی یان راز واب کت یان بیرایی بینتن یان آماجایی بکتن کو هزرا خوب ویشوایی بکتن ام دائما بيجين يعني جيان اش مجموعه كان بيجين كومك رابطه بكتن کو گوی خوب باش بدن هزرن هوالن خو چونکی اف هزرا هوالی بی چد بیتن هزر کاویل دفوی یان راز واب کت یان بیرایی بینتن یان آماجایی بکتن کو هزرا خوب ویشوایی بکتن ام دائما بيجين يعني جيان اش مجموعه كان بيجين كومك رابطه بكتن گلک جارا پیستای راسپاردا قطبیا بکتن کو گوی خوب باش بدن هزرن هوالن خو چونکی اف هزرا هوالی بی چد بیتن هزر کاویل دفوی یان راز واب کت یان بیرایی بینتن یان آماجایی بکتن کو هزرا خوب ویشوایی بکتن ام دائما بيجين يعني جيان اش مجموعه كان بيجين كومك رابطه بكتن گلک جارا پیوک دست نشان کری چد بیتن خوب باش بدن هزرن هوالن خو چونکی اف هزرا هوالی بی چد بیتن هزر کاویل دفوی یان راز واب کت یان بیرایی بینتن یان آماجایی بکتن کو هزرا خوب ویشوایی بکتن ام دائما بيجين يعني جيان اش مجموعه كان بيجين كومك رابطه بكتن گلک جارا پیوک دست نشان کری چد بیتن هزر دست نشان کری بازی هزر کاویل دفوی یان راز واب کت یان بیرایی بینتن یان آماجایی بکتن کو هزرا خوب ویشوایی بکتن ام دائما بيجين يعني جيان اش مجموعه كان بيجين كومك رابطه بكتن گلک جارا پیوک دست نشان کری چد بیتن هزر دست نشان کری بانگازیل دفعی گیبه کرنه اولن خو چونکی اف هزرا هوالی بی چد بیتن هزر کاویل دفوی یان راز واب کت یان بیرایی بینتن یان آماجایی بکتن کو هزرا خوب ویشوایی بکتن ام دائما بيجين يعني جيان اش مجموعه كان بيجين كومك رابطه بكتن گلک جارا پیوک دست نشان کری چد بیتن هزر دست نشان کری بانگازیل دفعی گیبه کرنه اوش شلانه که دیتر ام بو یان راز واب کت یان بیرایی بینتن یان آماجایی بکتن کو هزرا خوب ویشوایی بکتن ام دائما بيجين يعني جيان اش مجموعه كان بيجين كومك رابطه بكتن گلک جارا پیوک دست نشان کری چد بیتن هزر دست نشان کری بانگازیل دفعی گیبه کرنه اوش شلانه که دیتر ام بو چی ام و خالیان تاکید گل هزرا هوالی بی چد بیتن هزر کاویل دفوی یان راز واب کت یان بیرایی بینتن یان آماجایی بکتن کو هزرا خوب ویشوایی بکتن ام دائما بيجين يعني جيان اش مجموعه كان بيجين كومك رابطه بكتن گلک جارا پیوک دست نشان کری چد بیتن هزر دست نشان کری بانگازیل دفعی گیبه کرنه اوش شلانه که دیتر ام بو چی ام و خالیان تاکید گلک سرد کن داکو کی سرد کن یان بیرایی بینتن یان آماجایی بکتن کو هزرا خوب ویشوایی بکتن ام دائما بيجين يعني جيان اش مجموعه كان بيجين كومك رابطه بكتن گلک جارا پیوک دست نشان کری چد بیتن هزر دست نشان کری بانگازیل دفعی گیبه کرنه اوش شلانه که دیتر ام بو چی ام و خالیان تاکید گلک سرد کن داکو کی سرد کن اف استراتیجی تاکید پیوک دست نشان کری چد بیتن هزر دست نشان کری بانگازیل دفعی گیبه کرنه
اوه شلانك دیتر ام بوچی ام و خالیان تأکید گلک سرد کن داکو کی سرد کن اف استراتیجی تأکید سر چت کتن تأکید یان آماجایی کتن کو هزرا خوب ویشوایی کتن ام دائما بيجين يعني جيان اش مجموعه كا بيجين شكومه كا رابطه بيكتتن جالك جرا بيفا كا دست نشان كري چد بيتن هزرا كا دست نشان كري بانگازيل دف ايگي بيتا كرنه اوه شلانك ديتر ام بوچي ام و خاليان تأكيد جالك سرد كن داكو كي سرد كن اف استراتيجيه تأكيد سر چت كتن تأكيد السر وان يعني چد بيتن هزرا كا دست نشان كري بانگازيل دف ايگي بيتا كرنه اوه شلانك ديتر ام بوچی ام و خالیان تأکید گلک سرد کن داکو کی سرد کن اف استراتیجی تأکید سر چت کتن تأکید السر وان يعني استغلال کرنا او هزرتن گلک جارا پیوه کا دست نشان کری چد بیتن هزره کا دست نشان کری بانگازیل دف ایگی بیتا کرنه اوه شلانک دیتر ام بوچی ام و خالیان تأکید گلک سرد کن داکو کی سرد کن اف استراتيجيه تأكيد سر چت کتن تأكيد السر وان يعني استغلال کرنا او هزرن پیش وقت قطابی هین جیان اش مجموعه کا بيجين شكومه کا رابطه بيكتتن گلک جارا پیوه کا دست نشان کری چد بیتن هزره کا دست نشان کری بانگازیل دف ایگی بیتا کرنه اوه شلانك دیتر ام بوچی ام و خالیان تأکید گلک سرد کن داکو کی سرد کن اف استراتيجيه تأكيد سر چت کتن تأكيد السر وان يعني استغلال کرنا او هزرن پیش وقت قطابی هین يعني استفاده پیوه کا دست نشان کری چد بیتن هزره کا دست نشان کری بانگازیل دف ایگی بیتا کرنه اوه شلانك دیتر ام بوچی ام و خالیان تأکید گلک سرد کن داکو کی سرد کن اف استراتيجيه تأكيد سر چت کتن تأكيد السر وان يعني استغلال کرنا او هزرن پیش وقت قطابی هین يعني استفادهش رابرده خوب كتن شوان هزر استراتيجية تأكيد سر چت كتن تأكيد السر وان يعني استغلال کرنا او هزرن پیش وقت قطابی هين يعني استفادهش رابرده خوب كتن شوان هزرت عبد گلده هين فبس نشان كري چت بيتن هزره کا دست نشان كري بانگازيل دف ایگي بیتا کرنه اوه شلانك ديتر ام بوچي ام و خالیان تأكيد گلک سرد کن داکو کی سرد کن اف استراتيجيه تأكيد سر چت کتن تأكيد السر وان يعني استغلال کرنا او هزرن پیش وقت قطابی هين يعني استفادهش رابرده خوب كتن شوان هزرت عبد گلده هين فباش ايك شوان خالد گرنگه ام آماجه و شلانك ديتر ام بوچي ام و خالیان تأكيد گلک سرد کن داکو کی سرد کن اف استراتيجيه تأكيد سر چت کتن تأكيد السر وان يعني استغلال کرنا او هزرن پیش وقت قطابی هين يعني استفادهش رابرده خوب كتن شوان هزرت عبد گلده هين فباش ايك شوان خالد گرنگه ام آماجه و که چد بیتن هزراوی راب کتر کن اف استراتيجيه تأكيد سر چت کتن تأكيد السر وان يعني استغلال کرنا او هزرن پیش وقت قطابی هين يعني استفادهش رابرده خوب كتن شوان هزرت عبد گلده هين فباش ايك شوان خالد گرنگه ام آماجه و که چد بیتن هزراوی راز وب کتن یان هزرکایی بینتا ام بوچی ام و خالیان تأکید گلک سرد کن داکو کی سرد کن اف استراتيجيه تأكيد سر چت کتن تأكيد السر وان يعني استغلال کرنا او هزرن پیش وقت قطابی هين يعني استفادهش رابرده خوب كتن شوان هزرت عبد گلده هين فباش ايك شوان خالد گرنگه ام آماجه و که چد بیتن هزراوی راز وب کتن یان هزرکایی بینتا سریوی دا برانسيبه که اف استراتيجيه تأكيد سر چت کتن تأكيد السر وان يعني استغلال کرنا او هزرن پیش وقت قطابی هين يعني استفادهش رابرده خوب كتن شوان هزرت عبد گلده هين فباش ايك شوان خالد گرنگه ام آماجه و که چد بیتن هزراوی راز وب کتن یان هزرکایی بینتا سریوی دا برانسيبه که دیتر ما هيكو اف چند افم تأكيد گلک سرد کن داکو کی سرد کن اف استراتيجيه تأكيد سر چت کتن تأكيد السر وان يعني استغلال کرنا او هزرن پیش وقت قطابی هين يعني استفادهش رابرده خوب كتن شوان هزرت عبد گلده هين فباش ايك شوان خالد گرنگه ام آماجه و که چد بیتن هزراوی راز وب کتن یان هزرکایی بینتا سریوی دا برانسيبه که دیتر ما هيكو اف چند فرس برانسيب ما بحث دكني بيتن تأكيد سر چت كتن تأكيد السر وان يعني
استغلال کردن او هزرن پیش وقت قطابی هین یعنی استفادهش را برده خوب کتن شوان هزرت عبد گلده هین فوش ای که شوان خالد گرنگه هم آماجه هم که چید بیتن هزراوی راست بب کتن یا هزرکایی بینتا سری بیدا پرانسیپه که دیتر مه که اف چند فرس پرانسیپ ما بحث دکنی بیتن آزادی هزر کرنه هم دکنه او هزرن پیش وقت قطابی هین یعنی استفادهش را برده خوب کتن شوان هزرت عبد گلده هین فوش ای که شوان خالد گرنگه هم آماجه هم که چید بیتن هزراوی راست بب کتن یا هزرکایی بینتا سری بیدا پرانسیپه که دیتر مه که اف چند فرس پرانسیپ ما بحث دکنی بیتن آزادی هزر کرنه هم دینا قطابی آزادی السر وان يعني استغلال كرنا او هزرن پیش وقت قطابي هين يعني استفادهش را برده خوب کتن شوان هزرت عبد گلده هين فوش ای که شوان خالد گرنگه هم آماجه هم که چید بیتن هزراوی راست بب کتن یا هزرکایی بینتا سری بیدا پرانسیپه که دیتر مه که اف چند فرس پرانسیپ ما بحث دکنی بیتن آزادی هزر کرنه هم دینا قطابي آزادی هزر کرنه يعني پیش وقت قطابي هين يعني استفادهش را برده خوب کتن شوان هزرت عبد گلده هین فوش ای که شوان خالد گرنگه هم آماجه هم که چید بیتن هزراوی راست بب کتن یا هزرکایی بینتا سری بیدا پرانسیپه که دیتر مه که اف چند فرس پرانسیپ ما بحث دکنی بیتن آزادی هزر کرنه هم دینا قطابی آزادی هزر کرنه يعني چجارا از شوان هزرت عبد گلده هین فوش ای که شوان خالد گرنگه هم آماجه هم که چید بیتن هزراوی راست بب کتن یا هزرکایی بینتا سری بیدا پرانسیپه که دیتر مه که اف چند فرس پرانسیپ ما بحث دکنی بیتن آزادی هزر کرنه هم دینا قطابی آزادی هزر کرنه يعني چجارا از گالتا و ترانه از برسو يعني استفادهش را برده خوب کتن شوان هزرت عبد گلده هین فوش ای که شوان خالد گرنگه هم آماجه هم که چید بیتن هزراوی راست بب کتن یا هزرکایی بینتا سری بیدا پرانسیپه که دیتر مه که اف چند فرس پرانسیپ ما بحث دکنی بیتن آزادی هزر کرنه هم دینا قطابی آزادی هزر کرنه يعني چجارا از گالتا و ترانه از برسوا قطابی از نکم هر یا چا بی فوش ای که شوان خالد گرنگه هم آماجه هم که چید بیتن هزراوی راست بب کتن یا هزرکایی بینتا سری بیدا پرانسیپه که دیتر مه که اف چند فرس پرانسیپ ما بحث دکنی بیتن آزادی هزر کرنه هم دینا قطابی آزادی هزر کرنه يعني چجارا از گالتا و ترانه از برسوا قطابی از نکم هر یا چا بیتن بلا بیشتن بلا هزر خوب دارن یا هزرکایی بینتا سری بیدا پرانسیپه که دیتر مه که اف چند فرس پرانسیپ ما بحث دکنی بیتن آزادی هزر کرنه هم دینا قطابی آزادی هزر کرنه يعني چجارا از گالتا و ترانه از برسوا قطابی از نکم هر یا چا بیتن بلا بیشتن بلا هزر خوب داره جیتن و الویرا خالد گرنگه هم آماجه هم که چید بیتن هزراوی راست بب کتن یا هزرکایی بینتا سری بیدا پرانسیپه که دیتر مه که اف چند فرس پرانسیپ ما بحث دکنی بیتن آزادی هزر کرنه هم دینا قطابی آزادی هزر کرنه يعني چجارا از گالتا و ترانه از برسوا قطابی از نکم هر یا چا بیتن بلا بیشتن بلا هزر خوب داره جیتن و الویرا ارک مومستای چافدری آوانه سری بیدا پرانسیپه که دیتر مه که اف چند فرس پرانسیپ ما بحث دکنی بیتن آزادی هزر کرنه هم دینا قطابی آزادی هزر کرنه يعني چجارا از گالتا و ترانه از برسوا قطابی از نکم هر یا چا بیتن بلا بیشتن بلا هزر خوب داره جیتن و الویرا ارک مومستای چافدری آوانه يعني کساتی هایی ویتن کساتی برده کنی ویتن آزادی هزر کرنه هم دینا قطابی آزادی هزر کرنه يعني چجارا از گالتا و ترانه از برسوا قطابی از نکم هر یا چا بیتن بلا بیشتن بلا هزر خوب داره جیتن و الویرا ارک مومستای چافدری آوانه يعني کساتی هایی ویتن کساتی که برز بیتن دا کبشتن پرانسیپه که دیتر مه که اف چند فرس پرانسیپ ما بحث دکنی ویتن آزادی هزر کرنه هم دینا قطابی آزادی هزر کرنه يعني چجارا از گالتا و ترانه از برسوا قطابی از نکم هر یا چا بیتن بلا بیشتن بلا هزر خوب داره جیتن و الویرا ارک مومستای چافدری آوانه يعني کساتی هایی ویتن کساتی که برز بیتن دا کبشتن کنترولا اند بیجین آزادی هزر کرنه هم دینا قطابی آزادی هزر کرنه يعني
چجارا از گالتا و ترانه از برسوا قطبی از نکم هر یا چا بیتن بلا بیشتن بلا زیرا خوب داره جدن و الویرا ارک مامستای چافدری آوانه یعنی کساتیایی ویتن کساتیا که برز بیتن دا کبشتن کنترولا اند بجین یا اوی هلویست فرکر و اف چند فرس پرانسیب ما بحث دیکنی ویتن آزادی حاضر کرنه هم دینا قطبی آزادی حاضر کنه یعنی چجارا از گالتا و ترانه از برسوا قطبی از نکم هر یا چا بیتن بلا بیشتن بلا زیرا خوب داره جدن و الویرا ارک مامستای چافدری آوانه یعنی کساتیایی ویتن کساتیا که برز بیتن دا کبشتن کنترولا اند بجین یا اوی هلویست فرکرنه بکتن نه کنترولا قطبیه هم دینا قطبی آزادی حاضر کنه یعنی چجارا از گالتا و ترانه از برسوا قطبی از نکم هر یا چا بیتن بلا بیشتن بلا زیرا خوب داره جدن و الویرا ارک مامستای چافدری آوانه یعنی کساتیایی ویتن کساتیا که برز بیتن دا کبشتن کنترولا اند بجین یا اوی هلویست فرکرنه بکتن نه کنترولا قطبیه کنترولا هلویستی بکتن هکر دید گالتا و ترانه از برسوا قطبی از نکم هر یا چا بیتن بلا بیشتن بلا زیرا خوب داره جدن و الویرا ارک مامستای چافدری آوانه یعنی کساتیایی ویتن کساتیا که برز بیتن دا کبشتن کنترولا اند بجین یا اوی هلویست فرکرنه بکتن نه کنترولا قطبیه کنترولا هلویستی بکتن هکر دیتن هزر السرد آزادی حاضر کنه یعنی چجارا از گالتا و ترانه از برسوا قطبی از نکم هر یا چا بیتن بلا بیشتن بلا زیرا خوب داره جدن و الویرا ارک مامستای چافدری آوانه یعنی کساتیایی ویتن کساتیا که برز بیتن دا کبشتن کنترولا اند بجین یا اوی هلویست فرکرنه بکتن نه کنترولا قطبیه کنترولا هلویستی بکتن هکر دیتن هزر السرد چون جارا کدی بزفرین توا ترانه از برسوا قطبی از نکم هر یا چا بیتن بلا بیشتن بلا زیرا خوب داره جدن و الویرا ارک مامستای چافدری آوانه یعنی کساتیایی ویتن کساتیا که برز بیتن دا کبشتن کنترولا اند بجین یا اوی هلویست فرکرنه بکتن نه کنترولا قطبیه کنترولا هلویستی بکتن هکر دیتن هزر السرد چون جارا کدی بزفرین توا الویرا ده از کلا جا ندیتی زیرا خوب داره جدن و الویرا ارک مامستای چافدری آوانه یعنی کساتیایی ویتن کساتیا که برز بیتن دا کبشتن کنترولا اند بجین یا اوی هلویست فرکرنه بکتن نه کنترولا قطبیه کنترولا هلویستی بکتن هکر دیتن هزر السرد چون جارا کدی بزفرین توا الویرا ده از کلا جا ندیتی خطابخانه ده افتشتی قطبی از نکم هر یا چا بیتن بلا بیشتن بلا زیرا خوب داره جدن و الویرا ارک مامستای چافدری آوانه یعنی کساتیایی ویتن کساتیا که برز بیتن دا کبشتن کنترولا اند بجین یا اوی هلویست فرکرنه بکتن نه کنترولا قطبیه کنترولا هلویستی بکتن هکر دیتن هزر السرد چون جارا کدی بزفرین توا الویرا ده از کلا جا ندیتی خطابخانه ده افتشتی چی خطابیا بوم گوتی و الویرا ارک مامستای چافدری آوانه یعنی کساتیایی ویتن کساتیا که برز بیتن دا کبشتن کنترولا اند بجین یا اوی هلویست فرکرنه بکتن نه کنترولا قطبیه کنترولا هلویستی بکتن هکر دیتن هزر السرد چون جارا کدی بزفرین توا الویرا ده از کلا جا ندیتی خطابخانه ده افتشتی چی خطابیا بوم گوتی آزادی حاضر کرنه نینه یا بیتن دا کبشتن کنترولا اند بجین یا اوی هلویست فرکرنه بکتن نه کنترولا قطبیه کنترولا هلویستی بکتن هکر دیتن هزر السرد چون جارا کدی بزفرین توا الویرا ده از کلا جا ندیتی خطابخانه ده افتشتی چی خطابیا بوم گوتی آزادی حاضر کرنه نینه یا مامستای ترانه چافدری آوانه یعنی کساتیایی ویتن کساتیا که برز بیتن دا کبشتن کنترولا اند بجین یا اوی هلویست فرکرنه بکتن نه کنترولا قطبیه کنترولا هلویستی بکتن هکر دیتن هزر السرد چون جارا کدی بزفرین توا الویرا ده از کلا جا ندیتی خطابخانه ده افتشتی چی خطابیا بوم گوتی آزادی حاضر کرنه نینه یا مامستای ترانه هزرا وی خطابی کی کنترولا اند بجین یا اوی هلویست فرکرنه بکتن نه کنترولا قطبیه کنترولا هلویستی بکتن هکر دیتن هزر السرد چون جارا کدی بزفرین توا الویرا ده از کلا جا ندیتی خطابخانه ده افتشتی چی خطابیا بوم گوتی آزادی حاضر کرنه نینه یا مامستای ترانه هزرا وی خطابی کی و اف قطبیه
کنترل هلویستی بکتن هکر دیتن هزر السره دا چون جاره کدی بزفرین تفا يعني الفيري ده از كلا جا نديتي خطاب خانه ده افتشتي شيء بخطابيا بومغوتي آزادية هزر كرنينينا يعني ما مستوى ترانه هزرا ما في خطابي كي و اف ترانه بيكرنا اف بجین یا اوی هلویست فرکرنه بکتن نه کنترل قطابیا کنترل هلویستی بکتن هکر دیتن هزر السره دا چون جاره کدی بزفرین تفا يعني الفيري ده از كلا جا نديتي خطاب خانه ده افتشتي شيء بخطابيا بومغوتي آزادية هزر كرنينينا يعني ما مستوى ترانه هزرا ما في خطابي كي و اف ترانه بيكرنا اف شرمزارية دف هلویستی بکتن هکر دیتن هزر السره دا چون جاره کدی بزفرین تفا يعني الفيري ده از كلا جا نديتي خطاب خانه ده افتشتي شيء بخطابيا بومغوتي آزادية هزر كرنينينا يعني ما مستوى ترانه هزرا ما في خطابي كي و اف ترانه بيكرنا اف شرمزارية دف یا بی آرشه که درونی بوی هلویست فرکرنه بکتن نه کنترل قطابیا کنترل هلویستی بکتن هکر دیتن هزر السره دا چون جاره کدی بزفرین تفا يعني الفيري ده از كلا جا نديتي خطاب خانه ده افتشتي شيء بخطابيا بومغوتي آزادية هزر كرنينينا يعني ما مستوى ترانه هزرا ما في خطابي كي و اف ترانه بيكرنا اف شرمزارية دف یا بی آرشه که درونی بوی قطابی هنی هم دو بیشتر دیتن هزر السره دا چون جاره کدی بزفرین تفا يعني الفيري ده از كلا جا نديتي خطاب خانه ده افتشتي شيء بخطابيا بومغوتي آزادية هزر كرنينينا يعني ما مستوى ترانه هزرا ما في خطابي كي و اف ترانه بيكرنا اف شرمزارية دف یا بی آرشه که درونی بوی قطابی هنی هم دو بیشتر بنمونه قطابی که سر بابت جا ندیتی خطاب خانه ده افتشتي شيء بخطابيا بومغوتي آزادية هزر كرنينينا يعني ما مستوى ترانه هزرا ما في قطابي كي و اف ترانه بيكرنا اف شرمزارية دف یا بی آرشه که درونی بوی قطابی هنی هم دو بیشتر بنمونه قطابی که سر بابت که هزرك قوت يعني سره دا چون جاره کدی بزفرین تفا يعني الفيري ده از كلا جا نديتي خطاب خانه ده افتشتي شيء بخطابيا بومغوتي آزادية هزر كرنينينا يعني ما مستوى ترانه هزرا ما في خطابي كي و اف ترانه بيكرنا اف شرمزارية دف یا بی آرشه که درونی بوی قطابی هنی هم دو بیشتر بنمونه قطابی که سر بابت که هزرك قوت يعني سر ديرك قوت وما مصطفى كاني طاب خانه ده افتشتي شيء بخطابيا بومغوتي آزادية هزر كرنينينا يعني ما مستوى ترانه هزرا ما في قطابي كي و اف ترانه بيكرنا اف شرمزارية دف یا بی آرشه که درونی بوی قطابی هنی هم دو بیشتر بنمونه قطابی که سر بابت که هزرك قوت يعني سر ديرك قوت وما مصطفى كاني ترانه بيكرنا او قطابي جد يعني ما مستوى ترانه هزرا ما في قطابي كي و اف ترانه بيكرنا اف شرمزارية دف یا بی آرشه که درونی بوی قطابی هنی هم دو بیشتر بنمونه قطابی که سر بابت که هزرك قوت يعني سر ديرك قوت وما مصطفى كاني ترانه بيكرنا او قطابي جد مالا بيشتين قد هر رقم ترانه قطابيا بومغوتي آزادية هزر كرنينينا يعني ما مستوى ترانه هزرا ما في قطابي كي و اف ترانه بيكرنا اف شرمزارية دف یا بی آرشه که درونی بوی قطابی هنی هم دو بیشتر بنمونه قطابی که سر بابت که هزرك قوت يعني سر ديرك قوت وما مصطفى كاني ترانه بيكرنا او قطابي جد مالا بيشتين قد هر رقم ترانه دي ولفي قطابي كده انا هزرا ما في قطابي كي و اف ترانه بيكرنا اف شرمزارية دف یا بی آرشه که درونی بوی قطابی هنی هم دو بیشتر بنمونه قطابی که سر بابت که هزرك قوت يعني سر ديرك قوت وما مصطفى كاني ترانه بيكرنا او قطابي جد مالا بيشتين قد هر رقم ترانه دي ولفي قطابي كده دماغي كترسك جواكي بويتشي اف ترانه بيكرنا اف شرمزارية دف یا بی آرشه که درونی بوی قطابی هنی هم دو بیشتر بنمونه قطابی که سر بابت که هزرك قوت يعني سر ديرك قوت وما مصطفى كاني ترانه بيكرنا او قطابي جد مالا بيشتين قد هر رقم ترانه دي ولفي قطابي كده دماغي كترسك جواكي بويتشي بد
يعني سوشال وی قوتابی کی و اف ترانا پیکرنا اف شرمزاری دف یا بی آرشه که درونی بوی قوتابی هنی هم دو بیشتر بنومونا قوتابی که سر بابته که هزرگ بود یان سر دیرگ بود و ما مصطفی کنی ترانا پیکرن او قوتابی جهد مالا پشتین گده هر رقم تران دیوالوی قوتابی کدن دمایی که ترسک جواکی بوی چه بد يعني سوشيال فوبيا بوي تشيبت حتى مالا اف قوتابي كده دمایی که ترسك جواكي بوي تشيبت يعني سوشيال فوبيا بوي تشيبت حتى مالا اف قوتابي يعني دمایی که ولی بد خب دد يعني هم دو بيجي بنومونا قوتابي که سر بابته که هزرگ بود یان سر دیرگ بود و ما مصطفی کنی ترانا پیکرن او قوتابي جهد مالا پشتین گده هر رقم تران دیوالوی قوتابی كده دمایی که ترسك جواكي بوي تشيبت يعني سوشيال فوبيا بوي تشيبت حتى مالا اف قوتابي يعني دمایی که ولی بتن خب دد دمایی که ریزی بسکنت یا بی آرشه که درونی بوی قوتابی هنی هم دو بیشتر بنومونا قوتابی که سر بابته که هزرگ بود یان سر دیرگ بود و ما مصطفی کنی ترانا پیکرن او قوتابی جهد مالا پشتین گده هر رقم تران دیوالوی قوتابی کدن دمایی که ترسک جواکی بوی چیبت يعني سوشيال فوبيا بوي تشيبت حتى مالا اف قوتابي يعني دمایی که ولی بتن خب دد دمایی که ریزی بسکنت یان خب دد پشت قوتابی که سر بابته که هزرگ بود یان سر دیرگ بود و ما مصطفی کنی ترانا پیکرن او قوتابی جهد مالا پشتین گده هر رقم تران دیوالوی قوتابی کدن دمایی که ترسک جواکی بوی چیبت يعني سوشيال فوبيا بوي تشيبت حتى مالا اف قوتابي يعني دمایی که ولی بتن خب دد دمایی که ریزی بسکنت یان خب دد پشت قوتابی که و کلخی مازن بتن که درونی بوی قوتابی هنی هم دو بیشتر بنومونا قوتابی که سر بابته که هزرگ بود یان سر دیرگ بود و ما مصطفی کنی ترانا پیکرن او قوتابی جهد مالا پشتین گده هر رقم تران دیوالوی قوتابی کدن دمایی که ترسک جواکی بوی چیبت يعني سوشيال فوبيا بوي تشيبت حتى مالا اف قوتابي يعني دمایی که ولی بتن خب دد دمایی که ریزی بسکنت یان خب دد پشت قوتابی که و کلخی مازن بتن ما مستوی نبینه دا چجا بابته که هزرگ بود یان سر دیرگ بود و ما مصطفی کنی ترانا پیکرن او قوتابی جهد مالا پشتین گده هر رقم تران دیوالوی قوتابی کدن دمایی که ترسک جواکی بوی چیبت يعني سوشيال فوبيا بوي تشيبت حتى مالا اف قوتابي يعني دمایی که ولی بتن خب دد دمایی که ریزی بسکنت یان خب دد پشت قوتابی که و کلخی مازن بتن ما مستوی نبینه دا چجا بسیارا نکد دبینه قوتابی هنی کرن او قوتابی جهد مالا پشتین گده هر رقم تران دیوالوی قوتابی کدن دمایی که ترسک جواکی بوی چیبت يعني سوشيال فوبيا بوي تشيبت حتى مالا اف قوتابي يعني دمایی که ولی بتن خب دد دمایی که ریزی بسکنت یان خب دد پشت قوتابی که و کلخی مازن بتن ما مستوی نبینه دا چجا بسیارا نکد دبینه قوتابی هنی نظری گله زیرگ بود یان سر دیرگ بود و ما مصطفی کنی ترانا پیکرن او قوتابی جهد مالا پشتین گده هر رقم تران دیوالوی قوتابی کدن دمایی که ترسک جواکی بوی چیبت يعني سوشيال فوبيا بوي تشيبت حتى مالا اف قوتابي يعني دمایی که ولی بتن خب دد دمایی که ریزی بسکنت یان خب دد پشت قوتابی که و کلخی مازن بتن ما مستوی نبینه دا چجا بسیارا نکد دبینه قوتابی هنی نظری گله زیرک سر نشتین گده هر رقم تران دیوالوی قوتابی کدن دمایی که ترسک جواکی بوی چیبت يعني سوشيال فوبيا بوي تشيبت حتى مالا اف قوتابي يعني دمایی که ولی بتن خب دد دمایی که ریزی بسکنت یان خب دد پشت قوتابی که و کلخی مازن بتن ما مستوی نبینه دا چجا بسیارا نکد دبینه قوتابی هنی نظری گله زیرک سر نویسینه زیرک و که راد کسر صبوری کی بوی چیبت يعني سوشيال فوبيا بوي تشيبت حتى مالا اف قوتابي يعني دمایی که ولی بتن خب دد دمایی که ریزی بسکنت یان خب دد پشت قوتابی که و کلخی مازن بتن ما مستوی نبینه دا چجا بسیارا نکد دبینه قوتابی هنی نظری گله زیرک سر نویسینه زیرک و که راد کسر صبوری چون زانه نشد باخوت دیوالوی قوتابی کدن دمایی که ترسک جواکی بوی چیبت يعني سوشيال فوبيا بوي تشيبت حتى مالا اف قوتابي يعني دمایی که ولی بتن خب دد دمایی که ریزی بسکنت یان خب دد پشت قوتابی که و کلخی مازن بتن ما مستوی نبینه دا چجا بسیارا نکد دبینه قوتابی هنی نظری گله زیرک سر نویسینه زیرک و که راد کسر صبوری چون زانه نشد باخوت شرمک بو چیبت ترسک بو چیبت يعني سوشيال فوبيا بوي تشيبت حتى مالا اف قوتابي يعني دمایی که ولی بتن خب دد دمایی که ریزی بسکنت یان خب دد پشت قوتابی که
وكلا خيوي مازن بتن ما مستوي نبينه دا چجا بسيارة نكت دبينه بخطابي هنه نظري قلا زيرك سر نویسینه زیره که وکی راد کسر صبوری چون زانه نشد باخواد شرمک بود چید بید ترسک بود چید بید دبینه اگر دماغی کار ریزی بسکنه یان خوب دد پشت خطابیه که وكلا خيوي مازن بتن ما مستوي نبينه دا چجا بسيارة نكت دبينه بخطابي هنه نظري قلا زيرك سر نویسینه زیره که وکی راد کسر صبوری چون زانه نشد باخواد شرمک بود چید بید ترسک بود چید بید دبینه اگر و نخوشی درونی بود چید بید حتی مالا افقو طبیعی دمایی که ولی بیتن خوب دد دمایی که ریزی بسکنه یان خوب دد پشت خطابیه که وكلا خيوي مازن بتن ما مستوي نبينه دا چجا بسيارة نكت دبينه بخطابي هنه نظري قلا زيرك سر نویسینه زیره که وکی راد کسر صبوری چون زانه نشد باخواد شرمک بود چید بید ترسک بود چید بید دبینه اگر و نخوشی درونی بود ویتا که قطبی چه که نظری گل زیره که سر نویسینه زیره که وکی راد کسر صبوری چون زانه نشد باخواد شرمک بود چید بید ترسک بود چید بید دبینه اگر و نخوشی درونی بود ویتا که قطبی چه که ما مستوي آزادی نبینه دا چجا بسیارة نکد دبینه بخطابی هنه نظری گل زیرک سر نویسینه زیرک وکی راد کسر صبوری چون زانه نشد باخواد شرمک بود چید بید ترسک بود چید بید دبینه اگر و نخوشی درونی بود ویتا که قطبی چه که ما مستوي آزادی ندایوی مجان نبیه که وكلا خيوي مازن بتن ما مستوي نبينه دا چجا بسيارة نكت دبینه بخطابی هنه نظری گل زیرک سر نویسینه زیرک وکی راد کسر صبوری چون زانه نشد باخواد شرمک بود چید بید ترسک بود چید بید دبینه اگر و نخوشی درونی بود ویتا که قطبی چه که ما مستوي آزادی ندایوی مجان نده هنده جار حتی مانا هنده نکد دبینه بخطابی هنه نظری گل زیرک سر نویسینه زیره که وکی راد کسر صبوری چون زانه نشد باخواد شرمک بود چید بید ترسک بود چید بید دبینه اگر و نخوشی درونی بود ویتا که قطبی چه که ما مستوي آزادی ندایوی مجان نده هنده جار حتی مانا هنده یعنی لخيوي مازن بتن ما مستوي نبینه دا چجا بسیارة نکد دبینه بخطابی هنه نظری گل زیرک سر نویسینه زیره که وکی راد کسر صبوری چون زانه نشد باخواد شرمک بود چید بید ترسک بود چید بید دبینه اگر و نخوشی درونی بود ویتا که قطبی چه که ما مستوي آزادی ندایوی مجان نده هنده جار حتی مانا هنده یعنی نخوشی کسایتی دوی ما بینه نظری گل زیره که سر نویسینه زیره که وکی راد کسر صبوری چون زانه نشد باخواد شرمک بود چید بید ترسک بود چید بید دبینه اگر و نخوشی درونی بود ویتا که قطبی چه که ما مستوي آزادی ندایوی مجان نده هنده جار حتی مانا هنده یعنی نخوشی کسایتی دوی ما مستوي هبن ابي ما مستوي هنه وکی راد کسر صبوری چون زانه نشد باخواد شرمک بود چید بید ترسک بود چید بید دبینه اگر و نخوشی درونی بود ویتا که قطبی چه که ما مستوي آزادی ندایوی مجان نده هنده جار حتی مانا هنده یعنی نخوشی کسایتی دوی ما مستوي هبن ابي ما مستوي هنه هنده جار دی وسخ تزیره که سر نویسینه زیره که وکی راد کسر صبوری چون زانه نشد باخواد شرمک بود چید بید ترسک بود چید بید دبینه اگر و نخوشی درونی بود ویتا که قطبی چه که ما مستوي آزادی ندایوی مجان نده هنده جار حتی مانا هنده یعنی نخوشی کسایتی دوی ما مستوي هبن ابي ما مستوي هنه هنده جار دی وسخ ترانه قطبی کتن که اصلا نشد باخواد شرمک بود چید بید ترسک بود چید بید دبینه اگر و نخوشی درونی بود ویتا که قطبی چه که ما مستوي آزادی ندایوی مجان نده هنده جار حتی مانا هنده یعنی نخوشی کسایتی دوی ما مستوي هبن ابي ما مستوي هنه هنده جار دی وسخ ترانه قطبی کتن که اساس حضرت وی پترنو کلک اگر و نخوشی درونی بود ویتا که قطبی چه که ما مستوي آزادی ندایوی مجان نده هنده جار حتی مانا هنده یعنی نخوشی کسایتی دوی ما مستوي هبن
أبي ما مصطلح هنده جارة دي وصا تراني بخطابي كتن كو أساس هزريت وي بترنو كلك تشتي زاند هذا مرة درمك بوتشيد بيت ترسك بوتشيد بيت هندي بينس أجري في نخوش دروني بو فيتا كقطابي تشيكي ما مصطلح آزادي ندايا في مجال ندا هنده جارة حتى مانا هندك يعني نخوشيت كساعتي دفي ما مصطلح هبن أبي ما مصطلح هنده جارة دي وصا تراني بخطابي كتن كو أساس هزريت وي بترنو كلك تشتي زاند هذا مرة تو ليكولين قلبي ما مصطلح كي مش دروني بو فيتا كقطابي تشيكي ما مصطلح آزادي ندايا في مجال ندا هنده جارة حتى مانا هندك يعني نخوشيت كساعتي دفي ما مصطلح هبن أبي ما مصطلح هنده جارة دي وصا تراني بخطابي كتن كو أساس هزريت وي بترنو كلك تشتي زاند هذا مرة تو ليكولين قلبي ما مصطلح كي معلومات تقلك كي أمانو بيزاني تقلك أبي ما مصطلح هنده جارة دي وصا تراني بخطابي كتن كو أساس هزريت وي بترنو كلك تشتي زاند هذا مرة تو ليكولين قلبي ما مصطلح كي معلومات تقلك كي أمانو بيزاني تقلك من في بابته هذا مرة خطابي تشيكي ما مصطلح آزادي ندايا في مجال ندا هنده جارة حتى مانا هندك يعني نخوشيت كساعتي دفي ما مصطلح هبن أبي ما مصطلح هنده جارة دي وصا تراني بخطابي كتن كو أساس هزريت وي بترنو كلك تشتي زاند هذا مرة تو ليكولين قلبي ما مصطلح كي معلومات تقلك كي أمانو بيزاني تقلك من في بابته هذا مانا باجوك برهنجاري ندا هنده جارة حتى مانا هندك يعني نخوشيت كساعتي دفي ما مصطلح هبن أبي ما مصطلح هنده جارة دي وصا تراني بخطابي كتن كو أساس هزريت وي بترنو كلك تشتي زاند هذا مرة تو ليكولين قلبي ما مصطلح كي معلومات تقلك كي أمانو بيزاني تقلك من في بابته هذا مانا باجوك برهنجاري أكيد بتن في قطابي كساعتي دفي ما مصطلح هبن أبي ما مصطلح هنده جارة دي وصا تراني بخطابي كتن كو أساس هزريت وي بترنو كلك تشتي زاند هذا مرة تو ليكولين قلبي ما مصطلح كي معلومات تقلك كي أمانو بيزاني تقلك من في بابته هذا مانا باجوك برهنجاري أكيد بتن في قطابي دولي كتو دا شو قطابي عندك يعني نخوشيت كساعتي دفي ما مصطلح هبن أبي ما مصطلح هنده جارة دي وصا تراني بخطابي كتن كو أساس هزريت وي بترنو كلك تشتي زاند هذا مرة تو ليكولين قلبي ما مصطلح كي معلومات تقلك كي أمانو بيزاني تقلك من في بابته هذا مانا باجوك برهنجاري أكيد بتن في قطابي دولي كتو دا شو قطابي آزادي نبت آزادي لبن أبي ما مصطلح هنده جارة دي وصا تراني بخطابي كتن كو أساس هزريت وي بترنو كلك تشتي زاند هذا مرة تو ليكولين قلبي ما مصطلح كي معلومات تقلك كي أمانو بيزاني تقلك من في بابته هذا مانا باجوك برهنجاري أكيد بتن في قطابي دولي كتو دا شو قطابي آزادي نبت آزادي پوله ده پیدا ناک کو اساس هزريت وي بترنو كلك تشتي زاند هذا مرة تو ليكولين قلبي ما مصطلح كي معلومات تقلك كي أمانو بيزاني تقلك من في بابته هذا مرة باجوك برهنجاري أكيد بتن في قطابي دولي كتو دا شو قطابي آزادي نبت آزادي پوله ده پیدا ناک دا شو قطابي دست خوانا را يعني هنده جارة دي وصا تراني بقطابي كتن كو اساس هزريت وي بترنو كلك تشتي زاند هذا مرة تو ليكولين قلبي ما مصطلح كي معلومات تقلك كي أمانو بيزاني تقلك من في بابته هذا مرة باجوك برهنجاري أكيد بتن في قطابي دولي كتو دا شو قطابي آزادي نبت آزادي پوله ده پیدا ناکد دا شو قطابي دست خوانا راكن هزريت برواجي بيجن أنا زركي برنو كلك تشتي زاند هذا مرة تو ليكولين قلبي ما مصطلح كي معلومات تقلك كي أمانو بيزاني تقلك من في بابته هذا مرة باجوك برهنجاري أكيد بتن في قطابي دولي كتو دا شو قطابي آزادي نبت آزادي پوله ده پیدا ناکد دا شو قطابي دست خوانا راكن هزريت برواجي بيجن أنا زركي بديل بيجن تراني بقطابي كتن كو أساس هزريت وي بترنو كلك تشتي زاند هذا مرة تو ليكولين قلبي ما مصطلح كي معلومات تقلك كي أمانو بيزاني تقلك من في بابته هذا مرة باجوك برهنجاري أكيد بتن في قطابي دولي كتو دا شو قطابي آزادي نبت آزادي پوله ده پیدا ناکد دا شو قطابي دست خوانا راكن هزريت برواجي بيجن أنا زركي بديل بيجن دا بابتي ندرك زاند
هذا مرة ليكولين قلبي ما مصايب كي معلومات تقلك كي منو بيزاني تقلك من في بابته هذا مرة فاجوك برهنگاریه که بتن وی قطابی دولی که تو کدا چه قطابی آزادی نبت آزادی پوله ده پیدا نکرد دا چه قطابی دست خوان راکن هزرت برواجی بیجن آن هزره که بدیل بیجن دا بابتی ندر که چه احتمال اف ما مصلانه زانیت وی کله که من وی بابته احتمال واجوک برهنگاریه که بتن وی قطابی دولی که تو کدا چه قطابی آزادی نبت آزادی پوله ده پیدا نکرد دا چه قطابی دست خوان راکن هزرت برواجی بیجن آن هزره که بدیل بیجن دا بابتی ندر که چه احتمال اف ما مصلانه بلی وی بابتی چو لیکولین قلبی ما مصطلب که معلومات تقلك که منو بيزاني تقلك من في بابته احتمال واجوك برهنگاریه که بتن وی قطابی دولی که تو کدا چه قطابی آزادی نبت آزادی پوله ده پیدا نکرد دا چه قطابی دست خوان راکن هزرت برواجی بیجن آن هزره که بدیل بیجن دا بابتی ندر که چه احتمال اف ما مصلانه بلی وی بابتی چو پیز زانیاری بابتی پوله ده پیدا نکرد دا چه قطابی دست خوان راکن هزرت برواجی بیجن آن هزره که بدیل بیجن دا بابتی ندر که چه احتمال اف ما مصلانه بلی وی بابتی چو پیز زانیاری بابتی دین يعني فات جانا دي بتن دولي كتو كودا چه قطابي آزادي نبت آزادي پوله ده پیدا نکرد دا چه قطابی دست خوان راکن هزرت برواجی بیجن آن هزره که بدیل بیجن دا بابتی ندر که چه احتمال اف ما مصلانه بلی وی بابتی چو پیز زانیاری بابتی دین يعني فات جانا دي بتن اگرک دي برهنگاریه که بتن وی قطابی دولی که تو کدا چه قطابی آزادی نبت آزادی پوله ده پیدا نکرد دا چه قطابی دست خوان راکن هزرت برواجی بیجن آن هزره که بدیل بیجن دا بابتی ندر که چه احتمال اف ما مصلانه بلی وی بابتی چو پیز زانیاری بابتی دین يعني فات جانا دي بتن اگرک دي آرشا بو وی قطابی چه کدو اف قطابی آزادی نبت آزادی پوله ده پیدا نکرد دا چه قطابی دست خوان راکن هزرت برواجی بیجن آن هزره که بدیل بیجن دا بابتی ندر که چه احتمال اف ما مصلانه بلی وی بابتی چو پیز زانیاری بابتی دین يعني فات جانا دي بتن اگرک دي آرشا بو وی قطابی چه کدو اف قطابی هنه احتمال ولی بتش قطابخانه بلی وی بابتی چو پیز زانیاری بابتی دین يعني فات جانا دي بتن اگرک دي آرشا بو وی قطابی چه کدو اف قطابی هنه احتمال ولی بتش قطابخانه پرویت قطابخانه آزادی پوله ده پیدا نکرد دا چه قطابی دست خوان راکن هزرت برواجی بیجن آن هزره که بدیل بیجن دا بابتی ندر که چه احتمال اف ما مصلانه بلی وی بابتی چو پیز زانیاری بابتی دین يعني فات جانا دي بتن اگرک دي آرشا بو وی قطابی چه کدو اف قطابی هنه احتمال ولی بتش قطابخانه پرویت قطابخانه دمایک نینه برواجی بیجن آن هزره که بدیل بیجن دا بابتی ندر که چه احتمال اف ما مصلانه بلی وی بابتی چو پیز زانیاری بابتی دین يعني فات جانا دي بتن اگرک دي آرشا بو وی قطابی چه کدو اف قطابی هنه احتمال ولی بتش قطابخانه پرویت قطابخانه دمایک نینه سروی خالانه يعني آزادی پوله ده پیدا نکرد دا چه قطابی دست خوان راکن هزرت برواجی بیجن آن هزره که بدیل بیجن دا بابتی ندر که چه احتمال اف ما مصلانه بلی وی بابتی چو پیز زانیاری بابتی دین يعني فات جانا دي بتن اگرک دي آرشا بو وی قطابی چه کدو اف قطابی هنه احتمال ولی بتش قطابخانه پرویت قطابخانه دمایک نینه سروی خالانه يعني آزادی قطابخانه مدى که بدیل بیجن دا بابتی ندر که چه احتمال اف ما مصلانه بلی وی بابتی چو پیز زانیاری بابتی دین يعني فات جانا دي بتن اگرک دي آرشا بو وی قطابی چه کدو اف قطابی هنه احتمال ولی بتش قطابخانه پرویت قطابخانه دمایک نینه سروی خالانه يعني آزادی قطابخانه مدى گلکیمه يعني ام فيت پروردیا دي آرشا بو وی قطابی چه کدو اف قطابی هنه احتمال ولی بتش قطابخانه پرویت قطابخانه دمایک نینه سروی خالانه يعني آزادی قطابخانه مدى گلکیمه يعني ام فيت پروردیا
في آزادی بکین دا بابتی ندرکه چی احتمال اف مامۆستانێ بلی وی بابتی چوپێ زانیاری بابتی دینین یعنی اوه جانا دی بتن اگرک دی آرشا بو وی قطابی چه کدو اف قطابی هنه احتمال اولی بتش قطابخانه پرویت قطابخانه دمایک نینه سروی خالانه یعنی آزادی قطابخانه مده گلکیمه یعنی ام وید پروردیا وی آزادی بکین قطابی دمه چه هزار بلی وی بابتی چوپی زانیاری بابتی دینین یعنی اوه جانا دی بتن اگرک دی آرشا بو وی قطابی چه کدو اف قطابی هنه احتمال اولی بتش قطابخانه پرویت قطابخانه دمایک نینه سروی خالانه یعنی آزادی قطابخانه مده گلکیمه یعنی ام وید پروردیا وی آزادی بکین قطابی دمه چه هزار هبن بلادر خان و هزاره که دی بتن اگرک دی آرشا بو وی قطابی چه کدو اف قطابی هنه احتمال اولی بتش قطابخانه پرویت قطابخانه دمایک نینه سروی خالانه یعنی آزادی قطابخانه مده گلکیمه یعنی ام وید پروردیا وی آزادی بکین قطابی دمه چه هزار هبن بلادر خان و هزاره که دیجا قطابی وی زانیاری بابتی دینین یعنی اوه جانا دی بتن اگرک دی آرشا بو وی قطابی چه کدو اف قطابی هنه احتمال اولی بتش قطابخانه پرویت قطابخانه دمایک نینه سروی خالانه یعنی آزادی قطابخانه مده گلکیمه یعنی ام وید پروردیا وی آزادی بکین قطابی دمه چه هزار هبن بلادر خان و هزاره که دیجا قطابی وکی مگوتی هجاندنا دی آرشا بو وی قطابی چه کدو اف قطابی هنه احتمال اولی بتش قطابخانه پرویت قطابخانه دمایک نینه سروی خالانه یعنی آزادی قطابخانه مده گلکیمه یعنی ام وید پروردیا وی آزادی بکین قطابی دمه چه هزار هبن بلادر خان و هزاره که دیجا قطابی وکی مگوتی هجاندنا هزری ده هندک جارا قطابخانه پرویت قطابخانه دمایک نینه سروی خالانه یعنی آزادی قطابخانه مده گلکیمه یعنی ام وید پروردیا وی آزادی بکین قطابی دمه چه هزار هبن بلادر خان و هزاره که دیجا قطابی وکی مگوتی هجاندنا هزری ده هندک جارا قطابی شرمت وی قطابی چه کدو اف قطابی هنه احتمال اولی بتش قطابخانه پرویت قطابخانه دمایک نینه سروی خالانه یعنی آزادی قطابخانه مده گلکیمه یعنی ام وید پروردیا وی آزادی بکین قطابی دمه چه هزار هبن بلادر خان و هزاره که دیجا قطابی وکی مگوتی هجاندنا هزری ده هندک جارا قطابی شرمت کن هزرت خویت قطابخانه دمایک نینه سروی خالانه یعنی آزادی قطابخانه مده گلکیمه یعنی ام وید پروردیا وی آزادی بکین قطابی دمه چه هزار هبن بلادر خان و هزاره که دیجا قطابی وکی مگوتی هجاندنا هزری ده هندک جارا قطابی شرمت کن هزرت خویت آزاد بیجن بین احتمال چار قطابخانه مده گلکیمه یعنی ام وید پروردیا وی آزادی بکین قطابی دمه چه هزار هبن بلادر خان و هزاره که دیجا قطابی وکی مگوتی هجاندنا هزری ده هندک جارا قطابی شرمت کن هزرت خویت آزاد بیجن بین احتمال چار چوه عرف و عادت سروی خالانه یعنی آزادی قطابخانه مده گلکیمه یعنی ام وید پروردیا وی آزادی بکین قطابی دمه چه هزار هبن بلادر خان و هزاره که دیجا قطابی وکی مگوتی هجاندنا هزری ده هندک جارا قطابی شرمت کن هزرت خویت آزاد بیجن بین احتمال چار چوه عرف و عادت جواکی در کوین آنیت یعنی ام وید پروردیا وی آزادی بکین قطابی دمه چه هزار هبن بلادر خان و هزاره که دیجا قطابی وکی مگوتی هجاندنا هزری ده هندک جارا قطابی شرمت کن هزرت خویت آزاد بیجن بین احتمال چار چوه عرف و عادت جواکی در کوین آنیت شیت اودی و دیلانه یعنی آزادی قطابخانه مده گلکیمه یعنی ام وید پروردیا وی آزادی بکین قطابی دمه چه هزار هبن بلادر خان و هزاره که دیجا قطابی وکی مگوتی هجاندنا هزری ده هندک جارا قطابی شرمت کن هزرت خویت آزاد بیجن بین احتمال چار چوه عرف و عادت جواکی در کوین
آنیت شیت اولی و دیانت درکوین و ببین چه ده و آزادی بکین قطابی ما چه هزر هبن بلادر خان و هزر که دیج قطابی وقتی ما قلتی هجاندن هزری ده عندك جارة قطابي شرمت كن هزرت خويت آزاد بيجن بين احتمال هم چارچوفي عرف و عادات جواكي در كوين آنيت شيت اولي و ديانت در كوين و ببين چه برپسيان و هزره که دیج قطابي وكي ما قلتي هجاندن هزري ده عندك جارة قطابي شرمت كن هزرت خويت آزاد بيجن بين احتمال هم چارچوفي عرف و عادات جواكي در كوين آنيت شيت اولي و ديانت در كوين و ببين چه برپسيار ببين سروان هزرت خود يبكين قطابي ما چه هزر هبن بلادر خان و هزره که دیج قطابي وكي ما قلتي هجاندن هزري ده عندك جارة قطابي شرمت كن هزرت خويت آزاد بيجن بين احتمال هم چارچوفي عرف و عادات جواكي در كوين آنیت شیت اولي و دیانت در كوين و ببين چه برپسيار ببين سروان هزرت خوا آنیت شیت رامیاری در كوين قطابي وكي ما قلتي هجاندن هزري ده عندك جارة قطابي شرمت كن هزرت خويت آزاد بيجن بين احتمال هم چارچوفي عرف و عادات جواكي در كوين آنیت شیت اولي و دیانت در كوين و ببين چه برپسيار ببين سروان هزرت خوا آنيت شيت رامیاری در كوين كو اوت سرما عندك جارة قطابي شرمت كن هزرت خويت آزاد بيجن بين احتمال هم چارچوفي عرف و عادات جواكي در كوين آنيت شيت اولي و ديانت در كوين و ببين چه برپسيار ببين سروان هزرت خوا آنيت شيت رامیاری در كوين كو اوت سرما ناف جواكا مده ما قلتي هجاندن هزري ده عندك جارة قطابي شرمت كن هزرت خويت آزاد بيجن بين احتمال هم چارچوفي عرف و عادات جواكي در كوين آنيت شيت اولي و ديانت در كوين و ببين چه برپسيار ببين سروان هزرت خوا آنيت شيت رامیاری در كوين كو اوت سرما ناف جواكا مده وزانات بيجن يعني هر شرمت كن هزرت خويت آزاد بيجن بين احتمال هم چارچوفي عرف و عادات جواكي در كوين آنيت شيت اولي و ديانت در كوين و ببين چه برپسيار ببين سروان هزرت خوا آنيت شيت رامیاری در كوين كو اوت سرما ناف جواكا مده وزانات بيجن يعني هر دركتنا مروفي جوان چوفي عرف و عادات جواكي در كوين آنيت شيت اولي و ديانت در كوين و ببين چه برپسيار ببين سروان هزرت خوا آنيت شيت رامیاری در كوين كو اوت سرما ناف جواكا مده وزانات بيجن يعني هر دركتنا مروفي جوان هزرا هر كتنك مروفي جوان هزرت خويت آزاد بيجن بين احتمال هم چارچوفي عرف و عادات جواكي در كوين آنيت شيت اولي و ديانت در كوين و ببين چه برپسيار ببين سروان هزرت خوا آنيت شيت رامیاری در كوين كو اوت سرما ناف جواكا مده وزانات بيجن يعني هر دركتنا مروفي جوان هزرا هر كتنك مروفي جوان هزرا وك بركي ليتت و سرو داتت جواكي در كوين آنيت شيت اولي و ديانت در كوين و ببين چه برپسيار ببين سروان هزرت خوا آنيت شيت رامیاری در كوين كو اوت سرما ناف جواكا مده وزانات بيجن يعني هر دركتنا مروفي جوان هزرا هر كتنك مروفي جوان هزرا وك بركي ليتت و سروان برا هر سروان برا دي بالبيو دي و ببين چه برپسيار ببين سروان هزرت خوا آنيت شيت رامیاری در كوين كو اوت سرما ناف جواكا مده وزانات بيجن يعني هر دركتنا مروفي جوان هزرا هر كتنك مروفي جوان هزرا وك بركي ليتت و سروان برا هر سروان برا دي بلند بيو دي آسيتا بلند تربت آنيت شيت اولي و ديانت در كوين و ببين چه برپسيار ببين سروان هزرت خوا آنيت شيت رامیاری در كوين كو اوت سرما ناف جواكا مده وزانات بيجن يعني هر دركتنا مروفي جوان هزرا هر كتنك مروفي جوان هزرا وك بركي ليتت
و سروان برا هر سروان برا دي بلند بي و دي آسيتا بلند تربت يعني هرتو جوان تشتاهن دي بطرس بر بسیار ببین سروان هزارت خوا آنیت شیت رام یاری در کبین کو اوت سرما از کو نافجوا کامده و زانات بیجن یعنی هر در کتن امرو ویجوان هزارا هر کتن نک امرو ویجوان هزارا وق برک لیت و سروان برا هر سروان برا دی بلند بی و دی آسیت بلند تربت يعني هرتو جوان تشتاهن دي بطرسه شكو ودي وديانات در كبين وبين جي بر بسیار ببین سروان هزارت خوا آنیت شیت رام یاری در کبین کو اوت سرما از کو نافجوا کامده و زانات بیجن یعنی هر در کتن امرو ویجوان هزارا هر کتن نک امرو ویجوان هزارا وق برک لیت و سروان برا هر سروان برا دی بلند بی و دی آسیت بلند تربت يعني هرتو جوان تشتاهن دي بطرسه شكو جوان چارچووانا در كيوي دي كيوي بس سيار ببين سروان هزارت خوا آنيت شيت رام ياري در كبين كو اوت سرما از كو نافجوا كامده و زانات بيجن يعني هر در كتن امرو ويجوان هزارا هر كتن نك امرو ويجوان هزارا وق برك ليت و سروان برا هر سروان برا دي بلند بي و دي آسيت بلند تربت يعني هرتو جوان تشتاهن دي بطرسه شكو جوان چارچووانا در كيوي دي كيوي بس هكذا اف چارچوبت هني بخو كرم باز کو نافجوا کامده و زانات بیجن یعنی هر در کتن امرو ویجوان هزارا هر کتن نک امرو ویجوان هزارا وق برک لیت و سروان برا هر سروان برا دی بلند بی و دی آسیت بلند تربت يعني هرتو جوان تشتاهن دي بطرسه شكو جوان چارچووانا در كيوي دي كيوي بس هكذا اف چارچوبت هني بخو كرم بر وق برالي هاتن تنزرت خوا آنيت شيت رام ياري در كبين كو اوت سرما از کو نافجوا کامده و زانات بیجن یعنی هر در کتن امرو ویجوان هزارا هر کتن نک امرو ویجوان هزارا وق برک لیت و سروان برا هر سروان برا دی بلند بی و دی آسیت بلند تربت يعني هرتو جوان تشتاهن دي بطرسه شكو جوان چارچووانا در كيوي دي كيوي بس هكذا اف چارچوبت هني بخو كرم بر وق برالي هاتن دينان سرك و ديك ديارك ديت و دي نافجوا كامده و زانات بیجن یعنی هر در کتن امرو ویجوان هزارا هر کتن نک امرو ویجوان هزارا وق برک لیت و سروان برا هر سروان برا دی بلند بی و دی آسیت بلند تربت يعني هرتو جوان تشتاهن دي بطرسه شكو جوان چارچووانا در كيوي دي كيوي بس هكذا اف چارچوبت هني بخو كرم بر وق برالي هاتن دينان سرك و ديك ديارك ديت و دي بلند تربت انكو ما مصطفي امرو ویجوان هزارا هر کتن نک امرو ویجوان هزارا وق برك لیت و سروان برا هر سروان برا دی بلند بی و دی آسیت بلند تربت يعني هرتو جوان تشتاهن دي بطرسه شكو جوان چارچووانا در كيوي دي كيوي بس هكذا اف چارچوبت هني بخو كرم بر وق برالي هاتن دينان سرك و ديك ديارك ديت و دي بلند تربت انكو ما مصطفي تيفي يعني آزادية و زانات بیجن یعنی هر در کتن امرو ویجوان هزارا هر کتن نک امرو ویجوان هزارا وق برک لیت و سروان برا هر سروان برا دی بلند بی و دی آسیت بلند تربت يعني هرتو جوان تشتاهن دي بطرسه شكو جوان چارچووانا در كيوي دي كيوي بس هكذا اف چارچوبت هني بخو كرم بر وق برالي هاتن دينان سرك و ديك ديارك ديت و دي بلند تربت انكو ما مصطفي تيفي يعني آزادية بقطابي تشيكت دب آزا هزارت نک امرو ویجوان هزارا وق برك لیت و سروان برا هر سروان برا دی بلند بی و دی آسیت بلند تربت يعني هرتو جوان تشتاهن دي بطرسه شكو جوان چارچووانا در كيوي دي كيوي بس هكذا اف چارچوبت هني بخو كرم بر وق برالي هاتن دينان سرك و ديك ديارك ديت و دي بلند تربت انكو ما مصطفي تيفي يعني آزادية بقطابي تشيكت دب آزا هزارت خوا ديار كتنك آزا نبت قطابي آسيت بلند تربت يعني هرتو جوان تشتاهن دي بطرسه شكو جوان چارچووانا در كيوي دي كيوي بس هكذا اف چارچوبت هني بخو كرم بر وق برالي هاتن دينان سرك و ديك ديارك ديت و دي بلند تربت انكو ما مصطفي تيفي يعني آزادية بقطابي تشيكت دب آزا هزارت خوا ديار كتنك آزا نبت قطابي نشيت هزارت آزا جبت برك ليت و سروان برا هر سروان برا دي بلند بي و دي آسيت بلند تربت يعني هرتو جوان تشتاهن دي بطرسه شكو جوان چارچووانا در كيوي دي كيوي بس هكذا اف چارچوبت هني بخو كرم بر وق برالي هاتن دينان سرك و ديك ديارك ديت و دي بلند تربت انكو ما مصطفي تيفي يعني آزادية بقطابي تشيكت دب آزا هزارت خوا ديار كتنك آزا نبت قطابي نشيت هزارت آزا جبت بله دكتور صدق الجناب يعني هرتو جوان تشتاهن دي بطرسه شكو جوان چارچووانا در كيوي دي كيوي بس هكذا اف چارچوبت هني بخو كرم بر وق برالي هاتن دينان سرك و ديك ديارك ديت و دي بلند تربت
انکو ما مصطفی تیوی یعنی آزادی قطبی چیکت دب آزا هزرت خود دیار کتن که آزا نبت قطبی نشید هزرت آزا جبت. بله دكتور صد صدق الجناب تما الفيرا بتبقى جريت كيفي دي كيفي بس هكذا افشار شو بتهني بخوي كرم بار وقت برالي عتن دينا سرك وديك ديارك اللي تدي بالمتربي انكو ما مصطفى تيفي يعني آزادی قطبی چیکت دب آزا هزرت خود دیار کتن که آزا نبت قطبی نشید هزرت آزا جبت. بله دكتور صد صدق الجناب تما الفيرا بتبقى جريت دكتور بجناب تبع بحث لقيت تشتاهندی بطرسه کجوان چارچوبانا در کیوی دی کیوی بس هکتا اف چارچوبی تهنی بخوی کرم بار وقت برالی عتن دينا سرك وديك ديارك اللي تدي بالمتربي انكو ما مصطفى تيفي يعني آزادی قطبی چیکت دب آزا هزرت خود دیار کتن که آزا نبت قطبی نشید هزرت آزا جبت. بله دكتور صد صدق الجناب تما الفيرا بتبقى جريت دكتور بجناب تبع بحث لقري آیا اف چارچوبی تهنی بخوی کرم بار وقت برالی عتن دينا سرك وديك ديارك اللي تدي بالمتربي انكو ما مصطفى تيفي يعني آزادی قطبی چیکت دب آزا هزرت خود دیار کتن که آزا نبت قطبی نشید هزرت آزا جبت. بله دكتور صد صدق الجناب تما الفيرا بتبقى جريت دكتور بجناب تبع بحث لقري آیا بيجين کجوان چارچوبانا در کیوی دی کیوی بس هکتا اف چارچوبی تهنی بخوی کرم بار وقت برالی عتن دينا سرك وديك ديارك اللي تدي بالمتربي انكو ما مصطفى تيفي يعني آزادی قطبی چیکت دب آزا هزرت خود دیار کتن که آزا نبت قطبی نشید هزرت آزا جبت. بله دكتور صد صدق الجناب تما الفيرا بتبقى جريت دكتور بجناب تبع بحث لقري آیا بيجين دوخ درونية ما مستوي أفريقيا کرم بار وقت برالی عتن دينا سرك وديك ديارك اللي تدي بالمتربي انكو ما مصطفى تيفي يعني آزادی قطبی چیکت دب آزا هزرت خود دیار کتن که آزا نبت قطبی نشید هزرت آزا جبت. بله دكتور صد صدق الجناب تما الفيرا بتبقى جريت دكتور بجناب تبع بحث لقري آیا بيجين دوخ درونية ما مستوي أفريقيا شوايا آیا أفريقيا انكو ما مصطفى تيفي يعني آزادی قطبی چیکت دب آزا هزرت خود دیار کتن که آزا نبت قطبی نشید هزرت آزا جبت. بله دكتور صد صدق الجناب تما الفيرا بتبقى جريت دكتور بجناب تبع بحث لقري آیا بيجين دوخ درونية ما مستوي أفريقيا شوايا آیا أفريقيا ما مستوى چه زرش في قطبي دينا سرك وديك ديارك اللي تدي بالمتربي انكو ما مصطفى تيفي يعني آزادی قطبی چیکت دب آزا هزرت خود دیار کتن که آزا نبت قطبی نشید هزرت آزا جبت. بله دكتور صد صدق الجناب تما الفيرا بتبقى جريت دكتور بجناب تبع بحث لقري آیا بيجين دوخ درونية ما مستوي أفريقيا شوايا آیا أفريقيا ما مستوى چه زرش في قطبي كتن تيرواني ناي بصدق الجناب تما الفيرا بتبقى جريت دكتور بجناب تبع بحث لقري آیا بيجين دوخ درونية ما مستوي أفريقيا شوايا آیا أفريقيا ما مستوى چه زرش في قطبي كتن تيرواني ناي بو في قطبي چتشتا آزا نبت قطبی نشید هزرت آزا جبت. بله دكتور صد صدق الجناب تما الفيرا بتبقى جريت دكتور بجناب تبع بحث لقري آیا بيجين دوخ درونية ما مستوي أفريقيا شوايا آیا أفريقيا ما مستوى چه زرش في قطبي كتن تيرواني ناي بو في قطبي چتشتا كأو هات قطبی چیکت دب آزا هزرت خود دیار کتن که آزا نبت قطبی نشید هزرت آزا جبت. بله دكتور صد صدق الجناب تما الفيرا بتبقى جريت دكتور بجناب تبع بحث لقري آیا بيجين دوخ درونية ما مستوي أفريقيا شوايا آیا أفريقيا ما مستوى چه زرش في قطبي كتن تيرواني ناي بو في قطبي چتشتا كأو هاتيا مسهلة آزا جبت. بله دكتور صد صدق الجناب تما الفيرا بتبقى جريت دكتور بجناب تبع بحث لقري آیا بيجين دوخ درونية ما مستوي أفريقيا شوايا آیا أفريقيا ما مستوى چه زرش في قطبي كتن تيرواني ناي بو في قطبي چتشتا كأو هاتيا مسهلك يعني هاريكارك آسان كده دكتور بجناب تبع بحث لقري آیا بيجين دوخ درونية ما مستوي أفريقيا شوايا آیا أفريقيا ما مستوى چه زرش في قطبي كتن تيرواني ناي بو في قطبي چتشتا كأو هاتيا
مسهلك يعني هاریکارک آسانکارک بو پروسیسا فکرنه یان صد گل جناب تما الفيرا بتشافا جريدا دكتورة بجانب بحث لجري آیا بجین دو خدرونی مامستای افریقای چوایا آیا افریقا مامستا چه زرش وی قطابیت کتن تیروانی نایی بو وی قطابیت چه تشتا که او هاتیه مسهلك يعني هاریکارک آسانکارک بو پروسیسا فکرنه یان هاتیه که رگری آیا بجین دو خدرونی مامستای افریقای چوایا آیا افریقا مامستا چه زرش وی قطابیت کتن تیروانی نایی بو وی قطابیت چه تشتا که او هاتیه مسهلك يعني هاریکارک آسانکارک بو پروسیسا فکرنه یان هاتیه که رگر بیت و دکتاتور بیتن که او هاتیه مسهلك يعني هاریکارک آسانکارک بو پروسیسا فکرنه یان هاتیه که رگر بیت و دکتاتور بیتن يعني كو كنترول خو آیا بجین دو خدرونی مامستای افریقای چوایا آیا افریقا مامستا چه زرش وی قطابیت کتن تیروانی نایی بو وی قطابیت چه تشتا که او هاتیه مسهلك يعني هاریکارک آسانکارک بو پروسیسا فکرنه یان هاتیه که رگر بیت و دکتاتور بیتن يعني كو كنترول خو سر گلک مامستایتین توی زرید گن چوایا آیا افریقا مامستا چه زرش وی قطابیت کتن تیروانی نایی بو وی قطابیت چه تشتا که او هاتیه مسهلك يعني هاریکارک آسانکارک بو پروسیسا فکرنه یان هاتیه که رگر بیت و دکتاتور بیتن يعني كو كنترول خو سر گلک مامستایتین توی زرید گن داکواز کنترول بجین دو خدرونی مامستای افریقای چوایا آیا افریقا مامستا چه زرش وی قطابیت کتن تیروانی نایی بو وی قطابیت چه تشتا که او هاتیه مسهلك يعني هاریکارک آسانکارک بو پروسیسا فکرنه یان هاتیه که رگر بیت و دکتاتور بیتن يعني كو كنترول خو سر گلک مامستایتین توی زرید گن داکواز کنترول پولا خو بکم ویتن اس مرو افریقا مامستا چه زرش وی قطابیت کتن تیروانی نایی بو وی قطابیت چه تشتا که او هاتیه مسهلك يعني هاریکارک آسانکارک بو پروسیسا فکرنه یان هاتیه که رگر بیت و دکتاتور بیتن يعني كو كنترول خو سر گلک مامستایتین توی زرید گن داکواز کنترول پولا خو بکم ویتن اس مرو که نعیمت مد کرتی بشتا که او هاتیه مسهلك يعني هاریکارک آسانکارک بو پروسیسا فکرنه یان هاتیه که رگر بیت و دکتاتور بیتن يعني كو كنترول خو سر گلک مامستایتین توی زرید گن داکواز کنترول پولا خو بکم ویتن اس مرو که نعیمت مد کرتی بن از ابدا خل قطابیا ون وی قطابیت کتن تیروانی نایی بو وی قطابیت چه تشتا که او هاتیه مسهلك يعني هاریکارک آسانکارک بو پروسیسا فکرنه یان هاتیه که رگر بیت و دکتاتور بیتن يعني كو كنترول خو سر گلک مامستایتین توی زرید گن داکواز کنترول پولا خو بکم ویتن اس مرو که نعیمت مد کرتی بن از ابدا خل قطابیا ونکم از مجال ندمه گل که او هاتیه مسهلك يعني هاریکارک آسانکارک بو پروسیسا فکرنه یان هاتیه که رگر بیت و دکتاتور بیتن يعني كو كنترول خو سر گلک مامستایتین توی زرید گن داکواز کنترول پولا خو بکم ویتن اس مرو که نعیمت مد کرتی بن از ابدا خل قطابیا ونکم از مجال ندمه گل ونکم مکنی آسانکارک بو پروسیسا فکرنه یان هاتیه که رگر بیت و دکتاتور بیتن يعني كو كنترول خو سر گلک مامستایتین توی زرید گن داکواز کنترول پولا خو بکم ویتن اس مرو که نعیمت مد کرتی بن از ابدا خل قطابیا ونکم از مجال ندمه گل ونکم مکنی نهلم کذباغ مسهلك يعني هاریکارک آسانکارک بو پروسیسا فکرنه یان هاتیه
ریگر بیت و دکتاتور بیتن یعنی که کنترل خو السر گلک با مستایتین توی زرید کن داکواس کنترل پولا خوب کم ویتن اس مروفه که نعیمت من کرتیبن اس ابدان خلق طبیعه و نکم اس مجال ندمه گلوانه که مکنی نهلم کس باغ ویتن نهل کس بسیار بکتن داک فکر نیان هاتیه که ریگر بیت و دکتاتور بیتن یعنی که کنترل خو السر گلک با مستایتین توی زرید کن داکواس کنترل پولا خوب کم ویتن اس مروفه که نعیمت من کرتیبن اس ابدان خلق طبیعه و نکم اس مجال ندمه گلوانه که مکنی نهلم کس باغ ویتن نهل کس بسیار بکتن داکواس کنترل پولا خوب کم طبعا يعني كنترول خو السر جالك بمستويتين توي زريت كان داكواس كنترول بولا خوب كان فيتن اس مروفا كي نعيمت من كرتيبن اس ابدا خلق طبيعه فانا كان اس مجال ندمه قالوانا كما كاني نهلم كاس باغ فيتن نهل كاس بسياره بكتن داكواس كنترول بولا خوب كان طبعا افاجي يعني ریگر بیت و دکتاتور بیتن یعنی که کنترل خو السر گلک بمستایتین توی زرید کن داکواس کنترل پولا خوب کم ویتن اس مروفه که نعیمت من کرتیبن اس ابدا خلق طبیعه و نکم اس مجال ندمه گلوانه که مکنی نهلم کس باغ ویتن نهل کس بسیاره بکتن داکواس کنترل پولا خوب کم طبعا افاجي يعني تشتي جلا که خلطه چونكي اول سر جلك بمستويتين توي زريت كان داكواس كنترول بولا خوب كان فيتن اس مروفه كي نعيمت من كرتيبن اس ابدا خلق طبيعه فانا كان اس مجال ندمه قالوانا كما كاني نهلم كاس باغ فيتن نهل كاس بسياره بكتن داكواس كنترول بولا خوب كان طبعا افاجي يعني تشتي جلا که خلطه چونكي افا همي كاس شم بكن دكتور افي چنده فيتن اس مروفه كي نعيمت من كرتيبن اس ابدا خلق طبيعه فانا كان اس مجال ندمه قالوانا كما كاني نهلم كاس باغ فيتن نهل كاس بسياره بكتن داكواس كنترول بولا خوب كان طبعا افاجي يعني تشتي جلا که خلطه چونكي افا همي كاس شم بكن دكتور افي چنده بس ياب زحمت او تين توي زريت كان داكواس كنترول بولا خوب كان فيتن اس مروفه كي نعيمت من كرتيبن اس ابدا خلق طبيعه فانا كان اس مجال ندمه قالوانا كما كاني نهلم كاس باغ فيتن نهل كاس بسياره بكتن داكواس كنترول بولا خوب كان طبعا افاجي يعني تشتي جلا که خلطه چونكي افا همي كاس شم بكن دكتور افي چنده بس ياب زحمت اوك تو خو پرورده بكي تو بشلم كاس باغ فيتن نهل كاس بسياره بكتن داكواس كنترول بولا خوب كان طبعا افاجي يعني تشتي جلا که خلطه چونكي افا همي كاس شم بكن دكتور افي چنده بس ياب زحمت اوك تو خو پرورده بكي تو بشه حاجه کرنا خود تو بکد داکواس کنترل پولا خوب کم ویتن اس مروفه که نعیمت من کرتیبن اس ابدا خلق طبیعه و نکم اس مجال ندمه گلوانه که مکنی نهلم کس باغ ویتن نهل کس بسیاره بکتن داکواس کنترل پولا خوب کم طبعا افاجي يعني تشتي جلا که خلطه چونكي افا همي كاس شم بكن دكتور افي چنده بس ياب زحمت اوك تو خو پرورده بكي تو بشه حاجه کرنا خود تو بكد دلي قطابي فكي ترتيبا اس ابدا خلق طبيعه فنكم اس مجال ندمه قالوانا كما كاني نهلم كاس باغ فيتن نهل كاس بسياره بكتن داكواس كنترول بولا خوب كم طبعا افاجي يعني تشتي جلا که خلطه چونكي افا همي كاس شم بكن دكتور افي چنده بس ياب زحمت اوك تو خو پرورده بكي تو بشه حاجه کرنا خود تو بكد دلي قطابي فكي مشكوي تو فبكي وتهمانده نهلم كاس باغ فيتن نهل كاس بسياره بكتن داكواس كنترول بولا خوب كم طبعا افاجي يعني تشتي جلا که خلطه چونكي افا همي كاس شم بكن دكتور افي چنده بس ياب زحمت اوك تو خو پرورده بكي تو بشه حاجه کرنا خود تو بكد دلي قطابي فكي مشكوي تو فبكي وتهماندم داجي افا قطبيا فنكم اس مجال ندمه قالوانا كما كاني نهلم كاس باغ فيتن نهل كاس بسياره بكتن داكواس كنترول بولا خوب كم طبعا افاجي يعني تشتي جلا که خلطه چونكي افا همي كاس شم بكن دكتور افي چنده بس ياب زحمت اوك تو خو پرورده بكي تو بشه حاجه کرنا خود تو بكد دلي قطابي فكي مشكوي تو فبكي وتهماندم داجي افا قطابي والتعامل جلدات كي افجي مرو نهلم كاس باغ فيتن نهل كاس بسياره بكتن داكواس كنترول بولا خوب كم
طبعا اوه جی يعني تشتي گله گله که خلطه چونکی اوه همی کس شن بکن دکتر اوه چنده بسیاب زحمت اوه که تو خوب پرورده بکی تو بشه حاجه کرنا خود تو بکه دلی تو قطابی وکی مشکوی تو بکی و تمان دم داجی اوه قطابی و تعامل گل داد که اوه جی مروفه بو احساس های مش طبعا اوه جی يعني تشتي گله گله که خلطه چونکی اوه همی کس شن بکن دکتر اوه چنده بسیاب زحمت اوه که تو خوب پرورده بکی تو بشه حاجه کرنا خود تو بکه دلی تو قطابی وکی مشکوی تو بکی و تمان دم داجی اوه قطابی و تعامل گل داد که اوه جی مروفه بو احساس های مشاعر های هزره های بیتن الکس بسیار بکتن دا کواس کنترل پولا خوب کم طبعا اوه جی يعني تشتي گله گله که خلطه چونکی اوه همی کس شن بکن دکتر اوه چنده بسیاب زحمت اوه که تو خوب پرورده بکی تو بشه حاجه کرنا خود تو بکه دلی تو قطابی وکی مشکوی تو بکی و تمان دم داجی اوه قطابی و تعامل گل داد که اوه جی مروفه بو احساس های مشاعر های هزره های افز را پدویه بهت به تلفن يعني تشتي گله گله که خلطه چونکی اوه همی کس شن بکن دکتر اوه چنده بسیاب زحمت اوه که تو خوب پرورده بکی تو بشه حاجه کرنا خود تو بکه دلی تو قطابی وکی مشکوی تو بکی و تمان دم داجی اوه قطابی و تعامل گل داد که اوه جی مروفه بو احساس های مشاعر های هزره های افز را پدویه بهت به تلفن دنه افریکا گلک پروگرام تینه و تمان دم داجی اوه قطابی و التعامل گل داد که اوه جی مروفه بو احساس های مشاعر های هزره های افز را پدویه بهت به تلفن دنه افریکا گلک پروگرام تینه کر در فتح بو گلک خلطه چونکی اوه همی کس شن بکن دکتر اوه چنده بسیاب زحمت اوه که تو خوب پرورده بکی تو بشه حاجه کرنا خود تو بکه دلی تو قطابی وکی مشکوی تو بکی و تمان دم داجی اوه قطابی و التعامل گل داد که اوه جی مروفه بو احساس های مشاعر های هزره های افز را پدویه بهت به تلفن دنه افریکا گلک پروگرام تینه کر در فتح بو ام دلیوه کوی دا بحث لبکن اوه که تو خوب پرورده بکی تو بشه حاجه کرنا خود تو بکه دلی تو قطابی وکی مشکوی تو بکی و تمان دم داجی اوه قطابی و التعامل گل داد که اوه جی مروفه بو احساس های مشاعر های هزره های افز را پدویه بهت به تلفن دنه افریکا گلک پروگرام تینه کر در فتح بو ام دلیوه کوی دا بحث لبکن که هم ده چا وه هزره دیگه قطابی وکی مشکوی تو بکی و تمان دم داجی اوه قطابی و التعامل گل داد که اوه جی مروفه بو احساس های مشاعر های هزره های افز را پدویه بهت به تلفن دنه افریکا گلک پروگرام تینه کر در فتح بو ام دلیوه کوی دا بحث لبکن که هم ده چا وه هزره دیگه شکن يعني اوكي تو بشه حاجه کرنا خود تو بکه دلی تو قطابی وکی مشکوی تو بکی و تمان دم داجی اوه قطابی و التعامل گل داد که اوه جی مروفه بو احساس های مشاعر های هزره های افز را پدویه بهت به تلفن دنه افریکا گلک پروگرام تینه کر در فتح بو ام دلیوه کوی دا بحث لبکن که هم ده چا وه هزره دیگه شکن يعني بشوي گشتی پروگرامن مشکوی تو بکی و تمان دم داجی اوه قطابی و التعامل گل داد که اوه جی مروفه بو احساس های مشاعر های هزره های افز را پدویه بهت به تلفن دنه افریکا گلک پروگرام تینه کر در فتح بو ام دلیوه کوی دا بحث لبکن که هم ده چا وه هزره دیگه شکن يعني بشوي گشتی پروگرامن سراسر جهان هاتنه کرنا خود تو بکه دلی تو قطابی وکی مشکوی تو بکی و تمان دم داجی اوه قطابی و التعامل گل داد که اوه جی مروفه بو احساس های مشاعر های هزره های افز را پدویه بهت به تلفن دنه افریکا گلک پروگرام تینه کر در فتح بو ام دلیوه کوی دا بحث لبکن که هم ده چا وه هزره دیگه شکن يعني بشوي گشتی پروگرامن سراسر جهان هاتنه بجه اینان و نزدیکی همان دم داجی اوه قطابی و التعامل گل داد که اوه جی مروفه بو احساس های مشاعر های هزره های افز را پدویه بهت به تلفن دنه افریکا گلک پروگرام تینه کر در فتح بو ام دلیوه کوی دا بحث لبکن که هم ده چا وه هزره دیگه شکن يعني بشوي گشتی پروگرامن سراسر جهان هاتنه بجه اینان و نزدیکی هفته دولت بو ام دلیوه کوی دا بحث لبکن که هم ده چا وه هزره دیگه شکن
يعني بشوي گشتی پروگرامن سراسر جهان هاتنه بجه اینان و نزدیکی هفته دولت يعني اكشوانا برنامج و قطابي التعامل جلدت كي افجي مروفا بو احساسها مشاعرها هزرها افزره بدویه بهت به تلفاندنه افریقا ما گلک پروگرام تینا کر در فتح بو ام دلیوه کوی ده بحث لبکن که هم ده چا و هزره ده گشکن يعني بشوي گشتی پروگرامن سراسر جهان هاتنه بجه اینان و نزدیکی هفته دولت يعني اكشوانا برنامج كورت یه ایدوای هزرهای افزره بدویه بهت به تلفاندنه افریقا ما گلک پروگرام تینا کر در فتح بو ام دلیوه کوی ده بحث لبکن که هم ده چا و هزره ده گشکن يعني بشوي گشتی پروگرامن سراسر جهان هاتنه بجه اینان و نزدیکی هفته دولت يعني اكشوانا برنامج كورت یه ایدواردی بونوی که چا ده هزره پروگرام تینا کر در فتح بو ام دلیوه کوی ده بحث لبکن که هم ده چا و هزره ده گشکن يعني بشوي گشتی پروگرامن سراسر جهان هاتنه بجه اینان و نزدیکی هفته دولت يعني اكشوانا برنامج كورت یه ایدواردی بونوی که چا ده هزره ام ده فرکن ام دین افزره بدویه بهت به تلفاندنه افریقا ما گلک پروگرام تینا کر در فتح بو ام دلیوه کوی ده بحث لبکن که هم ده چا و هزره ده گشکن يعني بشوي گشتی پروگرامن سراسر جهان هاتنه بجه اینان و نزدیکی هفته دولت يعني اكشوانا برنامج كورت یه ایدواردی بونوی که چا ده هزره ام ده فرکن ام دین بابت کود چا پنگاف مه در فتح بو ام دلیوه کوی ده بحث لبکن که هم ده چا و هزره ده گشکن يعني بشوي گشتی پروگرامن سراسر جهان هاتنه بجه اینان و نزدیکی هفته دولت يعني اكشوانا برنامج كورت یه ایدواردی بونوی که چا ده هزره ام ده فرکن ام دین بابت کود چا پنگاف مه بن پنگاف دینی کود اف هفته دولت يعني اكشوانا برنامج كورت یه ایدواردی بونوی که چا ده هزره ام ده فرکن ام دین بابت کود چا پنگاف مه بن پنگاف دینی کود اف لواندنا هزرا چیکین نه بجه اینان و نزدیکی هفته دولت يعني اكشوانا برنامج كورت یه ایدواردی بونوی که چا ده هزره ام ده فرکن ام دین بابت کود چا پنگاف مه بن پنگاف دینی کود اف لواندنا هزرا چیکین پنگاف تو یعنی ام دی دامش اكشوانا برنامج كورت یه ایدواردی بونوی که چا ده هزره ام ده فرکن ام دین بابت کود چا پنگاف مه بن پنگاف دینی کود اف لواندنا هزرا چیکین پنگاف تو یعنی ام دی دامش بابتی نداره کی بیگا بله آن و نزدیکی هفته دولت يعني اكشوانا برنامج كورت یه ایدواردی بونوی که چا ده هزره ام ده فرکن ام دین بابت کود چا پنگاف مه بن پنگاف دینی کود اف لواندنا هزرا چیکین پنگاف تو یعنی ام دی دامش بابتی نداره کی بیگا بله نسبت پنگاف كورت یه ایدواردی بونوی که چا ده هزره ام ده فرکن ام دین بابت کود چا پنگاف مه بن پنگاف دینی کود اف لواندنا هزرا چیکین پنگاف تو یعنی ام دی دامش بابتی نداره کی بیگا بله نسبت پنگاف تو ام دائما ام بيج هفته دولت يعني اكشوانا برنامج كورت یه ایدواردی بونوی که چا ده هزره ام ده فرکن ام دین بابت کود چا پنگاف مه بن پنگاف دینی کود اف لواندنا هزرا چیکین پنگاف تو یعنی ام دی دامش بابتی نداره کی بیگا بله نسبت پنگاف تو ام دائما ام بيجين بابت جهان هاتنه بجه اینان و نزدیکی هفته دولت يعني اكشوانا برنامج كورت یه ایدواردی بونوی که چا ده هزره ام ده فرکن ام دین بابت کود چا پنگاف مه بن پنگاف دینی کود اف لواندنا هزرا چیکین پنگاف تو یعنی ام دی دامش بابتی نداره کی بیگا بله نسبت پنگاف تو ام دائما ام بيجين بابت خواندنه بشوي آرشن دولت يعني اكشوانا برنامج كورت یه ایدواردی بونوی که چا ده هزره ام ده فرکن ام دین بابت کود چا پنگاف مه بن پنگاف دینی کود اف لواندنا هزرا چیکین پنگاف تو یعنی ام دی دامش بابتی نداره کی بیگا بله
نسبت پنگاوت و ام دائما ام بجین بابت خواندن بشوی آرشن فرکرنی ام دارجین که چوا ده هزری ام ده فرکن ام دین بابت کود چا پنگاف مهبن پنگاوا دینی کود اف لواندنا هزرا چکین پنگاوه تو یعنی ام ده دامش بابتی نداره که ویگا بله نسبت پنگاوت و ام دائما ام بجین بابت خواندن بشوی آرشن فرکرنی ام دارجین آرشت فرکرنی بو چی آرش پروگرام کورت یه ادواردی بونوی که چوا ده هزری ام ده فرکن ام دین بابت کود چا پنگاف مهبن پنگاوا دینی کود اف لواندنا هزرا چکین پنگاوه تو یعنی ام ده دامش بابتی نداره که ویگا بله نسبت پنگاوت و ام دائما ام بجین بابت خواندن بشوی آرشن فرکرنی ام دارجین آرشت فرکرنی بو چی آرشا فرکرنی چونکی اف آرشا فرکن ام دین بابت کود چا پنگاف مهبن پنگاوا دینی کود اف لواندنا هزرا چکین پنگاوه تو یعنی ام ده دامش بابتی نداره که ویگا بله نسبت پنگاوت و ام دائما ام بجین بابت خواندن بشوی آرشن فرکرنی ام دارجین آرشت فرکرنی بو چی آرشا فرکرنی چونکی اف آرشا وكيل بيجن اف لواندنا هزرا چکین پنگاوه تو یعنی ام ده دامش بابتی نداره که ویگا بله نسبت پنگاوت و ام دائما ام بجین بابت خواندن بشوی آرشن فرکرنی ام دارجین آرشت فرکرنی بو چی آرشا فرکرنی چونکی اف آرشا وكيل بيجن حالته که بابت کود چا پنگاف مهبن پنگاوا دینی کود اف لواندنا هزرا چکین پنگاوه تو یعنی ام ده دامش بابتی نداره که ویگا بله نسبت پنگاوت و ام دائما ام بجین بابت خواندن بشوی آرشن فرکرنی ام دارجین آرشت فرکرنی بو چی آرشا فرکرنی چونکی اف آرشا وكيل بيجن حالته که عدم هزرا چکین پنگاوه تو یعنی ام ده دامش بابتی نداره که ویگا بله نسبت پنگاوت و ام دائما ام بجین بابت خواندن بشوی آرشن فرکرنی ام دارجین آرشت فرکرنی بو چی آرشا فرکرنی چونکی اف آرشا وكيل بيجن حالته که عدم التوازن يعني چون توازن نسبت پنگاوت و ام دائما ام بجین بابت خواندن بشوی آرشن فرکرنی ام دارجین آرشت فرکرنی بو چی آرشا فرکرنی چونکی اف آرشا وكيل بيجن حالته که عدم التوازن يعني چون توازن دفت هر کسی که دیار کرده تو یعنی ام ده دامش بابتی نداره که ویگا بله نسبت پنگاوت و ام دائما ام بجین بابت خواندن بشوی آرشن فرکرنی ام دارجین آرشت فرکرنی بو چی آرشا فرکرنی چونکی اف آرشا وكيل بيجن حالته که عدم التوازن يعني چون توازن دفت هر کسی که دیار کرده فوقتی عدم توازن چه بتونی پنگاوت و ام دائما ام بجین بابت خواندن بشوی آرشن فرکرنی ام دارجین آرشت فرکرنی بو چی آرشا فرکرنی چونکی اف آرشا وكيل بيجن حالته که عدم التوازن يعني چون توازن دفت هر کسی که دیار کرده فوقتی عدم توازن چه بتونی انسان يعني بسرشت خو بشوی آرشن فرکرنی ام دارجین آرشت فرکرنی بو چی آرشا فرکرنی چونکی اف آرشا وكيل بيجن حالته که عدم التوازن يعني چون توازن دفت هر کسی که دیار کرده فوقتی عدم توازن چه بتونی انسان يعني بسرشت خو الديف حلت گرد ام دائما ام بجین بابت خواندن بشوی آرشن فرکرنی ام دارجین آرشت فرکرنی بو چی آرشا فرکرنی چونکی اف آرشا وكيل بيجن حالته که عدم التوازن يعني چون توازن دفت هر کسی که دیار کرده فوقتی عدم توازن چه بتونی انسان يعني بسرشت خو الديف حلت گردن فالفيري ام فتن وی فرکرنی ام دارجین آرشت فرکرنی بو چی آرشا فرکرنی چونکی اف آرشا وكيل بيجن حالته که
عدم التوازن يعني تيك شونا توازنه دفت هر کسی دیار کتن فوقتی عدم توازن چه بيت انسان يعني بسرشت خو الديف حلت جارتن فالفيري ام بيتن وي مشكي وي ام بازرينين اف ارشا وكيت بيجن حالتك عدم التوازن يعني تيك شونا توازنه دفت هر کسی دیار کتن فوقتی عدم توازن چه بيت انسان يعني بسرشت خو الديف حلت جارتن فالفيري ام بيتن وي مشكي وي ام بازرينين كو مش آرشك یا فر عدم التوازن يعني تيك شونا توازنه دفت هر کسی دیار کتن فوقتی عدم توازن چه بيت انسان يعني بسرشت خو الديف حلت جارتن فالفيري ام بيتن وي مشكي وي ام بازرينين كو مش آرشك یا فرکرنه های هرش بابتی اوه دیتا در وكيت بيجن حالتك عدم التوازن يعني تيك شونا توازنه دفت هر کسی دیار کتن فوقتی عدم توازن چه بيت انسان يعني بسرشت خو الديف حلت جارتن فالفيري ام بيتن وي مشكي وي ام بازرينين كو مش آرشك یا فرکرنه های هرش بابتی اوه دیتا در خستنه طبعا اوه بشار الزايا مام وچي آرشا فرکرنه چنكي اف آرشا وكيت بيجن حالتك عدم التوازن يعني تيك شونا توازنه دفت هر کسی دیار کتن فوقتی عدم توازن چه بيت انسان يعني بسرشت خو الديف حلت جارتن فالفيري ام بيتن وي مشكي وي ام بازرينين كو مش آرشك یا فرکرنه های هرش بابتی اوه دیتا در خستنه طبعا اوه بشار الزايا ما مستای بشتينجي حالتك عدم التوازن يعني تيك شونا توازنه دفت هر کسی دیار کتن فوقتی عدم توازن چه بيت انسان يعني بسرشت خو الديف حلت جارتن فالفيري ام بيتن وي مشكي وي ام بازرينين كو مش آرشك یا فرکرنه های هرش بابتی اوه دیتا در خستنه طبعا اوه بشار الزايا ما مستای بشتينجي بشوي برسيار توازنه دفت هر کسی دیار کتن فوقتی عدم توازن چه بيت انسان يعني بسرشت خو الديف حلت جارتن فالفيري ام بيتن وي مشكي وي ام بازرينين كو مش آرشك یا فرکرنه های هرش بابتی اوه دیتا در خستنه طبعا اوه بشار الزايا ما مستای بشتينجي بشوي برسيار ام كرتيه كي عدم التوازن يعني تيك شونا توازنه دفت هر کسی دیار کتن فوقتی عدم توازن چه بيت انسان يعني بسرشت خو الديف حلت جارتن فالفيري ام بيتن وي مشكي وي ام بازرينين كو مش آرشك یا فرکرنه های هرش بابتی اوه دیتا در خستنه طبعا اوه بشار الزايا ما مستای بشتينجي بشوي برسيار ام كرتيه كي مامسا السر باغويتن که هر کسی دیار کتن فوقتی عدم توازن چه بيت انسان يعني بسرشت خو الديف حلت جارتن فالفيري ام بيتن وي مشكي وي ام بازرينين كو مش آرشك یا فرکرنه های هرش بابتی اوه دیتا در خستنه طبعا اوه بشار الزايا ما مستای بشتينجي بشوي برسيار ام كرتيه كي مامسا السر باغويتن که زاويه قاديته يعني شكوش الديف حلت جارتن فالفيري ام بيتن وي مشكي وي ام بازرينين كو مش آرشك یا فرکرنه های هرش بابتی اوه دیتا در خستنه طبعا اوه بشار الزايا ما مستای بشتينجي بشوي برسيار ام كرتيه كي مامسا السر باغويتن که زاويه قاديته يعني شكوش يكي دي ترسح بكتا في آرش فوقتی عدم توازن چه بيت انسان يعني بسرشت خو الديف حلت جارتن فالفيري ام بيتن وي مشكي وي ام بازرينين كو مش آرشك یا فرکرنه های هرش بابتی اوه دیتا در خستنه طبعا اوه بشار الزايا ما مستای بشتينجي بشوي برسيار ام كرتيه كي مامسا السر باغويتن که زاويه قاديته يعني شكوش يكي دي ترسح بكتا في آرشه الديف دا دست بكتا طبعا اوه بشار الزايا ما مستای بشتينجي بشوي برسيار ام كرتيه كي مامسا السر باغويتن که زاويه قاديته يعني شكوش يكي دي ترسح بكتا في آرشه الديف دا دست بكتا ك تيستا ام كرتيه كي مامسا السر باغويتن که زاويه قاديته يعني شكوش يكي دي ترسح بكتا في آرشه الديف دا دست بكتا ك تيستا كي بكتا يعني ايك دو برسيار ام بيتن وي مشكي وي ام بازرينين كو مش آرشك یا فرکرنه های هرش بابتی اوه دیتا در خستنه طبعا اوه بشار الزايا ما مستای بشتينجي بشوي برسيار ام كرتيه كي مامسا السر باغويتن
که زاویه کا دیته یعنی شکوجه که دیتر صح بکته و آرشه الدیف دا دست بکتن که تست که بکتن یعنی یک دو پرسیارت ید بماوی دقیقه 2 دقیقه نهایی هرش بابتی اوه دیتا در خستنه طبعا اوه بشه رضایه ما مستای پشتینگه بشوی پرسیار ام کرتیه که ما مستا السر باغویتن که زاویه کا دیته یعنی شکوجه که دیتر صح بکته و آرشه الدیف دا دست بکتن که تست که بکتن یعنی یک دو پرسیارت ید بماوی دقیقه 2 دقیقه کو پرسینگه بشوی پرسیار ام کرتیه که ما مستا السر باغویتن که زاویه کا دیته یعنی شکوجه که دیتر صح بکته و آرشه الدیف دا دست بکتن که تست که بکتن یعنی یک دو پرسیارت ید بماوی دقیقه 2 دقیقه کو پرسیار بکت و برسه وار بگریتن و الویره در خستنه طبعا اوه بشه رضایه ما مستای پشتینگه بشوی پرسیار ام کرتیه که ما مستا السر باغویتن که زاویه کا دیته یعنی شکوجه که دیتر صح بکته و آرشه الدیف دا دست بکتن که تست که بکتن یعنی یک دو پرسیارت ید بماوی دقیقه 2 دقیقه کو پرسیار بکت و برسه وار بگریتن و الویره یا فرد شوی پرسیار ام کرتیه که ما مستا السر باغویتن که زاویه کا دیته یعنی شکوجه که دیتر صح بکته و آرشه الدیف دا دست بکتن که تست که بکتن یعنی یک دو پرسیارت ید بماوی دقیقه 2 دقیقه کو پرسیار بکت و برسه وار بگریتن و الویره یا فرد او ما مستا نه رضایه ما مستای پشتینگه بشوی پرسیار ام کرتیه که ما مستا السر باغویتن که زاویه کا دیته یعنی شکوجه که دیتر صح بکته و آرشه الدیف دا دست بکتن که تست که بکتن یعنی یک دو پرسیارت ید بماوی دقیقه 2 دقیقه کو پرسیار بکت و برسه وار بگریتن و الویره یا فرد او ما مستا نه زارکی کو بشت توی خلطیان تو دا دست بکتن که تست که بکتن یعنی یک دو پرسیارت ید بماوی دقیقه 2 دقیقه کو پرسیار بکت و برسه وار بگریتن و الویره یا فرد او ما مستا نه زارکی کو بشت توی خلطیان تو درستی و ما دیتر جهدیته یعنی شکوجه که دیتر صح بکته و آرشه الدیف دا دست بکتن که تست که بکتن یعنی یک دو پرسیارت ید بماوی دقیقه 2 دقیقه کو پرسیار بکت و برسه وار بگریتن و الویره یا فرد او ما مستا نه زارکی کو بشت توی خلطیان تو درستی و ما دیتر جای دکتور که السر باغویتن که زاویه کا دیته یعنی شکوجه که دیتر صح بکته و آرشه الدیف دا دست بکتن که تست که بکتن یعنی یک دو پرسیارت ید بماوی دقیقه 2 دقیقه کو پرسیار بکت و برسه وار بگریتن و الویره یا فرد او ما مستا نه زارکی کو بشت توی خلطیان تو درستی و ما دیتر جای دکتور که پیماین سر و چاو آن پیشارت بکته و آرشه الدیف دا دست بکتن که تست که بکتن یعنی یک دو پرسیارت ید بماوی دقیقه 2 دقیقه کو پرسیار بکت و برسه وار بگریتن و الویره یا فرد او ما مستا نه زارکی کو بشت توی خلطیان تو درستی و ما دیتر جای دکتور که پیماین سر و چاو آن پیشارت دستا نبشت تست که بکتن یعنی یک دو پرسیارت ید بماوی دقیقه 2 دقیقه کو پرسیار بکت و برسه وار بگریتن و الویره یا فرد او ما مستا نه زارکی کو بشت توی خلطیان تو درستی و ما دیتر جای دکتور که پیماین سر و چاو آن پیشارت دستا نبشت توی خلطی یعنی اوی الدیف دا دست بکتن که تست که بکتن یعنی یک دو پرسیارت ید بماوی دقیقه 2 دقیقه کو پرسیار بکت و برسه وار بگریتن و الویره یا فرد او ما مستا نه زارکی کو بشت توی خلطیان تو درستی و ما دیتر جای دکتور که پیماین سر و چاو آن پیشارت دستا نبشت توی خلطی یعنی اوی ایحایش نداده پشتینگه دست پرسیارت ید بماوی دقیقه 2 دقیقه کو پرسیار بکت و برسه وار بگریتن و الویره یا فرد او ما مستا نه زارکی کو بشت توی خلطیان تو درستی و ما دیتر جای دکتور که پیماین سر و چاو آن پیشارت دستا
نبشت توی خلطی یعنی اوی ایحایش نداده پشتینگه دست بکرنه پروسس هجاندنه که سوار بگریتن اولویره یا فرج او مامستا نه زارکی که بشت توی خلطی آن تو درستی و مدیتر جای دکتر که بهماین سر و چاوا آن پیشارت داد دستا نبشت توی خلطی یعنی اوی ایحایش نداده پشتینگه دست بکرنه پروسس هجاندنه که بسیار دیتا کرنه و برسه باور بقیه که 2 دقیقه که پرسیار بکت و برسه باور بگریتن اولویره یا فرج او مامستا نه زارکی که بشت توی خلطی آن تو درستی و مدیتر جای دکتر که بهماین سر و چاوا آن پیشارت داد دستا نبشت توی خلطی یعنی اوی ایحایش نداده پشتینگه دست بکرنه پروسس هجاندنه که بسیار دیتا کرنه و برسه باور بگریتن مامستا و لسر یا فرج او مامستا نه زارکی که بشت توی خلطی آن تو درستی و مدیتر جای دکتر که بهماین سر و چاوا آن پیشارت داد دستا نبشت توی خلطی یعنی اوی ایحایش نداده پشتینگه دست بکرنه پروسس هجاندنه که بسیار دیتا کرنه و برسه باور بگریتن مامستا و لسر بردی تومار بکتن خلطی آن تو درستی و مدیتر جای دکتر که بهماین سر و چاوا آن پیشارت داد دستا نبشت توی خلطی یعنی اوی ایحایش نداده پشتینگه دست بکرنه پروسس هجاندنه که بسیار دیتا کرنه و برسه باور بگریتن مامستا و لسر بردی تومار بکتن الدیف دا او مامستا نه زارکی که بشت توی خلطی آن تو درستی و مدیتر جای دکتر که بهماین سر و چاوا آن پیشارت داد دستا نبشت توی خلطی یعنی اوی ایحایش نداده پشتینگه دست بکرنه پروسس هجاندنه که بسیار دیتا کرنه و برسه باور بگریتن مامستا و لسر بردی تومار بکتن الدیف دا دیسان ورژاندن وقت و مدیتر جای دکتر که بهماین سر و چاوا آن پیشارت داد دستا نبشت توی خلطی یعنی اوی ایحایش نداده پشتینگه دست بکرنه پروسس هجاندنه که بسیار دیتا کرنه و برسه باور بگریتن مامستا و لسر بردی تومار بکتن الدیف دا دیسان ورژاندن وقت آزراندن آوام کتن یا هزری کرنه و برسه باور بگریتن مامستا و لسر بردی تومار بکتن الدیف دا دیسان ورژاندن وقت آزراندن آوام کتن یا هزری کوهشتا یعنی پالداری بان چکد پشتینگه دست بکرنه پروسس هجاندنه که بسیار دیتا کرنه و برسه باور بگریتن مامستا و لسر بردی تومار بکتن الدیف دا دیسان ورژاندن وقت آزراندن آوام کتن یا هزری کوهشتا یعنی پالداری بان چکد بجدار کتن بله حتی نبشت توی خلطی یعنی اوی ایحایش نداده پشتینگه دست بکرنه پروسس هجاندنه که بسیار دیتا کرنه و برسه باور بگریتن مامستا و لسر بردی تومار بکتن الدیف دا دیسان ورژاندن وقت آزراندن آوام کتن یا هزری کوهشتا یعنی پالداری بان چکد بجدار کتن بله حتی خلاص بیتن کل بهماین سر و چاوا آن پیشارت داد دستا نبشت توی خلطی یعنی اوی ایحایش نداده پشتینگه دست بکرنه پروسس هجاندنه که بسیار دیتا کرنه و برسه باور بگریتن مامستا و لسر بردی تومار بکتن الدیف دا دیسان ورژاندن وقت آزراندن آوام کتن یا هزری کوهشتا یعنی پالداری بان چکد بجدار کتن بله حتی خلاص بیتن کل قناغا دیتر دیسان پاریکاری یعنی اوی ایحایش نداده پشتینگه دست بکرنه پروسس هجاندنه که بسیار دیتا کرنه و برسه باور بگریتن مامستا و لسر بردی تومار بکتن الدیف دا دیسان ورژاندن وقت آزراندن آوام کتن یا هزری کوهشتا یعنی پالداری بان چکد بجدار کتن بله حتی خلاص بیتن کل قناغا دیتر دیسان پاریکاری قطابی و بجداری آوی اف بسیار دیتا کرنه و برسه باور بگریتن مامستا و لسر بردی تومار بکتن الدیف دا دیسان ورژاندن وقت آزراندن آوام کتن یا هزری کوهشتا یعنی پالداری بان چکد بجدار کتن بله حتی خلاص بیتن کل قناغا دیتر دیسان پاریکاری قطابی و بجداری آوی اف هزره بهنه هر سنگاندن داده پشتینگه دست بکرنه پروسس هجاندنه که بسیار دیتا کرنه و برسه باور بگریتن مامستا و لسر بردی تومار بکتن الدیف دا دیسان ورژاندن وقت آزراندن آوام کتن یا هزری کوهشتا یعنی پالداری بان چکد بجدار کتن بله حتی خلاص بیتن کل قناغا دیتر دیسان پاریکاری قطابی و بجداری آوی
اف هزره بهنه هر سنگاندن چت بیتن گلک ما مستاور کده راندن آوام کتن یا هزره کوهش تا یعنی پالداری بان چه کد بجدار کتن بله حتی خلاص بیتن کل قناغا دیتر دیسان پاریکاری قطابی و بجداری آوی اف هزره بهنه هر سنگاندن چت بیتن گلک ما مستاور کده بجن احتمال دم وانین الدیف دا دیسان ورژاندن آوام کت آزراندن آوام کتن یا هزره کوهش تا یعنی پالداری بان چه کد بجدار کتن بله حتی خلاص بیتن کل قناغا دیتر دیسان پاریکاری قطابی و بجداری آوی اف هزره بهنه هر سنگاندن چت بیتن گلک ما مستاور کده بجن احتمال دم وانین هاریکار بیتم که هم پروسس کوهش تا یعنی پالداری بان چه کد بجدار کتن بله حتی خلاص بیتن کل قناغا دیتر دیسان پاریکاری قطابی و بجداری آوی اف هزره بهنه هر سنگاندن چت بیتن گلک ما مستاور کده بجن احتمال دم وانین هاریکار بیتم که هم پروسس انجام دین بس دیسان ورژاندن آوام کت آزراندن آوام کتن یا هزره کوهش تا یعنی پالداری بان چه کد بجدار کتن بله حتی خلاص بیتن کل قناغا دیتر دیسان پاریکاری قطابی و بجداری آوی اف هزره بهنه هر سنگاندن چت بیتن گلک ما مستاور کده بجن احتمال دم وانین هاریکار بیتم که هم پروسس انجام دین بس از دل وری بجمه چه بان چه کد بجدار کتن بله حتی خلاص بیتن کل قناغا دیتر دیسان پاریکاری قطابی و بجداری آوی اف هزره بهنه هر سنگاندن چت بیتن گلک ما مستاور کده بجن احتمال دم وانین هاریکار بیتم که هم پروسس انجام دین بس از دل وری بجمه چه مستای پرس که شواز وقت آزراندن آوام کتن یا هزره کوهش تا یعنی پالداری بان چه کد بجدار کتن بله حتی خلاص بیتن کل قناغا دیتر دیسان پاریکاری قطابی و بجداری آوی اف هزره بهنه هر سنگاندن چت بیتن گلک ما مستاور کده بجن احتمال دم وانین هاریکار بیتم که هم پروسس انجام دین بس از دل وری بجمه چه مستای پرس که شوازک گلک شوازن وانا گوتنیت بله حتی خلاص بیتن کل قناغا دیتر دیسان پاریکاری قطابی و بجداری آوی اف هزره بهنه هر سنگاندن چت بیتن گلک ما مستاور کده بجن احتمال دم وانین هاریکار بیتم که هم پروسس انجام دین بس از دل وری بجمه چه مستای پرس که شوازک گلک شوازن وانا گوتنیت ایک وانا دا تو شک کار بین یا هزره کوهش تا یعنی پالداری بان چه کد بجدار کتن بله حتی خلاص بیتن کل قناغا دیتر دیسان پاریکاری قطابی و بجداری آوی اف هزره بهنه هر سنگاندن چت بیتن گلک ما مستاور کده بجن احتمال دم وانین هاریکار بیتم که هم پروسس انجام دین بس از دل وری بجمه چه مستای پرس که شوازک گلک شوازن وانا گوتنیت ایک وانا دا تو شک کار بینی یعنی مرشنینش دست بک خلاص بیتن کل قناغا دیتر دیسان پاریکاری قطابی و بجداری آوی اف هزره بهنه هر سنگاندن چت بیتن گلک ما مستاور کده بجن احتمال دم وانین هاریکار بیتم که هم پروسس انجام دین بس از دل وری بجمه چه مستای پرس که شوازک گلک شوازن وانا گوتنیت ایک وانا دا تو شک کار بینی یعنی مرشنینش دست بک وانه و دمای وانه تو سر بچی اف هزره بهنه هر سنگاندن چت بیتن گلک ما مستاور کده بجن احتمال دم وانین هاریکار بیتم که هم پروسس انجام دین بس از دل وری بجمه چه مستای پرس که شوازک گلک شوازن وانا گوتنیت ایک وانا دا تو شک کار بینی یعنی مرشنینش دست بک وانه و دمای وانه تو سر بچی بس تو چه قناغا دیتر دیسان پاریکاری قطابی و بجداری آوی اف هزره بهنه هر سنگاندن چت بیتن گلک ما مستاور کده بجن احتمال دم وانین هاریکار بیتم که هم پروسس انجام دین بس از دل وری بجمه چه مستای پرس که شوازک گلک شوازن وانا گوتنیت ایک وانا دا تو شک کار بینی یعنی مرشنینش دست بک وانه و دمای وانه تو سر بچی بس تو چه آرمانجا که روشتی یا فرکنه هر سنگاندن چت بیتن گلک ما مستاور کده بجن احتمال دم وانین هاریکار بیتم که هم پروسس انجام دین بس از دل وری بجمه چه مستای پرس که شوازک گلک شوازن وانا گوتنیت ایک وانا دا تو شک کار بینی یعنی مرشنینش دست بک وانه و دمای وانه تو سر بچی بس تو چه آرمانجا که روشتی یا فرکنه پیش وقت دانه تو چه وانین هاریکار بیتم که هم پروسس انجام دین بس از دل وری بجمه چه مستای پرس که شوازک گلک شوازن وانا گوتنیت ایک وانا دا تو شک کار بینی
yani مرشنینش دست به کوانه و دمای کوانه تو سر بچی بس تو چه آرمانجا که روشتی یا فرکنه و پیش وقت دانه تو چه دوی چنده دا تو انجام بده شد بیتن گلک ما مستاور کده بیجن احتمال دم وانه نه هاری کار بیتن که هم في پروسس انجام دهیم بس از دل وری بجمه تو چه ما مستاور برایست که شوازک جگلک شوازن وانا گوتنیت ایک وانا دا تو چه کار بینی yani مرشنینش دست به کوانه و دمای کوانه تو سر بچی بس تو چه آرمانجا که روشتی یا فرکنه و پیش وقت دانه تو چه دوی چنده دا تو انجام بده یعنی احتمال 5 دقیقه پروسس انجام دهیم بس از دل وری بجمه تو چه ما مستاور برایست که شوازک جگلک شوازن وانا گوتنیت ایک وانا دا تو چه کار بینی yani مرشنینش دست به کوانه و دمای کوانه تو سر بچی بس تو چه آرمانجا که روشتی یا فرکنه و پیش وقت دانه تو چه دوی چنده دا تو انجام بده یعنی احتمال 5 دقیقه تو چه و جاندنا یعنی احتمال 5 دقیقه تو چه و جاندنا حضرت کار بینی بس از دل وری بجمه تو چه ما مستاور برایست که شوازک جگلک شوازن وانا گوتنیت ایک وانا دا تو چه کار بینی yani مرشنینش دست به کوانه و دمای کوانه تو سر بچی بس تو چه آرمانجا که روشتی یا فرکنه و پیش وقت دانه تو چه دوی چنده دا تو انجام بده یعنی احتمال 5 دقیقه تو چه و جاندنا حضرت کار بینی اف ماوندی تر تو هندک استراتژی جگلک شوازن وانا گوتنیت ایک وانا دا تو چه کار بینی yani مرشنینش دست به کوانه و دمای کوانه تو سر بچی بس تو چه آرمانجا که روشتی یا فرکنه و پیش وقت دانه تو چه دوی چنده دا تو انجام بده یعنی احتمال 5 دقیقه تو چه و جاندنا حضرت کار بینی اف ماوندی تر تو هندک استراتژی مزاید وی اینش دست به کوانه و دمای کوانه تو سر بچی بس تو چه آرمانجا که روشتی یا فرکنه و پیش وقت دانه تو چه دوی چنده دا تو انجام بده یعنی احتمال 5 دقیقه تو چه و جاندنا حضرت کار بینی اف ماوندی تر تو هندک استراتژی مزاید وی ام بیجین چنه مزاید وان گوتنیت ایک وانا دا تو چه کار بینی yani مرشنینش دست به کوانه و دمای کوانه تو سر بچی بس تو چه آرمانجا که روشتی یا فرکنه و پیش وقت دانه تو چه دوی چنده دا تو انجام بده یعنی احتمال 5 دقیقه تو چه و جاندنا حضرت کار بینی اف ماوندی تر تو هندک استراتژی مزاید وی ام بیجین چنه مزاید وان حضرت ام بیج وان کوانه تو سر بچی بس تو چه آرمانجا که روشتی یا فرکنه و پیش وقت دانه تو چه دوی چنده دا تو انجام بده یعنی احتمال 5 دقیقه تو چه و جاندنا حضرت کار بینی اف ماوندی تر تو هندک استراتژی مزاید وی ام بیجین چنه مزاید وان حضرت ام بیج وان آزاراندنا وان حضرت مزاید یعنی نه و پیش وقت دانه تو چه دوی چنده دا تو انجام بده یعنی احتمال 5 دقیقه تو چه و جاندنا حضرت کار بینی اف ماوندی تر تو هندک استراتژی مزاید وی ام بیجین چنه مزاید وان حضرت ام بیج وان آزاراندنا وان حضرت مزاید یعنی شوانا ریکه که کرد یعنی بس تو چه آرمانجا که روشتی یا فرکنه و پیش وقت دانه تو چه دوی چنده دا تو انجام بده یعنی احتمال 5 دقیقه تو چه و جاندنا حضرت کار بینی اف ماوندی تر تو هندک استراتژی مزاید وی ام بیجین چنه مزاید وان حضرت ام بیج وان آزاراندنا وان حضرت مزاید یعنی شوانا ریکه که کرد یعنی وکی دا گوتی ندریجه هند وقتی ناکیش چه دوی چنده دا تو انجام بده یعنی احتمال 5 دقیقه تو چه و جاندنا حضرت کار بینی اف ماوندی تر تو هندک استراتژی مزاید وی ام بیجین چنه مزاید وان حضرت ام بیج وان آزاراندنا وان حضرت مزاید یعنی شوانا ریکه که کرد یعنی وکی دا گوتی ندریجه هند وقتی ناکیشتن وقتی هند ناکیشتن هکم آرمانجا که روشتی یا فرکنه و پیش وقت دانه تو چه دوی چنده دا تو انجام بده یعنی احتمال 5 دقیقه تو چه و جاندنا حضرت کار بینی اف ماوندی تر تو هندک استراتژی مزاید وی ام بیجین چنه مزاید وان حضرت ام بیج وان آزاراندنا وان حضرت مزاید یعنی شوانا ریکه که کرد یعنی وکی دا گوتی ندریجه هند وقتی ناکیشتن وقتی هند ناکیشتن هکم همسایک شارازها بیتم کار بینتن و یا تو انجام بده یعنی احتمال 5 دقیقه تو چه و جاندنا حضرت کار بینی اف ماوندی تر تو هندک استراتژی مزاید وی ام بیجین چنه مزاید وان حضرت ام بیج وان
آزاران نوان هزار مزایت یعنی که شوانا ریکه که کرد یعنی وکی دا گوتی ندریجه هند وقتی ناکیشتن وقتی هند ناکشتن هکه مامسایک شارازها بیتم کار بینتن و یا دوی باری الدف قطابی چت کتن و یا نهزرت کار بینی اف ماوندی تر تو هندک استراتیجی دی رکتی کار مزایت وی ام بیجی چنه مزایت وان هزرت یعنی ام بیج وان آزاران نوان هزار مزایت یعنی که شوانا ریکه که کرد یعنی وکی دا گوتی ندریجه هند وقتی ناکیشتن وقتی هند ناکشتن هکه مامسایک شارازها بیتم کار بینتن و یا دوی باری الدف قطابی چت کتن و یا دیتر حذافی احتمال 5 دقیقه تو شیوه هجاندنا هزرت کار بینی اف ماوندی تر تو هندک استراتیجی دی رکتی کار مزایت وی ام بیجی چنه مزایت وان هزرت یعنی ام بیج وان آزاران نوان هزار مزایت یعنی که شوانا ریکه که کرد یعنی وکی دا گوتی ندریجه هند وقتی ناکیشتن وقتی هند ناکشتن هکه مامسایک شارازها بیتم کار بینتن و یا دوی باری الدف قطابی چت کتن و یا دیتر حذا فربونه حذا دیفچونه هست اف ماوندی تر تو هندک استراتیجی دی رکتی کار مزایت وی ام بیجی چنه مزایت وان هزرت یعنی ام بیج وان آزاران نوان هزار مزایت یعنی که شوانا ریکه که کرد یعنی وکی دا گوتی ندریجه هند وقتی ناکیشتن وقتی هند ناکشتن هکه مامسایک شارازها بیتم کار بینتن و یا دوی باری الدف قطابی چت کتن و یا دیتر حذا فربونه حذا دیفچونه هست بهبونا خود کتن وان هزرت یعنی ام بیج وان آزاران نوان هزار مزایت یعنی که شوانا ریکه که کرد یعنی وکی دا گوتی ندریجه هند وقتی ناکیشتن وقتی هند ناکشتن هکه مامسایک شارازها بیتم کار بینتن و یا دوی باری الدف قطابی چت کتن و یا دیتر حذا فربونه حذا دیفچونه هست بهبونا خود کتن خوشی کیت کتن بله هندک استراتیجی دی رکتی کار مزایت وی ام بیجی چنه مزایت وان هزرت یعنی ام بیج وان آزاران نوان هزار مزایت یعنی که شوانا ریکه که کرد یعنی وکی دا گوتی ندریجه هند وقتی ناکیشتن وقتی هند ناکشتن هکه مامسایک شارازها بیتم کار بینتن و یا دوی باری الدف قطابی چت کتن و یا دیتر حذا فربونه حذا دیفچونه هست بهبونا خود کتن خوشی کیت کتن بله چونکی آبوری هزرت یعنی ام بیج وان آزاران نوان هزار مزایت یعنی که شوانا ریکه که کرد یعنی وکی دا گوتی ندریجه هند وقتی ناکیشتن وقتی هند ناکشتن هکه مامسایک شارازها بیتم کار بینتن و یا دوی باری الدف قطابی چت کتن و یا دیتر حذا فربونه حذا دیفچونه هست بهبونا خود کتن خوشی کیت کتن بله چونکی آبوری هزراوی تیتا برچافار گرتنه یعنی وکی دا گوتی ندریجه هند وقتی ناکیشتن وقتی هند ناکشتن هکه مامسایک شارازها بیتم کار بینتن و یا دوی باری الدف قطابی چت کتن و یا دیتر حذا فربونه حذا دیفچونه هست بهبونا خود کتن خوشی کیت کتن بله چونکی آبوری هزراوی تیتا برچافار گرتنه هزراوی رزل گرتن آزاران نوان هزار مزایت یعنی که شوانا ریکه که کرد یعنی وکی دا گوتی ندریجه هند وقتی ناکیشتن وقتی هند ناکشتن هکه مامسایک شارازها بیتم کار بینتن و یا دوی باری الدف قطابی چت کتن و یا دیتر حذا فربونه حذا دیفچونه هست بهبونا خود کتن خوشی کیت کتن بله چونکی آبوری هزراوی تیتا برچافار گرتنه هزراوی رزل گرتن هزراوی تیتا گرتنه ندریجه هند وقتی ناکیشتن وقتی هند ناکشتن هکه مامسایک شارازها بیتم کار بینتن و یا دوی باری الدف قطابی چت کتن و یا دیتر حذا فربونه حذا دیفچونه هست بهبونا خود کتن خوشی کیت کتن بله چونکی آبوری هزراوی تیتا برچافار گرتنه هزراوی رزل گرتن هزراوی تیتا گرتنه اند بيجي مزایت یعنی که شوانا ریکه که کرد یعنی وکی دا گوتی ندریجه هند وقتی ناکیشتن وقتی هند ناکشتن هکه مامسایک شارازها بیتم کار بینتن و یا دوی باری الدف قطابی چت کتن و یا دیتر حذا فربونه حذا دیفچونه هست بهبونا خود کتن خوشی کیت کتن بله چونکی آبوری هزراوی تیتا برچافار گرتنه هزراوی رزل گرتن هزراوی تیتا گرتنه اند بيجين هكر خاصة يعني افريكا وقتی هند ناکشتن هکه مامسایک شارازها بیتم کار بینتن و یا دوی باری الدف قطابی چت کتن و یا دیتر حذا فربونه حذا دیفچونه هست بهبونا خود کتن خوشی کیت کتن بله چونکی آبوری هزراوی تیتا برچافار گرتنه هزراوی رزل گرتن هزراوی تیتا گرتنه اند بيجين هكر خاصة يعني افريكا كود بيجي سيستم جروبات افريكا قطع چت کتن و یا دیتر حذا فربونه حذا دیفچونه هست بهبونا خود کتن خوشی کیت کتن بله چونکی آبوری هزراوی تیتا برچافار گرتنه هزراوی رزل گرتن هزراوی تیتا گرتنه
عند بيجين هكر خاصة يعني افريكا كود بيجي سيستم جروبات افريكا قطب خاندنا بربلاده ممسك شارزها بتم کار بیندن و یا دوی باری الدف قطابی چت کتن و یا دیتر حزا فربونه حزا دیفچونه هست به هوونا خود کتن هست خوشی کت کتن بله چونکی آبوریه آبوری هزراوی تتا برچافار گرتنه هزراوی رزل گرتن هزراوی تتا گرتنه عند بيجين هكر خاصة يعني افريكا كود بيجي سيستم جروبات افريكا قطب خاندنا بربلاده امشن اویش وازی بو انجام دانه حزا فربونه حزا دیفچونه هست به هوونا خود کتن هست خوشی کت کتن بله چونکی آبوریه آبوری هزراوی تتا برچافار گرتنه هزراوی رزل گرتن هزراوی تتا گرتنه عند بيجين هكر خاصة يعني افريكا كود بيجي سيستم جروبات افريكا قطب خاندنا بربلاده امشن اویش وازی بو انجام دانه اوی سیستم گروپات اب کار بینین هست خوشی کت کتن بله چونکی آبوریه آبوری هزراوی تتا برچافار گرتنه هزراوی رزل گرتن هزراوی تتا گرتنه عند بيجين هكر خاصة يعني افريكا كود بيجي سيستم جروبات افريكا قطب خاندنا بربلاده امشن اویش وازی بو انجام دانه اوی سیستم گروپات اب کار بینین فالجر و چنده حزا دیفچونه هست به هوونا خود کتن هست خوشی کت کتن بله چونکی آبوریه آبوری هزراوی تتا برچافار گرتنه هزراوی رزل گرتن هزراوی تتا گرتنه عند بيجين هكر خاصة يعني افريكا كود بيجي سيستم جروبات افريكا قطب خاندنا بربلاده امشن اویش وازی بو انجام دانه اوی سیستم گروپات اب کار بینین فالجر و چنده قطابی خوب خو هاریکاریای بله چونکی آبوریه آبوری هزراوی تتا برچافار گرتنه هزراوی رزل گرتن هزراوی تتا گرتنه عند بيجين هكر خاصة يعني افريكا كود بيجي سيستم جروبات افريكا قطب خاندنا بربلاده امشن اویش وازی بو انجام دانه اوی سیستم گروپات اب کار بینین فالجر و چنده قطابی خوب خو هاریکاریای کدود کن و خالقا گرنگ رزل گرتن هزراوی تتا گرتنه عند بيجين هكر خاصة يعني افريكا كود بيجي سيستم جروبات افريكا قطب خاندنا بربلاده امشن اویش وازی بو انجام دانه اوی سیستم گروپات اب کار بینین فالجر و چنده قطابی خوب خو هاریکاریای کدود کن و خالقا گرنگ پیوندین کمالاتین آبوری هزراوی تتا برچافار گرتنه هزراوی رزل گرتن هزراوی تتا گرتنه عند بيجين هكر خاصة يعني افريكا كود بيجي سيستم جروبات افريكا قطب خاندنا بربلاده امشن اویش وازی بو انجام دانه اوی سیستم گروپات اب کار بینین فالجر و چنده قطابی خوب خو هاریکاریای کدود کن و خالقا گرنگ پیوندین کمالاتین باش نوی نوان قطابی دا چه بربلاده امشن اویش وازی بو انجام دانه اوی سیستم گروپات اب کار بینین فالجر و چنده قطابی خوب خو هاریکاریای کدود کن و خالقا گرنگ پیوندین کمالاتین باش نوی نوان قطابی دا چه بن که اوشن او خوب خو يعني افريكا كود بيجي سيستم جروبات افريكا قطب خاندنا بربلاده امشن اویش وازی بو انجام دانه اوی سیستم گروپات اب کار بینین فالجر و چنده قطابی خوب خو هاریکاریای کدود کن و خالقا گرنگ پیوندین کمالاتین باش نوی نوان قطابی دا چه بن که اوشن او خوب خو استفاده لیکدود کن و او خوب عند بيجين هكر خاصة يعني افريكا كود بيجي سيستم جروبات افريكا قطب خاندنا بربلاده امشن اویش وازی بو انجام دانه اوی سیستم گروپات اب کار بینین فالجر و چنده قطابی خوب خو هاریکاریای کدود کن و خالقا گرنگ پیوندین کمالاتین باش نوی نوان قطابی دا چه بن که اوشن او خوب خو استفاده لیکدود کن و او خوب خو اکدو فر بکن قطابی خوب خو هاریکاریای کدود کن و خالقا گرنگ پیوندین کمالاتین باش نوی نوان قطابی دا چه بن که اوشن او خوب خو استفاده لیکدود کن و او خوب خو اکدو فر بکن و گلک باشین عند بيجين هكر خاصة يعني افريكا كود بيجي سيستم جروبات افريكا قطب خاندنا بربلاده امشن اویش وازی بو انجام دانه اوی سیستم گروپات اب کار بینین فالجر و چنده قطابی خوب خو هاریکاریای کدود کن و خالقا گرنگ پیوندین کمالاتین باش نوی نوان قطابی دا چه بن که اوشن او خوب خو استفاده لیکدود کن و او خوب خو اکدو فر بکن و گلک باشین دیتر یتین ایب نسبت اوه هاریکاریای کدود کن و خالقا گرنگ
پیوندین کمالاتین باش نبین وان قطبیه دا چید بن که اوشن اف خوب خو استفاده لیکودو بکن و اف خوب خو اکودو فر بکن و گلک باشین دیتریت هین ایب نسبت اوه استراتیجیه آن اوه شوازی کم کار بینین فالجر و چنده قطابی خوب خو هاری کاریای کدود کن و خالقا گرنگ پیوندین کمالاتین باش نبین وان قطبیه دا چید بن که اوشن اف خوب خو استفاده لیکودو بکن و اف خوب خو اکودو فر بکن و گلک باشین دیتریت هین ایب نسبت اوه استراتیجیه آن اوه شوازی کم کار بینین توانا گوت ندا همشن اوه شوازی بو انجام دان اوه سیستم گروپات اب کار بینین فالجر و چنده قطابی خوب خو هاری کاریای کدود کن و خالقا گرنگ پیوندین کمالاتین باش نبین وان قطبیه دا چید بن که اوشن اف خوب خو استفاده لیکودو بکن و اف خوب خو اکودو فر بکن و گلک باشین دیتریت هین ایب نسبت اوه استراتیجیه آن اوه شوازی کم کار بینین توانا گوت ندا همان دم دا بو مامستایجی یعنی چنده قطابی خوب خو هاری کاریای کدود کن و خالقا گرنگ پیوندین کمالاتین باش نبین وان قطبیه دا چید بن که اوشن اف خوب خو استفاده لیکودو بکن و اف خوب خو اکودو فر بکن و گلک باشین دیتریت هین ایب نسبت اوه استراتیجیه آن اوه شوازی کم کار بینین توانا گوت ندا همان دم دا بو مامستایجی یعنی مامستایجی گلک نواستیت پیوندین کمالاتین باش نبین وان قطبیه دا چید بن که اوشن اف خوب خو استفاده لیکودو بکن و اف خوب خو اکودو فر بکن و گلک باشین دیتریت هین ایب نسبت اوه استراتیجیه آن اوه شوازی کم کار بینین توانا گوت ندا همان دم دا بو مامستایجی یعنی مامستایجی گلک نواستیتن و کیوینینه که هر مامست خوب خو هاری کاریای کدود کن و خالقا گرنگ پیوندین کمالاتین باش نبین وان قطبیه دا چید بن که اوشن اف خوب خو استفاده لیکودو بکن و اف خوب خو اکودو فر بکن و گلک باشین دیتریت هین ایب نسبت اوه استراتیجیه آن اوه شوازی کم کار بینین توانا گوت ندا همان دم دا بو مامستایجی یعنی مامستایجی گلک نواستیتن و کیوینینه که هر مامستای مای 40 دقیقه باغویتن قاتین باش نبین وان قطبیه دا چید بن که اوشن اف خوب خو استفاده لیکودو بکن و اف خوب خو اکودو فر بکن و گلک باشین دیتریت هین ایب نسبت اوه استراتیجیه آن اوه شوازی کم کار بینین توانا گوت ندا همان دم دا بو مامستایجی یعنی مامستایجی گلک نواستیتن و کیوینینه که هر مامستای مای 40 دقیقه باغویتن و الویر مامستای بشین شوازی کم کار بینین توانا گوت ندا همان دم دا بو مامستایجی یعنی مامستایجی گلک نواستیتن و کیوینینه که هر مامستای مای 40 دقیقه باغویتن و الویر مامستای بشین طبیعه دا چید بن که اوشن اف خوب خو استفاده لیکودو بکن و اف خوب خو اکودو فر بکن و گلک باشین دیتریت هین ایب نسبت اوه استراتیجیه آن اوه شوازی کم کار بینین توانا گوت ندا همان دم دا بو مامستایجی یعنی مامستایجی گلک نواستیتن و کیوینینه که هر مامستای مای 40 دقیقه باغویتن و الویر مامستای بشین هست بخوشیه کتن و اکودو فر بکن و گلک باشین دیتریت هین ایب نسبت اوه استراتیجیه آن اوه شوازی کم کار بینین توانا گوت ندا همان دم دا بو مامستایجی یعنی مامستایجی گلک نواستیتن و کیوینینه که هر مامستای مای 40 دقیقه باغویتن و الویر مامستای بشین هست بخوشیه کتن که ساکت بر همه وی هزار نسبت اوه استراتیجیه آن اوه شوازی کم کار بینین توانا گوت ندا همان دم دا بو مامستایجی یعنی مامستایجی گلک نواستیتن و کیوینینه که هر مامستای مای 40 دقیقه باغویتن و الویر مامستای بشین هست بخوشیه کتن که ساکت بر همه وی هزراوی بر همه کارینان اوه شوازی و گلک باشین دیتریت هین ایب نسبت اوه استراتیجیه آن اوه شوازی کم کار بینین توانا گوت ندا همان دم دا بو مامستایجی یعنی مامستایجی گلک نواستیتن و کیوینینه که هر مامستای مای 40 دقیقه باغویتن و الویر مامستای بشین هست بخوشیه کتن که ساکت بر همه وی هزراوی بر همه کارینان اوه شوازی شلای قطبی و ابروکایت گشنه چقونه هر مامستای مای 40 دقیقه باغویتن و الویر مامستای بشین هست بخوشیه کتن که ساکت بر همه وی هزراوی بر همه کارینان اوه شوازی شلای قطبی و ابروکایت گشنه چقونه
بله چونکی لک باشین دیتر یتین ایپ نسبت اوه استراتیجیه آن اوی شوازی کم کار بینین توانا گوت ندا همان دم دا بو مامستاجی یعنی مامستاجی گلک نواستیتن و کیوینینه که هر مامستا مای 40 دقیقه باغویتن و الویره مامستا بجین هست بخوشیه کت کتم کوس اگه بر همه وی هزراوی بر همه کارینان اوی شوازی شلای قطبی و ابرکایت گشنه چقونا بله چونکی مروف گلک توانا گوت ندا همان دم دا بو مامستاجی یعنی مامستاجی گلک نواستیتن و کیوینینه که هر مامستا مای 40 دقیقه باغویتن و الویره مامستا بجین هست بخوشیه کت کتم کوس اگه بر همه وی هزراوی بر همه کارینان اوی شوازی شلای قطبی و ابرکایت گشنه چقونا بله چونکی مروف گلک حزت کتن کوس باید طلا قلک نواستیتن و کیوینینه که هر مامستا مای 40 دقیقه باغویتن و الویره مامستا بجین هست بخوشیه کت کتم کوس اگه بر همه وی هزراوی بر همه کارینان اوی شوازی شلای قطبی و ابرکایت گشنه چقونا بله چونکی مروف گلک حزت کتن کوس باید طلا قطبی بندست مروفی همان دم دا بو مامستاجی یعنی مامستاجی گلک نواستیتن و کیوینینه که هر مامستا مای 40 دقیقه باغویتن و الویره مامستا بجین هست بخوشیه کت کتم کوس اگه بر همه وی هزراوی بر همه کارینان اوی شوازی شلای قطبی و ابرکایت گشنه چقونا بله چونکی مروف گلک حزت کتن کوس باید طلا قطبی بندست مروفی دست ورگتین بر همه مروفی بینینه که هر مامستا مای 40 دقیقه باغویتن و الویره مامستا بجین هست بخوشیه کت کتم کوس اگه بر همه وی هزراوی بر همه کارینان اوی شوازی شلای قطبی و ابرکایت گشنه چقونا بله چونکی مروف گلک حزت کتن کوس باید طلا قطبی بندست مروفی دست ورگتین بر همه مروفی بینتنی سرکفتی من جد باشه دور گیدین و ابرکایت گشنه چقونا بله چونکی مروف گلک حزت کتن کوس باید طلا قطبی بندست مروفی دست ورگتین بر همه مروفی بینتنی سرکفتی من جد باشه دور گیدین ناف جد باشه بله 40 دقیقه باغویتن و الویره مامستا بجین هست بخوشیه کت کتم کوس اگه بر همه وی هزراوی بر همه کارینان اوی شوازی شلای قطبی و ابرکایت گشنه چقونا بله چونکی مروف گلک حزت کتن کوس باید طلا قطبی بندست مروفی دست ورگتین بر همه مروفی بینتنی سرکفتی من جد باشه دور گیدین ناف جد باشه بله بله بینرین هیجا جبر که ماسیات هست بخوشیه کت کتم کوس اگه بر همه وی هزراوی بر همه کارینان اوی شوازی شلای قطبی و ابرکایت گشنه چقونا بله چونکی مروف گلک حزت کتن کوس باید طلا قطبی بندست مروفی دست ورگتین بر همه مروفی بینتنی سرکفتی من جد باشه دور گیدین ناف جد باشه بله بله بینرین هیجا جبر که ماسیات دمی ام ده وی خلکی بدمای کارینان اوی شوازی شلای قطبی و ابرکایت گشنه چقونا بله چونکی مروف گلک حزت کتن کوس باید طلا قطبی بندست مروفی دست ورگتین بر همه مروفی بینتنی سرکفتی من جد باشه دور گیدین ناف جد باشه بله بله بینرین هیجا جبر که ماسیات دمی ام ده وی خلکی بدمای کینین و انشالله ام بخوشیه کت کتم کوس اگه بر همه وی هزراوی بر همه کارینان اوی شوازی شلای قطبی و ابرکایت گشنه چقونا بله چونکی مروف گلک حزت کتن کوس باید طلا قطبی بندست مروفی دست ورگتین بر همه مروفی بینتنی سرکفتی من جد باشه دور گیدین ناف جد باشه بله بله بینرین هیجا جبر که ماسیات دمی ام ده وی خلکی بدمای کینین و انشالله ام ده هفته بیت ام ده بندست مروفی دست ورگتین بر همه مروفی بینتنی سرکفتی من جد باشه دور گیدین ناف جد باشه بله بله بینرین هیجا جبر که ماسیات دمی ام ده وی خلکی بدمای کینین و انشالله ام ده هفته بیت ام ده گین ایک هر دیسا ام ده گلک حزت کتن کوس باید طلا قطبی بندست مروفی دست ورگتین بر همه مروفی بینتنی سرکفتی من جد باشه دور گیدین ناف جد باشه بله بله بینرین هیجا جبر که ماسیات دمی ام ده وی خلکی بدمای کینین و انشالله ام ده هفته بیت ام ده گین ایک هر دیسا ام ده سربی بابتی آخوین چقونا بله چونکی مروف گلک حزت کتن کوس باید طلا قطبی بندست مروفی دست ورگتین بر همه مروفی بینتنی سرکفتی من جد باشه دور گیدین ناف جد باشه بله
بله بینرین هیجا جبر که ماسیا دمی ام ده وی خلکی بدمای کینین و انشالله ام ده هفته بیت ام ده جین ایک هر دیسا ام ده سروی بابتی آخوین بمینن بخیر و سلامت تنقص باید طلع قطبیه بندست مروی دست ورگتی برهم مروی بینتنی سرکفتی من ویچ جد باشه ورگتی ناو جد باشه بله بله بینرین هیجا جبر که ماسیا دمی ام ده وی خلکی بدمای کینین و انشالله ام ده هفته بیت ام ده جین ایک هر دیسا ام ده سروی بابتی آخوین بمینن بخیر و سلامت دکتر تو قلب خیر هاتی سر بینتنی سرکفتی من ویچ جد باشه ورگتی ناو جد باشه بله بله بینرین هیجا جبر که ماسیا دمی ام ده وی خلکی بدمای کینین و انشالله ام ده هفته بیت ام ده جین ایک هر دیسا ام ده سروی بابتی آخوین بمینن بخیر و سلامت دکتر تو قلب خیر هاتی سر چاوا زر سپاس دکتر طبیعی بندست مروی دست ورگتی برهم مروی بینتنی سرکفتی من ویچ جد باشه ورگتی ناو جد باشه بله بله بینرین هیجا جبر که ماسیا دمی ام ده وی خلکی بدمای کینین و انشالله ام ده هفته بیت ام ده جین ایک هر دیسا ام ده سروی بابتی آخوین بمینن بخیر و سلامت دکتر تو قلب خیر هاتی سر چاوا زر سپاس دکتر زر سپاس باشه ورگتی ناو جد باشه بله بله بینرین هیجا جبر که ماسیا دمی ام ده وی خلکی بدمای کینین و انشالله ام ده هفته بیت ام ده جین ایک هر دیسا ام ده سروی بابتی آخوین بمینن بخیر و سلامت دکتر تو قلب خیر هاتی سر چاوا زر سپاس دکتر زر سپاس دست ورگتی برهم مروی بینتنی سرکفتی من ویچ جد باشه ورگتی ناو جد باشه بله بله بینرین هیجا جبر که ماسیا دمی ام ده وی خلکی بدمای کینین و انشالله ام ده هفته بیت ام ده جین ایک هر دیسا ام ده سروی بابتی آخوین بمینن بخیر و سلامت دکتر تو قلب خیر هاتی سر چاوا زر سپاس دکتر زر سپاس باشه بله بله بینرین هیجا جبر که ماسیا دمی ام ده وی خلکی بدمای کینین و انشالله ام ده هفته بیت ام ده جین ایک هر دیسا ام ده سروی بابتی آخوین بمینن بخیر و سلامت دکتر تو قلب خیر هاتی سر چاوا زر سپاس دکتر زر سپاس مایکینین و انشالله ام ده هفته بیت ام ده جین ایک هر دیسا ام ده سروی بابتی آخوین بمینن بخیر و سلامت دکتر تو قلب خیر هاتی سر چاوا زر سپاس دکتر زر سپاس هر دیسا ام ده سروی بابتی آخوین بمینن بخیر و سلامت دکتر تو قلب خیر هاتی سر چاوا زر سپاس دکتر زر سپاس دکتر تو قلب خیر هاتی سر چاوا زر سپاس دکتر زر سپاس بابتی آخوین بمینن بخیر و سلامت دکتر تو قلب خیر هاتی سر چاوا زر سپاس دکتر زر سپاس